اکثر شون شروع او مگه میشه پلنگا او مگه Это очень... او اکل عجب علیه خوشون نکجون اکلم سلام علیکم خوشون نکجون زنده باشه کجون اکل هم جون خوشون اکل عجب جون خوشون شروع او مگه میشه دارشی اکل هم جون تایی شونه رخته او اکل شاش رخته اکل هم اکل هم جون شاش رخته شینه اکل اکمال همجا اکل اکمال بدون مخجون نه مخجون بدون شروع نه مخجون بدون رقم گیرین شروع نه رقم گیرین او هم اکثر شون شروع نه هم اکثر شون دیم نریم جنگیم شیر پلنگو میدون رقم میگیم اکایی اون 35 افتادم داره 35 همونه بیا میتونیش شیر پلنگو میدون رقم میگیم اکجونی ما او میگه میریم او لباکه گل جون سلام علیکم اکا السلام علیکم جون خوب سلامتی و صحبت سیجا منازه که نه دو ملگی موز اکا فرود نه یا ششگی تنسیب یک دو هفت چور تمام اکا میدونیم میفید میزه نه بله گام نیست تمام اکا گام نیست خوب اگر یه از او پارتو نگم اگر یه خوشت از او پارتو نه باشی گام نیست اکای گرگ رقمی چور میریم اکای گرگ رقمی چور
اکای هم رقم 6 بریم. اکای جو 800 پارگه 700 دیگه اونم بریم. اکای شد. نه اکای سرش کردیم نه اکای شیره نه اکای. Tamam Gabnis. بدون رقم یک دو هفت. اون میگیم هم اکساکشون شیرینه هم اکساکشون شیر پلنگو بدون رقم یک دو هفت خولیای. اگر سوی 35 نبود 35 مخون خولیای. میرین شیرینه بدون رقم میگم اکجونو بدون رقم میگیریم. اکای گیر 2000 روی کده 1900 دیگه شما میرین درسی. میدونم اکجون رقم میگیرین شیر پلنگو. او هم اکساکشون اکو میدونین شیر پلنگو رقم میگیریم اکجونو ما. اکوی قند اکای اکمال اومد اکای اکمال. ای زنده سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شن گمین دالش لبگدی بگد لبگدی لو او اکساق شما اکو میدونیم رقم میگین شیر پلنگو میدونیم رقم میگین شیر نه هم اکساق شما اکدونو هم اکساق شما زنده و سربلند خانه آباد باشین یا سکر پاکو دار پاکو او دارم میکنم اینا اکایلون دمه لبکا الو شما کی؟ آخی دوست تومه داریم برای همین خب میریم اکدون رقم میگین شیر نه اوه هجک هفت است قبل هجک هفت اکا اکمال اومد اکا اکمال اکا یک هفت اکا اوجی میریم حاجی سربون خوش اومد اکا الهون دو گوشه چگیری تای میمونه چند ششصد دیگه است اکای سربون اکا یک هفت رکت چم اکا اکمال همجا اکا اکمال میریم هم اکساق شما کدوم всем добро пожаловать всем добро пожаловать میدونیم اکدون رقم میگن شیره نه اکای سربون پرسیم وقتی 35 صبحش نیمد میریم همین اکو زن بزنیم ساعت قطع میگه که رقم بیمیتشا بیفتانش پرامش میشه
اوه اکای سمیر به مهریما اکای سمیر به مهریما سوزشما اکای سمیر سلامتی و سوز سلامتی جاناس اکای سوربون دوستان او meşe ben darçi اکای افتو سلام علیکم بچه خوش اومدی اکای سنتیابر 35 من darç اکای سنتیابر 35 اکای سنتیابر رفتن که بوزا سال میکن شروع اکای اکمدون جون پگان اکدون دو نگاه شینا ay sağ silkat parçası akay sentiyabur akay pande akay şart ya savaşı da yapıyor taj arkadaşlar akay şart şaka ve akay sentiyabur akay mekne şey falan ve ha maksat şu değil akay sava el mekne tu da kalın bura şey falan go akay afto gir taşı şey nasıl yapar akay sentiyabur akay afto şey falan da o şart buna bakın ne bu da sakayı oğlum meşa şey meşa akay ilham badrak hamur mekne şey ne bayağı rakam benim rakam ya tu sava tu da kalın buraya rakam tamam akay afto konuşamasın rakam ideme şöyle ha maksat şöyle zinde olsa balandı ona bol boşayım tamam bak akay afto hı ama da kesin çalışıyor falan ama tamam maksat şöyle zinde olsa aklıma hemen yukarı sarışın odamız olmadan bigirem zinde olsa balandı ona bol boşayım suyu darayım sonra bu borak şangı vereyim گفتی گپا نبوده گپا گدید دو اون مگه میشه نه اون مگه خمی دو میشه فهمگو او شاید کدام میشه شده این دارچی ولی میشه خاله میشه شد فهمگو میشه خاله شد اکل گل هزار نه صدم رقمی چهار اکل هم رقمی دو شش شش سر اکل سر سربون او اکل پنج شش اکل سمی شه پنج چهار سر گل مکه من دارچی همه دا برد بوری رقمی رقمی سه کارو رقمی سه بیستیاک رقمی چهار 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 همین اول دل مردمش کنده bu رقمی دو بسه کارون اوشا میریم دارش ها اکثر شاشه اگه زنده و سربالنده ona بودوشی tamam hocam hafta başı rakıda şeyden میریم دارش ها اکثر شاشه اون مگه دل لبوله ترکت زنده باشه شیطان و زنده و سربلند خانه بودوشی اون مگه میشه اون مگه زنده و سربلند روشن کنون یا tam az bir kadar sarbetliyim. Hacı baba can kados. Hacı baba can kados da rakam istemiyorum şöyle. Tamam mı şey palangım daha aç. Akay gül hazır haşsal şeyden. Akay hon şey falan hazır akacağım. Akay sorgun dusa parti o. Akay samicon dusa diye şeyden hemen dalış. Benim rakam ise akay samir. Rakam ise 24 رقم 4 شپرنگو 25 رقم 5 شپرنگو 10 6 رقم 6 شپرنگو 10 7 اکای سوربون رقم 7 اکای سوربون 3 توز 1 12 بو برق 2 رقم 2 11 بو برق رقم 7 او شونه 3 توز رقم 1 میره همون میگه اکای او شاشه نه او شیشه یا پام حجیبا جان کاتمین درس بخوام یا من درسی زنده و سربلند خانواده 800 200 پلاکا بکنم 800 رو گل زدی همون میگه میشه فهم اوشو چا سه کارون سه دنیا که شما حیران شدم من درسی اوشا میگم که اوشا Akıl se karol da bakın se tu kadar aslında
من داشت بسه ولی بزنیم بسه تموم بزنیم سه تا اگه سه کارو بریم اکای گر شیرپاران 1700 شیرنا اکای هم شیرپاران انا 800 اکجون اکای سوربون شیرپاران 600 اونکا اکای سمی قواتوبه اصل 000 بریم رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 شاکه 22 من درش رقم 1 او میگیم هم اکثر شماره سیف فلانگو زینده و سربلند اما آباد دوشین توی در این خانه مبارک شد لبگرد میریم خالای اعظم اونا بسر دامازان خالای اعظم اونا بسر دامازان هفتو اما وقتی سنجا وقتی کشیدن میریم دالشی زنده و سربلند اما آباد دوشین جانم بهار شده تو کمی آی لب گل دانا در وقتی بهار شده تو کمی آی لب گل دانا بریم اکای گل 1600 اکای هم 600 اکای سوربون 1000 اکای سمی 200 پافتی آنونا بریم درش رقم 1 هم اکثر شما کجانی ما رقم 1 با 20 رقم 2 رقم 2 20 رقم 3 اکای سمی رقم 3 10 4 رقم 4 21 5 رقم 5 20 6 رقم 6 20 7 رقم 7 21 21 بارش شیپالانگو رقم 4 رقم 7 بارش صدربلی کمی داشته پالانگو دا بارش صدربلا میریم اکو 4 و 7 بارش محمد بارا میدونیم صدربلی شیرونه گل اکای سمجوخ شو او اکای قهرمان شون شیرونه اکو بارایش کنه داشته پالانگو رقم 1 2 3 6 5 سوی بوش اکادونو بارایش کنه داشته شیرونه oxa اکای سمجوخ اکای قهرمان اپا شما نیتون در یوتیوب شما پیش بازی میکنید اپا جون پرنسس یه سومایا در کنار از سینزی بوسایی میشه آدمه اتای بدونه هیچ کنم ده آدمه درون اکای همه درون پانیکی سومایا میریم 4 هیچ کنم ده 5 آدمه درون اکای الهام اکای هجی نمیدونه شه پلنگ آدمه بدونه خطون بازی کنه شیرینه نسبت بای هر شون کشون آدمه رقم خودش میدونن تو اکای اف تا همینجا اکای اف تو اکای اف تا همینجا شیرینه اکای قهرمان آدمه دنیا آدمه درون شیرینه اوی با اکای قهرمان رقم تو میتونم بدونه شه پلنگ چند کنه خطون بازی کنه شیرینه نمیشه آخی یا آدم بنگیره پلنگ اکای اکمال اکای آتجو بشه رقم تو میتونم بازی کنه شیرینه هم تو بازی کنه با میگه رو دادن دی چه چیگا پیدا رقم زاین چه یک میکنه چون هفت چور یک دو سه چور پنج شش هفت هشت نه ده 11 12 13 14 15 اکای بیله شون اکای مصطفی شون شینا میریم هفت 20
یک 21 4 21 او شما رقم چون رقم 5 میریم اما کی میریم اکای اکمال اکای افتو رقم بگیر اوچات کنن نه کی رقم در رقم اکای افتو رقم 3 و 5 کدومش میگیره کجون اکای بلادو شما شیرا سلام علیکم اکای مصطفی جو شما شیفان سلام علیکم میریم اکای مصطفی جو صبر میکنه شیرا صبر کنه تو شما شیفان جو با اکای قهرمان اکای بیاد شیرا افتو 5 اکای اکمال پس سر میگیره اکای اکمال اکای افتو رقم که شیرا میریم اکای اکمال سر میگیره اکای tamam اکای اکمال اکتان که شیرا میره اکای 5 اکای قهرمان صبر میکنه خوریش میده نوبت تا اکای الهام اونجا شاشه دو اگر اکای پاس میکنه اکای داخل فارو دادن نمیشه شده پاس tamam اکای قهرمان جو اکو خوریش نوبت اختار اکای قهرمان اکای بلادو او شده برنس اکای هر جمله اکای بلان اکای مصطفی میریم اکای گر 2100 میمونه که جون دالچی اکای الهام 400 میمونه دالچی اکای سوربون 800 اکای شباجو شما شیگی الو سوس نه کجا فرق سوس خوبه که اکای هفت رقم 6 رقم 5 رقم تا دالچی اکای اکمل رقم 3 رقم تا اکای الهام زنده باش اکای یا از اکای شباجو لایک میزنه شپالانگو اکای هفت و 500 400 دیگه شما میره دالچی اومد اکای اکمل رقم کنیم اکای الهام دوشش همینجا اکای الهام دوشش سوی بوش چو آز میره که 500 400 ولی 300 دیگه اونا میره دالچی هم آدم بود بوری هم پیشتر میره رقم 5 شپالانگو رقم 5 21 رقم 6 اکای الهام 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 پول نگاه که رقم 3 12 رقم 4 22 اوش رقم شما رقم 5 میریم همون میگم هم اکثر شون شیپالانگو زنده و سربلند خانه آباد و شون شیپالانگو یک لایکی میزنیم شیرین یک لایکی میزنیم بوزیرات دوام میتونیم شیرین نه بوزیرات دوام میتونیم زنده و سربلند و شکوی من همون میگیم میرم کجوری من همون میگیم هم اکثر شون زنده و سربلند و خانه آباد وشیم اکای الهام جون 400 دیگه دو رقمی 2 6 میگم اگه رقم تا پاس میتونم اکو بگیرم وجود کنم هم اکثر شون شیپالانگو زنده و رقم 14 رقم 5 دو پاس اکای خوشبخت اکای قهرمان همینجا اکای قهرمان اکای قهرمان دو اکای قهرمان دو میریم داشت گل نیست اکای گر 2600 میریم اکای الهام شیپالان درا پاس کردن تا کسی 300 دیگر میریم اکای سوربون 600 روبل دیگر میریم اکای افتو شیپالان 300 روبل دیگر میریم اکای اکمال 200 روبل دیگر بعد یک کن خولی بشه بعد یک کن خولی بشه اکای مصطفی اکای خوشبخت خانجا بشه خاطر میره شیپالانگو رقم 5 اکای قهرمان 400 دیگر نشینه رقم 2 استمیر رقم 5 11 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 11 رقم 3 22 رقم 4 21 رقم 3 اوشون اکای اکمال میره داشت رقم 4 اکای سوربون پس یک کدوم دارم میریم اکای سوربون پس یک اکای سوربون پاس اکای مصطفی گابرل چینا پاس اکای چی میشه پاس میره اکای مصطفی پاس اکای افتون دارچی هم اکثر چون شیپالانگو زنده و سربلند باشین اکای ما یک لایکی میزنیم شیپالانگو رقمگی باشن بگین دوال شد بنویسید شینا دو دمراب اکای اکمال دو دمراب شینا میره اکای مصطفی جون اکای میکنه شینا
سه رقم 4 بریم. زنده و شین اکای گرگ شیپلان 2500 اکای الهام شیپلان 200 اکای سوربون شما شامل 600 پارتمنت اکای مصطفی اکای مصطفی رقم 7 رکت شینا اکای 7 رقم 5 رقم 5 شیپلان 100 رو دیگه دونم انا چی دارم جناب اکای اکمال دارم اکای اکمال 700 دیگه میریم اکای قهرمان 300 دیگه اکای جون میریم اکای مصطفی 800 پارت 700 رو دیگه همه در برد بریم همه در پشتهای شیطانگاه زنده و سربلند و خانه آباد باشیم توی در این خانه مبارک شکر میریم دارشیم اکای مصطفی جا آمده میبریم بوزه دامتیم میریم رقم 4 33 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 1 10 2 20 3 21 bu رقم 4 اکای 7 و پاکتای شیطان هم اکثر شما کجایی من اکای یک لایک میدن شیطان زنده و سربلند و خانه آباد باشیم توی در این خانه مبارک شکر میریم دارشیم tamam aktor palto şöyle parçayı mı yapacak? akma hiç kapatma çi بود مکان مرا کنترل میریم هم اکثر شما کو زنده و سربلند باشیم دارشی دوست اون باشه که دست دوست در پریشانی در درمگی او رفتیم میریم رقم 5 اکای گرگ 3000 شیردار اکای الهام شیپلانگ 100 روبل دیگه اکای مصطفی 600 دیگه اکای 700 دیگه دونم اکای اکمال 600 دیگه اکای قهرمان 200 دیگه بریم اکای 300 اومد هم اکثر شما کدوم میریم رقم 5 اکای 7 20 رقم 6 11 رقم 7 12 1 10 2 20 3 20 4 20 20 tane sen 20 20 20 20 11 10 11 تصدی برا 6 2 3 4 arkadaşlar falan go 6 2 3 4 بریم اکای هم 1 اکای مصطفی 7 اکای 7 6 ای 6 اکای پاتشا میریم اکای الهام رقم 6 اکای 7 رقم 1 اکای مصطفی رقم 7 میریم در شیرین هم اکثر شما زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک باشن میریم در شیرین گوش میریم 5 شما رقم 6 میشه پاراگو اوش کامیون 1000 انا او هم اکثر شما زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شامگه میریم در شیرین اون میگیم شیرین اون میگیم خونی نبگدلو خولای اعظم میگیم اونو دکتر بامازا خولای اعظم اونو دکتر بامازا اونو سفت همه باران اونو تکیوه تازه اون میگیم شیپلانگا هم اکثر شما زنده و سربلند خانه آباد بشه بریم درش توی در این خانه مبارک شما یکم شهر میریم اکر بحری جون سلام علیکم خوش آمد اکر جون
صادق برکت سلامتی و دوست این همه نه همه خوب هستین میریم تمام تو میریم اکای صبح ششتا سپارتیمون добримон акай мем акай илҳом шепаланг рақами 6 садне партакаҷон рақами акай мар рақами афто акай афто шепаланг оғмешем рақами акай мустафо 400 дигар дуна акай рустам салом алейкум ҳама қисақшон шуда мерем рақами 6 20 7 11 1 21 2 23 23 4 10 5 20 bu raqami 3 osh va raqami 4 میریم هم اکثر شما کوی رقمی باشه بنا ایتو دامو بیونه و پول کلام بگیم میریم بعد دالشی بولشی منشی اون میگیم osh میگه اکای اکمالا اکای افتو فاکتور اکای الهام فاکتور شینا هم اکثر شما شپانگو زنده و سربلند و خانواده بشه اکای الهام پاس اکای میریم رقمی 6 اکای بیرون مردم میریم اکای بلای رقمی 6 میریم دالشی اکای بلای جو رقمی 6 تاخیر اکجون ها اکثر شما شیران ها اکثر شما دیم زنده و سربلند و خانواده باشین میریم اکادون او سلام اکادون هجوم میریم تو اکای هجوم او شینا خوب اکا بعضو خود دیگه خوب نه تو اکا خوب میریم اکای افتو شو اکای خدای دو اشور و شیپان رقم 1 5 کل اکادون شما یک هجوم میریم اکای گرگ شیپان 2900 دیگه دونا اکای هجوم شاید اکای بلانجو اکای بلاین رقم 6 اکای کنیم اکای مصطفی شیپان 300 دیگه دونا میریم 5 اکای اکمال یک کبوتمون اکای اکمال اکای خدای دود راکتن اکاجون اکای خدای دود رقم 5 اکای اکمال یک کبوتمون میریم اکای اکمال رقم 3400 دیگه دونا میریم اکای قهرمان 100 روبل دیگه دونا اکای بلان او اکای او شما چه نه اکای بلان 500 پاس 400 دیگه دونا میریم اکای خدای دود رقم اکای بلان جو اکای او شما چه نه سازش مکجون میریم عجمی رقم اکای خدای دود میکپونیم زنده باش اکادون هزار رحمت اکادون خودم برای کورس شیرنا شگیری خدا اکادون اونجا مایده کسین جیم بدرسی اکای بلانجا آمده شیرنا هم اکثر شما اکوی ما زنده و اکوی یک لایکی زیر کنیتون ادین لایک پاستا ویتیو تیگه پو اگه نیست گلایته تمام اکای خورش هم میتونیم چور گرد اکادون 4 11 5 21 6 10 7 20 1 11 2 22 3 11 bu raqam da akar o şanga ba bistizad benim daha şey raqam 3 او میگم دکتر akar قهرمان o şaşe nan akar خدودو کجا شده akar میرین دا akar خدودو کجا شه باشه میریم هم اکثر شاکو زنده و سربالا باشه او میگم نه باشه akar او میتونش akar خدودو کجا شه akar او میریم
Arkadaşlar bağda akşam arkadaşlar pulu zaman arkadaşlar. Onun pulu zaman şeyler. Benim arkam bir şey. Arkadaşlar bağda da o şanan takıyorum. Hadi arkadaşlar onları takıyorum. Arkadaşlar kıdı pansat paf vereyim. Arkadaşlar gırdı azor haşsal. Arkadaşlar bilen şey falan sesal. Arkadaşlar Mustafa desal. Arkadaşlar kıdıydı pansat paf çorsal. Arkadaşlar akmal şey falan hazır desal. Arkadaşlar kahraman şaşsal. Ben daha şey. Arkadaşlar kıdıydı ama da kıdı rakam bir şey. Si. Rakam çor. Yozda. Rakam pan arkadaşlar kıdıydı. 20. Rakam şaş. 22. 7. 20. Yak. Yozda. 2. 20. Bu rakam şey arkadaşlar kıdıydı. Bakın ama da arkadaşlar peşine akıl taraftır. Merin. Ama arkadaşlar kıdıydı ama ya akıl taraf arkadaşlar çorsal geldi benim daha şey. Arkadaşlar kıdıydı trafik mekan hem aktar şey falan. Ama mekan benim daha şey. Zindal sabalan konu bol olsun tuğ dayı falan uğraş mekan. Ama mekan hem aktar şu an o. Zindal şişörüne. دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی او در درماندگی. خیلی درشی رقم 13 رقم چون بریم. اکای گل 2700 شیرنار اکای بیلان شیر falan بسال اکای مصطفی سال اکای خدویدود 3 saat durumuna düğün kod veren vereyim. Akay Akmal Hazır Şaşsal ve Akay Kahraman Kansal Bozu çıkıyor mu? Bozu silkek parsagim taku danim bola yutnim bozu sadrula saşaka ponjabi http www.youtube.com/live da bola on bucu akar roz dili bozu parsata tıktarcam. Ne dersi? Akşam çor 20 akşam 5 22 akşam 6 12 pek böyle demiştim ben. Meri. Haf. 20. Yak. 20. 2. Da. 3. 11. Emun megen bu bırakayım pa akar o şangın var 22 ve kardeşken de akar kıdıydı. Akar kıdıydı o şaşena. Meri akar kıdıydı haftona günü buradan da şeyler. Yagan juar sanamına o şaka ben dalsi. Emun megen zinda o şey canın la bafet. Akay avunları bilin gurte ki dina bahrom canın azandı bak acı tam o şey. Dina mı demek koktan yok demiş. O şarkı akademi o şaha vakta şöyle zinda o sabalandı. Ona obol döşeyin tuyları sonra mı bu vakşa. Ne daha şey en daha sormayı. Hazır خمیشش میاد اکو یک لایکی رامونتون شیر فرانگو شیرونر یک لایکی مونتون سومایه کی boşa? Akay gırk şey falan da az önce şaşta digel buna vereyim. Akay bilan şey falan 100 ruble digel buna vereyim. Akay Mustafa o od buna. Akay Xdoydod 800 ruble buna. Akay Akmal 1400 ruble buna. Akay Kahraman 400 ruble digel buna. Meri darşi hem aksar şon şeyna. Rakam 5. 5 21 6 rakam 6 20 7 rakam 7 11 1 rakam 1 23 2 rakam 2 20 3 rakam 3 20 4 номер 4 гуфтирусо 20
رقم یک او شاکه انا تنگه در زمین زد خوب. رقم یک زد اکای اکمان آنگه رقم دو بریم. اکای اون مرد بینیم همینجا اکای اون مرد بینیم شیری نه تی زیست برد ما بریم. هم اکساق شما دیم. اکای مصطفی پافتور گرد اکای مصطفی جان رکتا تش بکنیم. رقم یک زد اکای دو بریم. او هم اکساق شما شیران زنده و سربلند و خانه آباد و شاید توی در این خانه مبارک شود. دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی نرین دالش او میگم رقم دو. اکای گل شیپران 2500 دیگه دونا اکای بیلان شیپران 00 او دونا اکای مصطفی اکای اکای خدودود 700 دیگه دونا اکای اکمال شیپران 1800 دیگه دونا اکای قهرمان شیپران 300 دیگه دونا من درسی. اکای مصطفی 300 200 دیگه دونا انا اکبر من رقمی دو رقمی دو 21 رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 بو رقم 5 او شانگی می داشت رقم شد به 22 او میگم هم مقصد شد فلانگو زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شد لبگردی جا بگردی لبگردی لو لبگردی جا بگردی لبگردی جو بگردی لبگردی جا بگردی لبگردی لو میگم می داشت شش پاسور جا زکر بلنجو رقم که شینا بریم ها مقصد شد شما زنده و سربلند و خانه آباد باشین بریم دارشی بولش میشه گرد دارشی میشه بولش میشه او میگم بریم 15 رقم 6 تو تاش میکنیم اکای گل 2400 اکای بیلان شیرپلان اکای مصطفی 100 دیگه دونا اکای اکای خدودود انا رقم 5200 دیگه دونا بریم دارشی اکای اکمال 1600 دیگه دونا اکای قهرمان شیرپلان 200 دیگه دونا اکای بیلانجو رکتا میکنیم آن اکای بیلان 500 پاس دونا شد 400 دیگه بریم دارشی پلانگا رقم 6 اکای بیلان رقم 6 21 7 20 1 20 2 10 3 21 4 11 5 20 21 21 اکادون 300 روبلی برام بدون رقم 6 رقم 3 برا کم 300 برا شیرپلانگو 6 3 برا کم من داشت برا کم رقم 6 رقم 3 اکای انا گل گجوش من دوره میری اکای گل رقم 4 من داشت برا درو مرحمت اکای قهرمان دو میریم اکای قهرمان رقم 2 انتخاب اکادونی اکای 5 رقم 1 هم گرفته میریم اکای خدودود رقم 5 اکای اکمال رقم 1 7 پاس کم میریم رقم 7 دوباره خوری موشه پالانگو 300 روبل شاید شما هفته هم خوری رقم میریم 7 پاس دارم گرم دارم کم تفاجم گرم نیم میریم اکای رقم 7 هم گفتی گرسپاف خوب خوری شد میریم دارچی دیگه شد اکای خدودود چه بگیم اکا هفته گرم نیم تاپ اکای خدودود میریم رقم 1 کس میزن 1800 شد زنده و شده هم اکساق شد پالانگو دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی او میگیم
هم اکثر شما نکو هم اکثر شما نید اکای گرگ 200 میلیون اکا رقمی 2 اکای قهرمان 100 میلیون پاتون رقمی 5 اکای 5 هاف اکای خدای دو 600 دیگر دونا رقم 1 اکای اکمال 1300 روبل دیگر دونا همه کفان او شرکته میدن 1800 روبل شیرینار میرین دارچی هیچ خطیش که گمسمی نرا شیرینار هیچ خطیش که گمسمی نرا شیر پلنگو میریم رقمی هاف اکای خدای دو رقمی هاف دا رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 bu raqam ise o şöyle raqam şöyle هم اکثر شون شیرینار زنده و سربلند و خانواباد و شون تو در این خانه مبارک شون او اکثر اکمال او شون میگن شیرینار برین دارچی شیر پا اگه برین دارچی رقمی 4 میریم 7 در بازی پراسو بازی پراسو که مصطفی است هم اکثر شون تو سیم دو برو پجال و گوسی رسو اکثر خودو هم در بازی پراسو بازی شیرینار و دمارا پاسای بکرو برین دارچی هم اکثر قهرمانجون اکثر که شیرینار شیر پا اکثر میتونیم برین دارچی هم اکثر شما دارین جنون الله میگه با پیش ده 800 دار نمیدونم برین دارچی Pardon. Akay gir 2000 ona şeyler. Akay bilen şey falan sesler diğer ona kajon. Akay Mustafa o akay Xudoydul 500 دیگر اون akay akmal 2000 1000 ساعت داشتی 3000 ساعت 2900 روبل دیگر اونا من دارشی akay قهرمان 400 فاز 300 دیگر şeyler من دارشی زنده باشه şey پلنگو رقمی 4 میکشون چیزی buraya 11 5 چیزی buraya 10 6 چیزی buraya 31 madness 7 20 میره یک هم اکثر شما که دونیم 10 رقمی 2 رقمی 2 12 رقمی 3 رقمی 3 22 bu رقمی 6 o şu an رقمی 7 با 31 arkadaşlar Akay Mustafa Pastori Akay benim ayımacı ama kadar kangi boşa marhamat Akay au pijoş ya pe akşamları tozları kapatmam benim pas Akay Mustafa çok şu an şeyler zinde o sabana o şaka azor ama kavali bolis kaşıyla Akay ayımacı koz bile odamı benim adamı kas boşa başa خود رقمی سیمش میشه وقتا بریم اگه کسا ایودامو بریم رقمی 7 تنها میگم شیر پلنگو رقمی 7 ایودامو بریم شما میگم تو بریم توبی دوارو خونه سه رقم بگیرم تا آدمو بریم ایمجا رقمی 7 تایش کنم میگم کدنو بریم Akay Gürg 1900 دیگر دونا Akay bilen şey falan 300 800 روبل دیگر دونا Akay Mustafa Kuşan Akay نما من Akay خدای 400 دیگر دونا Akay اکمال şey falan اما فرض خدای کوموزون کی Akay اکمال دیگه هفته 1900 2600 روبل دیگر دونا من دالشی Akay قهرمان 200 روبل دیگر دونا هم اکثر شون şey پلنگو زنده و سربالا موش میریم رقمی 7 21 هاف اختار که رقم 1 30 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 خاکی خاک رقمی یک او شامگم 6 10 بود میرم رقم 2 او هم اختار شونه که Sistem guftursa dobro pajalo sistem dobro pajalo Meren dalši bolši menši
بله او شما رقم یکمی زنده و سربلند خانواده‌ها شد. همون میگه رقم نظر رقم دو میشه فلانگو جان تام حجبو جان تلسکنو حجبو جان کلاستای میره من رقم 1000 رقم 2 تاش کنیم ها اکثر شون شدن زنده باشیم اکای گیر شیپان 1800 اکای مصطفی شیپان 9 تا کجا که وش یا بزرگ میگن میریم اکای بیلان شیپان 700 من دارشی اکای خدودو شیپان 9 تا کجا 300 اکای اگمان 9 تا 200 اکای قهرمان 9 تا 100 رو دیگه میریم رقم 2 رقم 2 سیویا او میگه میریم رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 22 رقم 1 11 bu رقم 2 oşanı ve siyah zaten dağıtı. Ağım ne şey parago ham aksa şöyle zindan sarbalan bu konu o düşün. Tu da in konu bu olarak şama da bu geleceğim او رقم 2 رقم 3 شیرنا هم اکثر شون شیپالانگو زنده و سربلند و خانواده‌ها دوشیم دوست آن باشد که گیرد دستی دوست در پریشانی و درماندگی رقم 2 رقم 3 تو تاش میکن شیرنا هم اکثر شما دید میرین دارسی اکای قهرمان اوش شاوگه اکای گرگان 1700 رو دیگر اکای بیلان 600 دیگر اکای خدودو 200 دیگر اکای اکمال شیپان 2600 دیگر اکای قهرمان شیپان 600 رو دیگر بریم دارش رقم 3 رقم 3 12 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 11 رقم 1 10 رقم 2 11 میره شیپالانگو بارا میداریم اکادون 300 رو رقم 5 6 برکه 5 6 برکه بارا مرحمت 300 رو بلی اکادون ما بارا میداریم 300 رو برکه رقم 5 رقم 6 اکای گرگا چورا جوش نمیدونیم شیرلانه میریم دالشی اکای قهرمان 2 اکای اکمال 1 3 7 اکای اکمال داورات 300 رو باز 3 بچه میره او هم اکثر شون شیرنا زنده و سربلند و خانواباد و 5 شده رقم 6 میریم 1800 او شوا دوست آن باشد که گیرد دستی دوست در پریشانی و در درماندگی داشت دو خط 500 میرفتگی هست هم شیرنا اکای قهرمان میگه دو خط اون 500 بود هم مرحمت بگم میگم میریم به یگم میزو کشی میریم اکای گرگ رقم 4 1400 شیرنا میریم رقم 2 اکای قهرمان 300 دیگر اکای اکبر 1700 دیگر اونا اوکی تا دوست اوکی بودم میریم رقم 6 رقم 6 شیپالانگو 21 7 11 1 12 2 11 3 21 4 10 5 6 20 21 21 اینم میگیم
Vara بدون صابرولی اکه رو میکشون اکه اکه وجود اکه خورد صابرولی که بشه نه بریم اکه وارا صابرولی بریم وارا شد اکه میشه شد اکه میشه اگر آدمو بودن شه پلنگا اکه می چهار درون کن اکه گرگا اکه گرونه اکه می چهار بریم اکه وارا بدون شه پلنگو اکه بدون ای مایدون آدم درون ای مایدون اکه می یک دو هفت پنج خولی مونسه اکه قهرمان نمیدونه اکه جون پاس میکنی اکه ای انا خدودو پاس میکنی اکه جون بنویس اکه جون پاس بنویس اکه جون ما اکه خدودو میگم پنج بگی اکه خدودو 200 دوری 700 گر اکه میکنیم بریم اکه خدودو رقم پنج بریم دالشی اکه خدودو 700 گر اکه میکنیم بریم اکه رقم یک هفت دو خولی مونسه آدمو بریم ای مایدون نگم کسی لطلی نیستن در نصرولا بدرویا بریم او نمیدونه ایش که اکه انا اکه خدودو میگه یک شام بگیم اکه خدودو پنج که تشیره نه اینا دو و هفت آدمو بریم ای مایدون دو و هفت هیچ کنه دو اکه جونو دو و هفت اکه جون دو و هفت اکه خدودو خوشا اکه میکشه اکه در اقام دو و هفت تایش کنه گیریم میریم شش و هفت خوله یک میریم سه و شش و شش کده میزنیم دالشی همون میگه هم اکثر شد شیرنا زنده و سربلند و خانواباد باشین توی در این خونه مبارک شد میریم جبگدیلو اکه خدودو 1600 تده پاتوشینا هم اکثر شد اکه هم اکثر شد زنده و سربلند باشین میریم دالشی سه و شش و شش میریم دالشی زنده و سربلند و خانواباد باشین توی در این خونه مبارک شد میریم دالشی اکه خدودو 2000 روی که اکه یک خطر اکه خدودو دیدن درسته میریم رقم شش شون یک میریم یک دو و هفت خولی مونده دو و هفت خولی مونده سه چهار پنج شش یک سه چهار پنج شش یک سه چهار پنج شش یک دو سه چهار پنج شش اکه خدودو آمد دادو شینا میریم اکه گل اکتایم 500 روبل دیگر اکه خدودو شیپان 2000 روی که اکه جون اختاممون اکه ما که باشی کاش 200 داشتید 2200 اناخته اونا 400 روبل دیگه правильно که правильно سه و شش اوکی بده است میرین تمام میکفون اگر نکجونو هم اکثر شما کوی ما میکفون اکو اکای خدودو همجا میکفون شینا رقم خود دکا سه و شش تا اوش رقم یک اکای خدودو رقم یک یازده سه 22 چهار 21 5 11 6 20 رقم سه اوش همگی میریم دواره سه سرات سه رقم دوست سه شما بود سه جا میریم هزار شد اکثر بیلای میتین هم اکثر شد شیرون از زنده و سربلند و خانواباد باشین این اکای او باشه که در اینجا کسی نکا بیشه پاک کرده بود خودتون یه رقم نداشته که بتونید بشین نکنید میریم در چی هم اکثر شد اکا و زنده و سربلند و خانواباد باشین اوش شامی اکای بالا اوش شامی میریم در چی میریم زنده و شکر او اکای بیلای اینجا هزار شما میریم در چی
شغل آدم درگی خیلی میشن از درگی رو اصلا میشن به بازی پیش اشیاء میره درس رقم 4 خیلی زنده و سربلند و خانواده‌اش فکر کنم زنده و سربلند و خانواده‌اش میره اکای وجود رقم خونه شینا صاحب میشه اکای گرگ 400 اکای بیلاین 1500 اکای خدایداد 300 اکای اکمال 1700 جمعی 2600 4300 4000 او نمونه اکای قهرمان 200 نمونه درسی اوجو صاحب میشه شینا رقم 4 20 5 20 6 10 7 هم اکثر شما خدمت 11 1 22 2 20 3 22 اکو رقم یک رقم سه برکت سوال مرحمت یک سه برکت سوال شیرینان برکت رقم یک رقم سه میریم اکای قهرمان 2 این دانشی اکای خدودو رقم 5 میریم دانشی اکای بیلان 6 اکای اکمال 7 اکای گرگ 4 میریم دانشی هم ادرما 1800 شیرینان گپ تمام حاجیو جان کرده شیرینان گپ تمام از دیگه گپ تمام شیرینان لابوگادی لابوگادی کدوم ده 1800 شاکوی ما زنده و شیشه پالانگو هم اکثر شمالین میریم دالشی گلشی منشی اینشی تاونین دوستان گونا که رفتیم دالشی او میگه میریم اکوی ما 1800 شوا رقم یک میتونده رقمی دو میریم پراوینا میریم دالشی زنده و سربلند و خانوابا بشین توی داری این خانه و بورا شمین درس رقمی ده اکمل اکای قهرمان 207 اکای گرگ 100 میلیون شیرنا رقمی 7 اکای اکمال 3700 رقمی 6 اکای بیلاین 1200 رقمی 5 اکای خدایداد او رقمی 10 اکای قهرمان 100 رو دیگه دونم بریم دو کات 500 کی میره شیرنا اکو دو خطیش کنم میکفون 1800 شیپالانگو دو خطی کی میره اکوی ما هیچ کنم رقمی 2 20 3 11 4 22 5 20 6 10 7 20 1 22 bu vara şimdi saldırı şerina bu vara şimdi saldırı merim vara rakami çoru rakami yak mere ku agam kaçırdı şey falango akagam kaçırdı çoru yak şey falango çoru yak vara kadın saldırı akay bilancı o pastor boşu pastorun pas akay kahraman pastor boşu pas akay خدودو pastor میتونیم بگی akay خدودو ما 5 جمع درو میگه خطا که خدودو میده شه فلانگو akay خدودو 5 akay bilay نمیدو شینا akay قهرمان پاس میریم
6 پاس اکای خدودو هیچ کلمه داره شناخته تو خواهم میدونه شنه پلنگو نکا بریم 4 نشون داره پا میگم دونه اکای بالا درو کتوشتم یا کمی سپینه کش اکای مصطفی مگه دارم بگیرم اکای مصطفی 900 روبله میدونه اکای مصطفی اکای مصطفی بالا 900 روبله میدونه اکا اکای مصطفی ها تمام یک دو درو واردن بریم اکای مصطفی دو 4 1 دوباره با اکای 5 درو واردن کرد 2 درو اومد بریم رقمی 7 6 3 اکای خدودوش چند بگیرم شیرنا 7 6 3 بله بیله کی خوش اگه 6 اخیر شیرنا 7 3 خلون 7 3 7 3 7 3 ve odamı böyle maydanoz köşe şöyle koyuz ama koldan çıval o kadar dur borumun hamaz o dişi diyoruz bakın hamaz kol bunu gel ve Akay Mustafa'ya pul zamaz Akay Mustafa'ya pul zamaz şeylere Akay Xudolu kız şey paramını hazırlı hafsa diye parti tamam şeyler böyle dalşı zindal sarbalan musako hafsa hazır şarsa boşa kadar ödedi kan Akami çoğu nişone akami time benim دقتی اصلی کی میره اکم میشه پلنگو اکم میگه دقتی اصلی کی میره وا دو یک میره تو اکم 5 6 1 2 4 5 6 1 4 5 6 ای روم سفید ای روم var ya یک دو که شی پلنگو یک دو میری هم اکثر شما که او زنده و سربلند کنه آباد و شمیری یک دی اصلی رو که بدم بریم 4 نشون دو 5 6 1 2 4 5 6 1 2 4 5 6 1 2 باز 4 1 2 3 4 5 6 اکای خدودو 2000 پارتو می اکای خدودو 2000 پارتو شنان 400 دیگر اون شیپانه تو 300 دیگر اون کا اکای خدودو او بده ای هیچ سال که قهرمان ده بخشش اکای خدودو 2000 پارتو 200 دلار دیگر اون شنان میریم رقمی ده اکای مصطفی اوش نی 3600 اوشا بری اکای خدودو اون رقمی که فرموش یار دیلسان میریم اکای خدودو اون رقمی خدمت که هوشه نه اکای خدودو اون رقم رقم 5 6 سوی بشه که جمعه شیدن بله تمام خدم رقم 5 اکای خدودو 11 6 21 1 10 یک پاری 2 20 پاری 4 10 bu رقم 6 اکای خدودو شد رقم دوره او ششن 1600 از تالی کارتو رقم 7 میریم او میگم هم اکثر شون زنده و سربلند خونه آباد باشین تو دایی خون اکای مصطفی او چدوان که رقم خودش هم بوده که شینا هیچ کلاو چتونه سوی که بغیر اکای سوربون وقت نکنه
Tamam arkadaş Orboncum. O polis hakiki bakalım kutuyu. Oli polis hakiki hocam. Beni dalşı. Tamam aksak şuna. Tamam aksak şuna değil. O şarkı mege beni dalşı. Benim anakami çoğu ev. Ana şaşdan anakami aferin. O şarkı mege. Aum. Tamam aksak şuna şöyle azinde olsa bana hoş benim. Akay gül şey falan ama o akay bilen şey falan hazır sadır bu diğer. Akay xududud 3700 digan şeyler vereyim. Akay akmal 3800 digan, 3500 digan toyuz vereyim. Akay kahraman o. Neyse خالی شامت şey falan o هم aksak şöyle. Akami haf 20. Akami yak 20. Akami 10. Akami 20. Akami 4 24. Akami 5 20. Akami 6 11. Bu akami 4 akami 5. Akami خودم خیلی بودم ریسکو بده ادامه بریم. هم aksak şöyle زنده و سربلند و خانواده باشین. توی مبارک باشه اکادون و اون میگیم میریم هم aksak شده. اکو هم aksak شما добро пожаловать هم یک لایک از این کلی خوب میشه. دام میریم داشته. اون میگیم میشه فلان اون میگیم. زنده و سربلند خانواده باشه şöyle. Tamam arkadaşlar kahramancu haydi bir dakika çalışmışım şöyle vereyim. Akşam 3 orada akşam falan vereyim. Akşam gel o şarkı kartazlar. O akşam Ahmet şu an akşam masada şu akşam akşam gel 500 دیگه دونا. Akşam bilayn hazır دیگه دونا. Akşam xdoydo şey falan 3600 دیگه دونا. Akşam akmal 3200 ya sera xandı ya ka. Akşam kahraman akşam tamerim. Akşam Ahmet'in sözü şu şey ne? Akşam gel hazır دیگه hafta 1500 میمونه من dalşi. همینجا بده کافه اومدم آخه جون جانم الله یکم هم جاش داده نمیاد او به علیسان اسمش سش کافی داره چی جا داده اونجوری داده نمیاد نه اگه قهرمان 100 روبل دیگه دونا هم اکثر شما رقمی 5 رقم 5 12 6 رقم 6 11 7 اون اگه قهرمان جون 20 1 رقم 1 21 2 رقم 2 11 3 رقم 3 20 4 رقم 4 21 اینا میگیریم 11 میگیریم 12 میگیریم اگر اخویدون بیشتر بچه که بازی کنیم چون تا بعد همون دیگه مطلب گرفت بریم برای 300 روبل شیر فلانگو برایش رقم 4 رقم 1 بریم دارش یک نشون رقم 2 شیر نه اگر اکمالجان هفت اگر ایخ دو چرا اکجامون بریم اگر قهرمان 2 میریم اگر ایخ دو 5 میریم اگر اکمال رقم 7 رقم 3 اگر خدودو رقم 5 اگر قهرمان رقم 2 اگر بیلان رقم 6 تمام اگر گرمه تقریب آخر دو اگر بوزیم نکنم جا بیاد سلام علیکم خطین چخشخ نزون کیو که تو در زمان 10,000 دارم کنال ما بویدگی اینی ما دباست همین بدون یا چخشخ نزون که مقصد کدن ما در کدن دیسته با بوزی کرده پروسا بازی نمیکنیم بوده اول پرسین که مقصد رنگ اکلدار شده که ما توغله بازی میگم دوستی میگم شناسی برادری بری درشی هم مقصد شده اکر مصطفی مگی تشه نه اکر خدودو چه از صفا میکنم تمام اکر اخوانده جواب دو ساکجون اکر او کلمه میشه فهمی بدن دو دام تشه نه میاد چند خمه پاتا تو شالمه زدی خطر کنید اکر اخوان سوال داشتون چند شگه بریم رقم 1 باید نشون رقم 2 میلیون ها برای 900 رو بدو رو اکر اونش دوباره خیلی که اکر خدودو تو خود رو مدرسه دوباره
اکای خدودو اکای مصطفی نه اکای مصطفی بولنگای سخت دیگه بریم هفته حوض هفت بر وقت 3 ساعت وقت داری تو 11 متر به دور بسی رقمی 7-3 رقمی 7-3 اکای اکمال شیپالان 102 شکم مومنتر 2600 روبل دیگر بریم دارشی رقم 5 اکای خدودو 3300 روبل دیگر رقم 10 اکای قهرمان 200 اکای بیلای شیپالان 700 روبل دیگر بریم دارشی اکای قهرمان جان پول دیم اکای شیدان همون میگه اکای مصطفی همجا که جون من نه رقم 10 اکای قهرمان کلاس میده او شاشه پلنگو 1800 رقم 2 شیر پلنگو اکای مصطفی جان میرسه اکای جان خودش هم میتونه رقم 12 بزرگ کنشیری نه رقم 3 21 رقم 4 گرگ 10 رقم 5 10 رقم 6 20 7 22 جاست من برو 1 21 7 کی بود اکای ما او شاشه نه من داشت رقم 1 او میگن شیر پلنگو هم اکثر شما زنده و سربلند و خانه آباد بشین تو در این خانه مبارک و جابو گدیده 7 بریم میریم هم اکثر شما شیر پلنگو 7 رقم 1 تو تاش میکنیم او میگن شیر پلنگو زنده و شکر من او میگن رقم 7 نمیده نمیده که رقم 7 رقم 7 نمیده که شوی نه اکای گرگ 1400 شیرینه اکای بیلان 600 شیرینه اکای خدودو شیپان 3200 اکا جون اکای اکمال 2600 داشتی بریم 2600 جمعی 1800 4400 4100 دیگر دونا اکای قهرمان او میری دارشی او رقم 1 20 رقم 2 12 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 ای بالکه داشت 11 bu رقم 3 o şame ders رقم 4 اون میگم هم اکثر شون شپلنگو زنده و سربلند و خون اکای قهرمان پس من اکای سوربون همینجا اکای سوربون نه باشه من اکای مصطفی میتونم اکای سوربون همینجا اکای مصطفی جان زمان اکای سوربون نمیشه رقم میشه نه پیش اکای ما کبود افکر نیست میری هم اکثر شون اکای زنده و سربلند و خونه آباد بشین اکای سوربون نیستی شینا او شان neyse اکای مصطفی جان رقم میده اکای اکای جان رقم میکنه شینا بریم دارشی اکای گرگ 1300 شینا اکای بیلاین 500 اکای جان اکای انا خدودو 3100 روبل دیگر اکای اکمال شیپالان 4400 دیگر اکای قهرمان جان شان اکای جان ما میریم اکای مصطفی رقم 2 رکتا یا تو زمان میکنیم تو اکای مصطفی پاس کنه اکای احمد همینجا اکای احمد بریم اکای گرگ رقم 4 اکای گرگ رقم 4 1300 متر زمان کنیم شیرنا شتابی آدمو پریپتا نکنیم او اکای جان بتونید دو خونشون آباد کنه اکای جان اکای بیلای رقم 6 اکای بیلای رقم 6 500 دلار اکای مورا میریم دالشی اکای خدودو رقم 5 اکای خدودو رقم 5 3100 دلار میریم دالشی اکای اکمال رقم 3 1 7 من ماشه 400 правильно اکای مصطفی رقم 2 300 پارو 200 دیگر من دالش هم در بور دوری 1 2 3 4 7 هم اکثر آمد اکای جان هم اکثر شون شینا زنده باشه اکای خدودو جان اکای قهرمان جان شون شینا رقم 4
21 میریم رقم 5 شیرینار 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 7 و 22 شما میریم درش و بگردی لوشه تکیب خواه اینجا از آمازان اونو دستر بامازان نگه میریم درشی زنده و شکر من هم اکسب شاشه پرنگو دوست اون دوست گیر دست دوست در پریشانی بود در رونگی اومد رقم بریم اکر خود حضور شما شفا من بریم درشی زنده و سربالا و شکر من زنده و سربالا اکر خود هیچ کنه خانه از پرسی بریم درشی زنده و شکر و زنده و سربالا و شما درس رقم 1 اکر احمد هم میفید اکر کافش بیده بلوگر که فید فقط خفون میمونه بریم درشی اکر گرگ 1200 اکر بیلای 400 اکر خدای شیفان 3000 اکر اگمال 4700 میریم اکر مصطفی شیفان 100 هم اکسر شده رقم یک کمی زنیم 10 میگونیم رقم 2 رقم 2 12 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 من گفتو دینا از زنگ بزنم رقم 6 10 وارای نهینیم هزارش اگه بود رقم 7 22 بود اینه که 7 روز مونده هاش شامل رقم 1 اکر احمدی وارای نهینیم هزارش اگه بود که زنگ بزنم مدروی odamı pub darozi bir rakamlar bu rakam yaka ki diğer otur bir rakam da tuma kalsın hayır rakamdan ses ama kısa şu hafıza rakam vermeyin zinda و سربلند و فنابول چون توی در این فنام مبارک لب بگردی لو میریم آخمه درمادان پولش هم دو خاکمی پولش زنده و شکر خیلی اما باید سرگو برای سوزاک شماشه اخوی زنگ میگم بکر بودرو اکر گرگ 1100 روبل دیگر دونا اکر بیلان شیپران 300 دیگر اکر خدای دود دون 100 دیگر اکر اکمال 4 75,000 دیگر دونه میریم اکر مصطفی او او شوا اکر نسای خمودان رقم 1 بریم بگیریم رقم 1 11 رقم 2 شیپرانگو 20 رقم 3 11 رقم 4 20 5 21 6 20 7 22 o şavakara میگم من دار چیزی دست تی بیو نمیگه اکا یخوی باچه تو زنده یه بچه همون گفتین تو بخلو حلو کشیدی اکا یخوز شما اکا زنده و سربالا ماشین بریم دارشی بولشی میشه او شما میگه او نگه شیطلنگو اکا مصطفی پاسپور گرم نیست همین دست تی بیو بخلو لگو شما زنده و اکا احمد دیم 25,000 بودی نه 25,000 بوده 25,000 بود یا odam durmaya gibi Dama odam ki durum anladınız. Sen bir de bunu da میریم هم مکتب شما اکنون اکر اوجون خورش فرق نبوده شیرنر میریم درش رقم 1 اگر این خورش نکجون این اکر خدودان واردو به معلوم دوارات تاثر خیلی سوز میدونم این اکر نموش رو گیرتن اکر خدودان دوار با دواسته ببینید اکر گرد هزار اکر بیلاین اکر گرگم بیاد را دوی سکر اکر بیلاین 200 اکر خدودان 2800 اکر اکمال شیپران 5300 اکر مصطفی جون شیپرانجون در اکر جون و صدقه 20 کرونا دکار اکر مصطفی 300 پاند 200 گرد دیگه اکر اخمال جون سازی خوب رفی سلامتی و سوز تین یمانه از رقم 1 12 رقم 2 11 هزینده و شکر 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4
20 وقتی من اترایو که همین چیز میو من کم خلقم تی با تو سازی 20 5 رقم 6 21 رقم 7 20 12 bu رقم 6 رقم 21 زد منم داشتی هم اکثر شما شگری خدا کردن شگری الو زنده و شکر با شیده گذاشته خطا کردن ایده گذاشته خطی هم اکثر شما شفاهانگو ما گفتم شما اگه کانال دیگر رو تاکم بمیرتیم رفتیم میره داشته رقم ها اکثر بیلنجه او شاشینا زنده و سربالان بودیم خداییم اکثر اخموزون و شاشینا او شادگی چوان اکثرون او شادا بنویسم اکثر اخمده اکثر سرما مشکو اکثر سرما میشه با خود شینا میجنگیم شیفا یه تموم رو میدیم بریم اکثر گرگ شیپالان گاب باین خیمه خجون آنان سر دیگر اکثر بیلان 700 رو دیگر اکجون اکثر خدودو 2700 دیگر اکثر اکمال شیپالان 5000 نونکا 5000 اکثر مصطفی جون 100 رو دیگر نونکا بریم دارش اکثر اکثر همینجا اکثر خیلی کشاکشا کن اکثر 7 20 اکثر 1 22 اکثر 2 10 اکثر 3 21 اکثر 4 20 رقم 5 32 رقم 6 20 اکای خودرو او شاشینا با 32 دا بریم داشته رقم 6 همون میگن فلانگو لا بگن جا بگن دیلا بگن دیلو حالا یا زمان میگم اصلا نونو دکتر دما زمان داشت زنده و شکوما اما دم زیر چوتا رو با ندو اکا اخوی ندو شینا نه صاحب پیدا کن مخجون ندو من داشتم رقم 5 من بازی میکنم همین دما چوتا لد مو حق کنم همین سال هستشه فرانگو زنده باشین بریم اکا همین خورش رقم آدم خجون بریم بشه اکا گرگ 800 دیگر شیم اکا بیلان شیپالان 600 رو دیگر اکا خودودو او شی اکا خودودو مخد اگم اوش نهوردم که چه کارتی خد زد 2700 3200 دیگر شیرینه اکا اگما شیپالان 4700 دیگر اکا اکا مصطفی شیپالان او من داشته رقمی 6 نوم 6 10 7 20 1 21 2 21 3 22 4 22 5 20 خواهد کویا بارا بدون 3 و 4 بارا که شیپالانگو 300 روبلی 3 و 4 بارا که 300 روبلی سویبو رقم مرحمت باراش رقمی 3 و رقمی 4 3 نشون رقمی 5 4 میرم میریم اکر اکما رقمی 1 رقمی 7 دو پاس پونه اکر مصطفی جون خشان شیرینر زنده و شکجون نه هزار و مکجون اکر احمد رقمی 2 اکر احمد رقمی 2 میریم دوازی پلاسما اکر احمد رقمی اکر خیلی رقمی 5 میریم 6 سوی 6 اکر بیلانجون دوباره بدون اکر مصطفی جون زنده و شکجون خشان اکر ما میریم اکر بیلان رقمی 6 اکر مصطفی با تو میخنه که به مهر نمیشیم اکر به مهر نیست اکر میریم تمام میریم درش زنده و سربلند و شیها و اکر شما گپ تمام اکر حاجی جون شیرپرنجو رقم خورش ها بودی ما گفتیم نبودی خونگی مفرق شما با گفتیم اکر مصطفی رو بود اکر مصطفی اکر احمد میشیم bu میتونه اول خدمت شینا زنده و شکر ما پیش اکر مصطفی اودان خیلی اکر اودان میدن میشه من دارش زنده و شکر فرانگو زنده و شکر اکر حاجی میتونه با خورش بپیشینا استفاده دا اکر حاجی میتونه که یک کارت خورش های دو خورش دام میگه شینا ابی تو دار مثلا بگم نه که میگه دی طرف خورشا بریم رقم 1 7 اکای اکمال 4700 400 نمونه میریم رقم 2 اکای احمد اکای احمد بلوگ رقم 2 700 رو دیگر نمیشه میریم رقم 5 اکای خدودو شیرپالان 2900 دیگر نمونه میریم دارشی اکای بیلان شیرپالان 300 رو دیگر نمونه هم دا بول بوله هم دا پیش تایی 1800 رقم 4 میشون 4
31 5 12 6 21 7 20 1 22 2 10 3 10 bu رقم 4 رقم و 31 o şange benim daha رقم 5 akay ana gül au mega رقم اینجا باشی نه باشه رقم مثلا من au mega میریم داشی akay رقم رقم بده اصل شنا بود میکنم در کم است شما کو زنده باشه au mega میریم چه کار دارش بولش میشی اونا یادم از اون هم اکثر شما رقم 5 میشه نه akay خدای جوجو من بود او واسه من بود چه نخده در شش akay گرگ 700 دیگه اونا akay 700 تو 800 تو 4000 بخشی 800 جمع 1800 1600 2500 تو اونا 2500 اونا داشتی akay بلند 100 دیگه اونا akay خدای دو شیپان 2800 دیگه اونا akay اکمال شیپان 4000 3800 دیگه اونا akay اخمجون شیپان 600 دیگه اونا او akay بابا جون شما شیر نه سوز شما کجا رقم 5 میشه میگه 21 رقم 6 علیک سلام جون 20 رقم 7 11 رقم 1 12 رقم 2 20 رقم 3 10 رقم 4 30 او رقم شما رقم 5 میریم او میگیم زنده باشه akay بابا من دارشی akay احمد او میگیم شیر پلنگ دب تمام پلو اگرانیته تو میگی تا ها من میگم زندگی آپارت ما که احمد میتونه کل آپارت نشه خالی akay بابا جون بشه شیر نداره صبر میکنم بعد akay وجود سرمو کنم میره هم اکثر شما ما akay احمد میگم کل آپارت برو دو ریخته بگیرم akay دست کل سریاز نیست akay فهمیدی akay گیر 900 دیگه 2506 3000 او دونه رقم میریم akay بلند شیپان 100 دیگه دونه akay خدودو شیپان 12700 دیگه دونه akay اکمال شیپان 3500 دیگه دونه akay اخمه شیپان 500 دیگه دونه من دارشی گرانی سای تو رقم 5 11 رقم 6 11 رقم 7 شرینا 20 رقم 1 31 رقم 2 11 رقم 3 22 رقم 4 خاکی خمر 10 بور رقم 1 او شاکمی رقم 2 میره شده akay احمد حسینی میگه بدون اینجا رو بود که akay احمد اینا این بودی من امولی akay احمد میره دارش گابره akay احمد گابره نه اگه برای کلام شده باید مورا فراموش نکنی akay دا خالی نموشای جیوش دا من دارش هم اکثر شده که او زنده و سربالنده خانه آباد بشین تو دانه خانه مبارک شد او زنده و شکر و زنده و سربالنده خانه آباد بشین من دارش رقم 11 رقم 2 میشه نه akay گیر شیپان اختمون شیر نه خوش akay جون 2900 akay بلند او akay خدودو 2700 2600 akay اکمال 3800 akay احمد شیپان 400 میریم دارشی akay اونلاین رقم 2 رقم 2 20 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 شیر پلنگو 11 رقم 1
رقم 1 شیرپلنگو 20 22 رقم 6 زد اکا او شاکای بیلنجا من دارشی اون میگن شیرپلنگو هم اکثر شما زنده و سربلند خانواباد باشین توی در این خانه مبارک شما بگردید اولای آدم ازن اونو بکرد ازن رقم 6 زد رقم 7 تاش رقم بیلنج نه او شما شاکای زد او شاکای گیر Potamune دوستو رو گم نکنیم بگیم جمعه اینا با پیش میل دارشی رقم 6 رقم همین روز همین روز بگیم در که سهر و که ساعت 4 سهر افرام آخر که بکر احمد اکر گیر 2800 دیگر به اونا میریم اکر بیلن 500 دیگر اکر خدادو 2500 دیگر اکر اکمال 3500 دیگر اکر احمد شیرپلنگ 300 دیگر بعد رو مادم همون گپای بابای خنده گوشنه ای خنده مردمی رقم 7 10 رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 بو رقم 4 رقم 5 همین روز اکر احمد بوی وای میشته و شامون شای شاوخوا قدی پرسیز که داگستانه میریم در هم اکثر شون شدن هم اکثر شدیم زنده و سربلند و خانواباد باشه میریم درشیم او زنده و شکرنا دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اکنی شد بود از زور یوه او برا و اکر اومد سلام علیکم شما اتجون میریم درشیم بود چو اکنی شد زش پرسیز که داگستان خیلی گفت میبرم برای که ما دیگه بوی این پیش گوش کردم میگم اصلا نمیبرم میگم ویش تو کلون هم گوش کردم راست دیگه خاطر میریم اکای گیر 2700 دیگه اون اکای میریم اکای کافی خیلی زدن کار بخشید 2800 3300 دیگه اون میریم اکای ما شدی اکای بیلان 400 اون اکای خدادو شیرپلنگ 2400 اون میریم انا اکای اکمال شیرپلنگ 3200 دیگه اون اکای احمد شیرپلنگ 200 دیگه اون ایو پاد شاوخت باید تیتر شومن زور رو برای 5 20 فقط و اصلا بود داره یعنی اون خاطر بوی حال کردن سر رقم 6 11 بسیار اکای احمد بو احنیش کو رقم 1 20 خدمت 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 12 21 21 12 رقم 7 اوش رقم 1 بریم اکر مرداد خورش که دست صبر میکنیم شاکجون ما دوشا دمون تو شاکجون بریم اکر احمد بو اکر نکردن شیرینه اکر احمد میگه میتونه ما فهمیدم که شاوخوا بشم خوردن تو 10 کیلو آی پیسیس که مثلا لازمه او 80 کیلو پیس 70 کیلو قریب من داشت بو با بیس 70 کیلو بودم هم اکثر شون شیرینه زنده و سربلند خانواباد باشیم تو در این خونه و بورک شد او میگه من شیرینه او میگه این میز باید بود بکنم که محله این میز معلوم میشه زنده و سربلند خانواباد باشه رقم 7 نشونه رقم 1 میریم این حاضر رقم 1 میریم کنیم اکای گرگ 3200 اکای بیلاین 300 اکای خدودو 2300 اکای اکمال 3500 اکای احمد 100 روبلی برات میریم دارش رقم 1 شیرپلنگو 10 2 2 11 این دو یکم باید 20 میخواستم رقم 3 10 رقم 4 20 5 11 6 اکای بیلاین 20 7 21 20 باشه هفت میلیون رقم 1 اون میگه شیرپلنگو هم اکثر شده زنده و سربلند و خانواباد باشه تو در این خانه مبارک شما میگه من دارشید
او میگن شروع هم اکثر شاید زنده و سربلند خانه آباد و شروع هم بگل جمع بگل دیلا بگل دیلو مولای اعظم زن اونای دکتر زمان زمیریم او اکای جالو سلام علیکم شما اکای جالو جان تازه خوشه نه سلامتی و صحبت هم اتیج هم نه خم یک میریم ای زنده و سربلند و خانه آباد میریم اکای گل شیپران 3200 داشتن که 3300 روبل هستن است اکای بیلانجون 200 دیگر اکای خدادوجون شیپران 2200 دیگر اکای اکمال شیپران 3800 دیگر اکای احمد شیپران در بین خمو آدونه نه دارشی رقم عدیم 10 رقم 2 اکای احمد 21 او میگم 20 بونه 21 بونه رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 7 20 21 21 21 اکو برام بدون 200 سویبو رقمو 200 برام میریم دارچی اکو 4 از گل رقم بدون میریم نوارش رقم 2 6 5 میریم دو نشون اصلی میریم اکا اکمال رقم 1 3 7 اکا گل رقم 4 میریم دارچی شما بود بوری کدوم میگه او شاه 1200 بود میریم دارچی رقم 3 ای اکا اکمال جامو دی فقط بوی اکمین کدوم نه شینا آ بچا جواب ده با باخته میکنم خیلی بوی بشم شاوخالا بزنم زو برام میریم دارچی رقم 2 رقم 3 میریم حتما اینو هم اکثر شون اکو زنده و سربلند و خانواباد بکنید تا تاونه دوستان رو گم نکنید لا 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 دوستانی مهربان رو گم نکنید لا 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 دو نشونه اخر سمنی گام نزد کجا گام نزد من دارچی اکثر احمد گام نزد نه سخان کشه فلان سخان که کجا اکای بابا همینجا اکای بابا اکای سربون توید اکای گل دون صد دیگر دونا میریم اکای اکمال شیپران 3800 دوشه کنیم 3 رقم دوباره 3200 دو دیگر شانسان ماشین خوردم اول اکای مردوز بیم شباف کشه دن اکان همشان خطی رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 7 12 1 21 2 20 یک با 21 правильно او شامگی من دارشی اکای سوربون همینجا اکای بابوجون همینجا شیرناک میریم اکای اخوجون خشان شیرناک گفت یورسو جدو میریم دارشی ها اکسا شده نستای اکای دو اکای عمر همینجا اکای عمر اکای عمر جان میریم اکای جلو جان بودی سالگاه شیرناک او اکای عمر اکای میتونم بگی شیرناک اکای گل اکای کجا شدن اکای گل 2800 شدن اکای بیلان شیپران 200 شکجا میمونه تا 100 روبل دیگر اکای خدودو شیپران 2100 روبل دیگر اکای اکمال 4400 4100 روبل دیگر میمونه که دارشی اکای احمد شیپران رقم 2 اخیر رو شما رقم من برید اکای عمر رقم 2 اخیر رقم میکنیم اکای عمر رقم 2 رقم بریم دارشی ها اکثر شما اکای که او شدن میسیم بود خودشون ای زنده و شکر جانه ما زنده و شین او دوست آن باشد که گیرد دستی دوست
یک عروس با خود گره دیگری بردوست میریم. اکر مرجان گفت تیروزاتی گدی او هم اقصاف شان شده نه این نه تو بیان هم اقصاف شان اکوی ما زنده و سربلند باشین. اکر مرجان جوشه نه میریم. رقمی 2 20 3 10 4 20 5 11 6 22 7 11 1 20 6 22 oşa öz boymuş demir ha maksat şöyle زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شود. آمد اکای مرجان آشینا آمد اکسرشون 6 و 22 زمین رقمی 7 او اکای بابا جان افیا پیچ شینا من گفتم رقم تو کی دو رفت اکای بابا جان تو رقم خودش هم عوض کردن کجا من صبر میکنم کجا او میگه میره زنده و سربلند و خانه آباد باشین او میگه میشه پلنگو رقم 6 رقم 7 میره زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شود و بگه دو بریم. او اکای امیجون دیلدار خشون شینا اکای گل 2700 شینا اکای بیلان 600 شینا اکای خدودو شیپران 2000 اکجون اکای اکمال شیپران 3800 اکا اکای مرجون 400 دیگر اون اکمل در چند اکساق شماده بریم. اکای امین دو گذاشته شینا رقمی 7 20 اکای بمی بریم رقم 1 21 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 3 دما رقم 5 12 رقم 6 10 bu رقم 4 اکثر او شامل میشه رقم 5 و 3 دما زمین داشتی زینا و شکر تو ما کجون زینا و شنا می هم اکثر شون شی فلانگو گل دبولت رزا کاس همون نوش خوش میجوش برزا من داشتی کوتاونه دوستان رو گم کنه درن دوستان مهربان رو گم کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کفان رو گم نکنه مرن در که رقم 5 تمام اکنه با بجا افتار تش کرده همین داوش شیدن خودش متن موضوع میکنه رقم 14 رقم 5 شیدن زنده و شکوی من زنده و سربلند خانه آبادش میریم اکای گرگ شیپران 2700 دیگر اونا اکای بیلانجان 500 دیگر اونا اکای خدودو 1900 دیگر اونا اکای اکمال شیپران 3500 دیگر اونا اکای عمر شیپران 300 دیگر اونا من داشتی اکای خدودو جان او میگن شینا رقم 5 20 شیپران جان هم اکثر شما دین رقم 6 20 رقم 7 22 رقم 1 31 رقم 2 31 انا رقم 3 20 رقم 4 12 اکو برام بدونید تصاویر رقم 1 رقم 2 برای 300 مرحمه هم اکثر شون شیپالانگو زنده و سربلند و خانه آباد باشین بریم برای که 2 یک نشون ادو میریم اکای گرگ رقم 4 میریم اکای اکمال رقم 3 و رقم 7 میریم اکای بیلای رقم 6 میریم اکای خدودو شیپالان رقم 5 میریم دارچی هم اکثر شما 1800 رقم 2 میریم هم دور اومد زنده و سربلند باشین شیرین
نه تو اکادون یک لایکی زنی بخدا نه خودم یک دونه لایک چهار کس اگر بازی کنه خاطر بازیگری دادن همه یک لایک زنی میره داشته او زنده و سربلند و خانواباد باشه شاید زنده و سربلند و خانواباد باشه توی در این خانه مبارک شمگه میریم داشته زنده باشه دیم لایک اومد دیم لایک شما شاید دیم لایک اومد میریم داشته پلنگو او میگه اکاجون اون رقمی دو میره شه پلنگو 1800 اوش کرده میزنه یک میگم بولای دردی هست بولای درمون هست بولای هر یک باره هست اکای گرگ شلپلنگ رقمی چور اکا دون صد دیگه دونا میریم دارشی 37 اکای اکمال دون صد دیگه دونا اکا میریم دارشی رقمی 6 اکای بیلنجو شلپلنگ صد دیگه دونا اکا میریم دارشی رقمی 5 اکای حدود 1600 دیگه دونا میریم دارشی همه در بود بوله همه پیشلری 1800 اوش شلپلنگ میریم رقمی دو رقمی دو شیرونه رقمی دو دا رقمی سه 20 چور رقمی چور 20 5 رقمی 5 22 6 رقمی 6 20 7 رقمی 7 22 1 رقمی 1 22 اکو برام بدون شیپارنگو 600 روبلی سویگو رقمو تو 600 روبلا که میدونم وارشت رقمی 4 رقمی 7 رقمی 4 میگم رقمی 5 7 1 میریم اکای 600 رقم 4 میدونم میریم میگید لایک اکای گل رقمی 4 میریم دالشی 5 7 1 رقمی 5 6 اکای مار 2 میریم اکای مار رقمی 2 6 پاس کار میریم ادامو بریم ای مایدون 6 ته خالی مونسا ادامو بریم ای مایدون رقمی 6 ته خالی مونسا کو اکا اکمال 3 شمه دروانه میریم اکا اکمال رقمی 3 بریم اکو رقمی 6 اکای بابو همینجا اکو رقمی 6 میگم اون خداوند 600 ادامو بریم ای مایدون اکای خودودو میگه 6 میگیریم گام نیست اکا اکای خودودو 6 3600 اوشا قدم میزنم میریم دارش او شا قدم بزن شیپارنگو 3600 روبل او میگه میریم شیرونه او میگه یه زنده باشه شیپارنگو هم از تخت شما شیرونه دوست آن باشه که گیر دست دوست در پریشانی در موندگی اکا جان اکنون 800 پاس اکا مرجان اومدگان شیرونه میریم دارشی او میگه شیپارنگو او میگه زنده و سربلند خانه آباد باشین میریم رقمی 5 نشان رقمی 6 همه دا بود بولی شیرونه همه دا بود بولی همه دا پیشنوی زنده و سربلند باشین میریم اکای گرگ رقمی 4 شیپارنگ 2902 300 دیگه دونا میریم رقمی 2 اکای عمر جون 800 پافتین شیرونه او 800 پافت اکای 300 دوش دیگه 500 روبل دیگه دونا شیرونه 500 دیگه رقمی اکای اکمال 2 300 دیگه دونا اکای میریم رقمی 6 اکای حمید اکای حمید نگم اکای حدود 1000 او دونا اکای جون میریم کس میزن 3600 روبل اوشا هیچ خطی که اصلا شیرونه اکای جون بریم اکای اسمو اکای جون بگم تا بریم 500 1000 اکیم 1000 بریم که خوش اکای جون میریم او نستم میکنم شیرونه کس میزن شیرونه اوشا اکای جون دو خط میگه کی میرم شیرونه اکو بریم اکای گوسی بریم میکفون شیرونه نباشه میکفون اکای جون
بریم 6 21 7 12 1 20 2 21 3 10 4 11 5 11 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم آکاجون و 1800 برا 1800 برا شیپالانگو براش رقم 6 رقم 2 من دالشی اکا گرگ چالی که من کردم پرستان دا که پرش کلونه رقمی 6 رقم 2 برا که اکا دامی جب ده اکا گرگ دوارا درون تان شیرنا تاون گهان از خواه کرد افیل ابو کانتا پیشی خوب اکا گرگ دوستان چورا بود رو میریم اکا گرگ رقم 4 اکا دیگه هیچ کنم داشت شیپالانگو آدمو بیرون ای میدان آدمو درون ای میدان برا 1800 شیرنا اکا برا 1800 هیچ کنیسه اکا پاس بکنیم اکا بکشیم برای مخی پاس میکنیم بکشیم اکا جونی ما آدمو پاس اکا جون پاس میکشیم نه اکا خدودو میگه 5 بگی میریم اکا خدودو اکا 5 میریم در شیرنا رقم 173 شیرنا هیچ کنیسه 1800 شیپالانگو 173 اکا برد پاس گاب نیست 173 برای پاس کار میریم هر شرک آدم پاس کار میریم دالشی تموم اکای خدودو شیپان 1800 گرم پاکتیم میره دالشی او شما کدوم مثل شیپالانگو میریم دالشی هم اکثر شون شیرنا زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه مبارک شد لبوگدی دو خالای اعظم ازن اونو دختر بامد رقم 6 نشون بودم 6 نشون و 7 خونه جو بریم اکا بریم ایمدون 1800 برای شیپالانگو هیچ کنم داره که او 1800 برای اکادمی هیچ کنم داره شیپالانگو 1800 برای اکادمی آدمو بریم ای میدان 1800 برای اکادمی بریم دالشی او میگیم شیرنا او میگیم هم اکثر شون شیرنا شش او اکای امون گاره دی شما اکاجون شما اکا زنده و سربلند و خانواباد باشی میرین دالشی شیرنا میرین دالشی او میگیم هیچ کنه در اومد اکای منگره رقم در اومدی 6 نشون رایده میریم 4 5 6 2 4 5 6 2 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 میرین دالشی انا که میرین 3600 جمعی 1800 جمعی نه 6300 او شا کدوم بده شیرنا میریم او میگه شیرنا هم اکثر شون اکادونو زنده و سربلند و خانه آباد باشین اکای خدودو شیرنا 1000 دوم اکادون میریم اکای گیر دو 300 داشتی 500 دیگر داشت شیرنا میریم رقم 5 اکای خدودو 200 دیگر اونا میره اکاو 3600 دو جمعی 1800 جمعی 900 6300 او شا کدوم بده شیرنا
Ana kakadino 2 4 dusmi okey. Okey tu 2 4 بریم. اکای خدودو نماد şey ne? اکای خدودو نماد اکا. O şarkı o şarkı سوسا. کس از اکای منگرانی زنده و شرکای چند خشن اکای ما کمان ما خوان نزدی. اما چه خدودی سلام علیکم پروگرام مداومی. بریم. اکای خدودو نماد بله بریم. رقم 2 10 4 21 5 20 6 11 4 o şamega اکای ama 21 زد. من دارشی. ای پامن اکای رو مخشون اکای رو ببوی. او میگیم. تمام 2000 شد اکای عمر بتن شیرنا. هم اکثر شده زنده و سربلند و خانواده باشین. چه اکای گونه 2 4 دسمی اوکی سگن کو مرین. الو. آبا چه من کامنتر خون مکجون دا بلو هول سگن شی نه. از بگوش کن. اول به خطا. باشم هم اتباره که اکش تو بی جنجون نشم برین. پول آمد دقتی میرم اکای مرد دقتی کی میرم نیست گوش کن. رقم 2 خطی نگاه اکا 2 4 دسمی اوکی 2 4 اکا عمر 6 2 گفتن میریم اکا عمر 2 6 اوکی اکا عمر 2 6 اوکی شده گفته ای میریم تمام گاب نیست اوکی شده 2 6 اوکی بده گاب نیست اکا جون گاب نیست شینا گاب نیست بخشی اکا عمر 2 6 کاگی شه نه رقم 4 دواره میریم دالشی اوکی او گو اکا تو خونه گفت شینا تو میریم دالشی میریم دالشی اکای گل گاو شامل شینا اکای ماری اوکی 2 4 نمیگه اوکی اکا خطی خواهدش نمیدی و خیلی 2000 هم تموم آتا شکرانه که میدیم دارش اکای گل شیپان 526 6300 6800 6700 رو بیلگر اونا بریم بله اکای گل گوش میگه اکای بیلان شیپالان 100 دیگر اونا اکای خدودو شیپالان 100 دیگر اونا اکای اکمال شیپالان 2 او اونا اکای عمر شیپالان 400 دیگر اونا دالشی رقم 5 20 6 رقم 6 11 7 رقم 7 21 1 رقم 1 31 2 رقم 2 10 3 رقم 3 گاب نیست 20 رقم 4 رقم 4 21 بور رقم 1 او شنگا رقم 2 میریم خب اکای مردم گاب نیست برین در سر رقم 2 هم اکثر شما زنده و سربلند و خانواده باشین او شما میگم اکو آدمی که از رو هفته میشن بوزه ارفش شده نه بوزه ارفش هم برین در سر همین اکای گل میگم دلوبوی برام درو میگم رقم من دایش کتم دلوبوی بدرو این بدون که اودام هست پولوبوی برای خطا میره این اکای خدودو میگم دلوبوی برای خطا میره اکای خدودو هستن اکای عمرم هستن همه حاجی میری در سر به جنگ شی فلان گاب تو میگم رقم 2 اکای اگمال تو 300 رو تو 60 رو ختمونه بریم اکای گل شیپالان 6600 اکای بیلان او اکای خدودو شیپالان او اکای اکمال شیپالان 202 2300 اون اکای عمر شیپالان 300 دیگر این درس رقم 2 اکای عمر رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22
رقم 1 к сожалению 22. Вара 300 рубли шерпалангу медонем. Вара 300 рубли шерона мерим. Вара ҷонша рақами 7 рақами 1 мерим. Акаи гӯр рақами 4 мерим. Акай акмал рақами 3 мерим. Шаш пас. Акай худодо рақами 5. Акай рома рақами 6 мерим. گرفتن اوج 6 گرفتن. اکای روما رقم 6. اکای خدودو رقم 5. اکای مصطفی رقم 2 تا دوباره درون. اکای مصطفی نباشه در خدودو بیتشه. گام اکای خدودو جون اگه داخل میشه نه. اگر جواب نتا وارد نمیشه. بود تو خدا بودی پراسوی گونا برن. بریم دوباره موقت رو وارد نمیتونیم. بریم دارشیم. اکای خدودو شیر پلنگ اکای تبکشه نمیریم. Акай ҷалоҷон ба хулқата акай рома насагиак. Акай рома рахтама кешена. Акай рома бубоев. Дама аввал мо ка бубоев кешена да эфирима. Асан баи кампютер макадун ама акай рома насагиак. Мери дарши. Да. Бала акай художон да ахтар кадун рахтама кешена мери дарши. Акам як мери. Тоқа давара ка тоқа давара да води прасо сои дурака. Meni darşi. Akay gır çoru raketa. Akay gır rakam çorofi. 6300. Akay rakam ise akay akmal 2000. Rakam 6 akay roma akay xudodo rakam 5 rakam. Akay roma akay xudodo rakam köşe parango. Meni darşi. O şavakada mezan şerona zinda sarbaland و خاناباد باشین. Акай худудо 1000 парту 600 яна 400 дига шумо мерим. Акай рома ки ҷошра каҷон акай рома мерим. Рома бо бой ба каҷон актар кашенар. Ау мегем. Акай рома пул шумо. Акай худудо хутамоди шена. Мерим. Ҳама да бурд боре 1800 рақам як мерим. Акай рома мад ака. Омад акай худудо пул маге шена хиташ задурум. Акай рома мади рақам як. Тринка шарсе да. Дама рақами 2. 10. 3. 10. 4. 20. 5. 22. 6. 21. 7. 23. Bu raqam yak o şamage hava 23 bize. Mera raqami 4. Ham aqsaq şon şeparango zinda و sarbaland و خاناباد باشین. تو داری خونان مبارک شمین دارشید. او شمین دارشید. اکای باباجان قبول میکنه رقم خورش رقم ادام وقتی شده. دیم اکای جلو داشت. با میرید اکای روما هم اکثر شون. اکای بیلانجان داوودی پراسه پس شده. افکار رقم خورش میرید. اکای بیلانجان پاسورد داوودی پراسه شده. میرید. Акай гӯр 6200. Акай билай пахтора каҷон нестад чивало. Акай худудо шерпаланҷон 300 дига дуна. Акай акмал шерпаланг 3500 дуна. Акай умар 200 дуна мерим. Нестад. Акай бобо ҳаминҷа акай бобо. Мерим.
Akay bobo hamja akajon. Akay bobojon Sharipov hamja akay bobojon Sharipov. بچه نام همون در اینجا بود. رقم خودش رو دانم می‌بینی. Akay akbarjon xushan shenad akajon sabr mekan akajon ochar shena yak mutaq akajon merim. Nesta akay jalod hamja akay jalod. Ha mayli. Akay bobojon shash hamagi akay bobojon. Akay bobo raqami shash hamagi akay bobojon Sharipov raqami shash hamagi akay efra pesh shenad. Nabошад акай ҷалол метемуш. Акай акбарҷон хушон шенад. Акай бобоҷон ин як рақам омад. Акай бобоҷон Шариф рақами шашам мегирӣ? Акай ҷалол ҳамҷа акаҷон. Акай ҷалол. Бо наиса бигӣ. Акай бобо рақами шаш ахир дақиқа кишидан мерим дарши. Акай бобо рақами шаш. Акай ҷалол сиси куш накун кулаш набарес камитем акаҷон мерим. Акай бобо рақита кишена эфи тапеш акай бошад аким ҷои шена рақами як. Як за рақами ду мерим. Мун рақами ду. 11. Акай бобо эфи тапеш кишена рақита кишена рақами 3 22. рақами 4 20. рақами 5 20. 6 12 7 ҳам аксар шуд шуда 30 1 10 бу рақами 7 рақами 1 мере шуда. Акай бобоҷон Шариф рақита мекен шена мере дар шакаро ки ҷоши шена меҷумем. Аву мегем ҳам аксар шуд шена зинда ва сарбаланд хона обод бошем. Ту дар ин хона муборак шавад. Мерем дарши. Авда рақами 1 мере шуда зинда ва сарбаланд шена. Дуст он бошад ки гира дасти дуст дар парешонӣ дар дармонагӣ. Акай рӯз ҳисоб парфумин дар шарафими як. Омад ака сесама илтимом эфи тапеш кишена мерим. Акай гир 600 номер ака. Акай худодо шерпалан 200 дигар номер. Акай акмал 3800 дигар номер мерим. Акай умар шерпалан 100 дигар номер. Акай бобо рақами 6 200 рубли дигар номер. Мерим дарши. рақами 1 21 рақами 2 20 рақами 3 11 рақами 4 20 рақами 5 20 рақами 6 10 рақами 7 11 оша рақами ка 21 замин дарши ба 21 бузан дига мерим дарши. Ау ҳам аксар шуд шена гилада о та кардем кафон та кардем. зинда ва сарбаланд хонаобод боша шена ту дар ин хона мубошем дарши. Акай акмал оша шена. зинда ва сарбаланд хонаобод боша шена ту дар ин хона муборак шавад. Ау мегем мерим. Ау аком як лайки дар шена як лайки чиз ки як лайк чиз ки шал метуна имад бузанем ура. Мере дарши.
بریم. اکای گرگ 6000 اکای بابو 100 اکای خدایلود شیرپلنگ 100 اکای اکمال شیرپلنگ 400 اکای عمر او میریم در شهر رقم 2 رقم 2 21 رقم 3 21 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 بچه 7 20 1 10 21 21 یا بگیریم وارد 200 روبلی میریم اکادمی ما وارد میدونیم 200 روبلی وارد شد رقمی 2 3 4 6 میریم دارشی اکا اکبر رقم یک هفت اکای خدودو شپان 5 اگرین شیرنه میریم دارشی دو نشان اصلی میریم هم اکسام شد شیرنه گلا داو تا کردیم کفان تفان تا کردیم او میگیم اکای اکبر اکای با او 5 اگرین میریم اکای خدودو همجای شیرنه داخلش میتونم خدودو 5 میریم اکای خدودو تا میگیم میریم دارشی اول اکای خدودو ما شیرنه میکشونشتا گره کنده و فروشنه برای کفت شیرنه میریم گیری تان شیرنه سوی بشگیری اکای اکای با اوجا که خدودو سویش نگیری میریم دارشی اکای اکبردو تو رقم خول میتون شیرنه بعد اکای جلوت خود میتونیم بجان شیرنه سامون میکن خجون اوز میشه شیرنه هم اکساق شما اکای اکبردو زنده و شکا او میگه شیرپلاگو او شاه هزار رو خدمه دار میریم رقمی یک دو هفت یک هفت تویست یک هفت شیرپلنگ 4106 خدمه اکادمی فروشی 3700 اکای خدودو 150 به کفون شکر ما برکت شیرنه میریم همه در برد بوری همه در پیش روی او میگه میریم رقمی 3 10 4 23 5 10 6 10 7 20 1 22 2 20 bu raqam 4 raqam o şunu raqam tamam hazır بود بریم دارش اکا گیگ او میگیم اکا خدودو شیرپلنگ رقم که پافتو باشه میبریم دوام میتونیم بوزشه نه او میگیم زنده و سربلند و خانواباد بشه تو در این خونه مبارک شد او میگیم شیرونه هم اکا شک او میریم اکا عمر همینجا اکا عمر چوزا اکا پنبه اکا عمر همینجا اکا خدودو دو همینجا شیرونه میریم دالشی بولش میگیم میریم اکای گرگ شاشن سالم اکا میریم دارشی اکای بابا او اکای خدودو اکای اکمال 3400 اکای عمر پافتور اکا میریم نیستن اول میمیش اکا جون میریم انا اکای جالود همینجا اکای جالود اکای جالود همینجا اکا اکای خدودو نمیده شیرنه پلود او اکای دنیا خشونه یا برادروی وازبین اکای بو میریم اکای جالود همینجا اکای جالود اول میبینیم اینجا زیاد رقم اکای اکمالون سابق شیرنه کنیم تا جون کفاییم شیرنه پلوشون بیو خیلی اکای جالود نیست اکا اکای اکبر جون همینجا اکای اکبر جون بریم اکای اکبر جون عزیزم همینجا اکا
اما اکای خدودو پارسال ما شنیدن 300 دیگه اونو میریم دارشیم. مثلا اکای دنیا اومد اکای دنیا رقم ده اخیر رقم شنیدن میریم. اکای دنیا رقم 2 راکت هم که میریم اکای برا دروی واسه میریم. اکای دنیا رقم 2 من buradan میگم کجا رقم کردن شنیدن رقم 5 اکای خدودو 22 رقم 4 12 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 bu رقم 5 خدودو شد رقم 6 میشه نه اون میگه تمام 6 پافتا باشه که اونجا رقم کشیدن هم اکثر شو شینا زنده و سربلند خونه آباد بشین اون میگه تو در این خونه مبارک شما لبرگدی جا بگه دیلا بگه دیلو میره نه کو میشه هم اکثر شو تو اکا علی جون سلام علیکم شو اکا جو رقم فولاد و شینا صبر میکنه میشه اکا جون صبر میکنه میشه اون میگه میره گلا بوله رضا کس همون نوست نخوش میگه برزا اون وقت داشت چور انا 5000 رقم 6 میشه نه اکای گر 6800 ماشینار میره داشی انا اکای بابو جون شه پا رقم میکنه اکای انا اکای بابو 500 پاس 400 دیگه اونا اکای دو 800 روبل دیگه اونا اکای اکمال شه پلان 300 دیگه اونا اکای دنیا 1000 پاس انا تو 800 روبل دیگه اونا میره داشی اومد 500 اونا کجا میره رقم 6 20 هم اکثر شما شده رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 10 اکای دنیا رقم 2 21 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 33 رقم 5 رقم 5 11 بود رقم 4 رقم 5 میریم اما میگم هم اکثرشون شدن زنده و سربلند خونه آباد باشین توی در این خونه مبارک شد اما میگم میرم اکوی ما هم اکثرشون شد پرنگو گلا دا اوتا کده کفون کفون سر کنیم میریم درشی زنده و سربلند شد ما میریم هم اکثرشون اکو فون دوبرو پجال واد جب تمام و جان کده زمین درشی رقم 4 رقم 5 میریم دلت گرم نیست اکای گرگ 7300 اکای بابو 300 اکای خدودو 700 اکای اکمال 2800 اکای دنیا 700 میره درش رقم 5 رقم 5 شدن 11 رقم 6 20 7 20 1 11 2 20 3 20 4 21 نگو 21 نیست بالا شما 21 11 20 20 اوش هم میگم درس رقمی 5 اون میگیم چی شد برا اکان مردم سیم خود سه خود کارو چی پاس کردن سیم خودشکی پاس کردن جون سیم خودشی دادم دیگه شو نازا پاس کردن جون میری دارچی دلش گرم نیست هم اکثر شما کو اون میگیم گرم نیست اکای گرگ 7800 تویش بخشیش اکای بوجون 200 اکای خدودود 600 اکای اکمال 2500 اکای دنیا 600 میل درش رقمی 5 رقم 5 شده 20 رقم 6 21 رقم 7 31 1
سی دو 22 3 20 4 20 7 و 31 اون رقم بریم و اون میگیم هم اکثرشون شده زنده و سربلند خانواده باشین تو در این خانه مبارک شد و اون میگیم این شیرینه هم اکثر شما دین بری چی بخلی نمی بری بره دارش رقم هم رقم بریم شیرینه اون زنده و سربلند خانواده باشین شیرینه گل در بوله ترکتر تو تشکر میگیم دارشی رقم یک بریم شیرینه بریم اکای گرگ 7,700 اکای بابو 100 اکای خدایدور 500 اکای اکمل 2,800 بریم اکای دنیا 500 میریم درش رقم یک 22 2 20 3 20 4 22 5 30 6 20 7 10 5 و شارگیم با 300 میریم درش رقم 6 و اون میگیم هم اکثرشون شده گل داو تا کردیم کپون از تا کردیم هم اکثرشون اکوی ما فین دوبرو پجال واد و اون میگیم میریم زنده و شکوی ما توتاونین دوستان رو گمنا کنید دوستان مهربانی داشتید تا از رقم 6 تو پاش میکشید نه او نه کنشی پلنگو ما با شما هم نفخریم می داشتید انا کنه وشکر داشت کنیم از اکای خودرو آش شما میگیم شیر نرم می داشتید اکای گر شیر پلنگ 7,600 دیگر دونا اکای بابجان آورد دونا اکای خدایدور 1000 دیگر دونا اکای اکمال شیر پلنگ 2,500 دیگر دونا اکای دنیا شیر پلنگ اکای دنیا شیر پلنگ 400 دیگر دونا می داشتید همه دا برد بولی همه دا پیشوی رقم 6 اکای بابجان 54 رقم فرموش نداشت رقم 6 10 7 12 1 10 2 22 3 20 4 11 5 20 bu رقم دیگه میگم نمیدونه کوش شما من داشتی اکای به وجود پاسون شینا بریم هم اکثرشون شینا زنده و سربلند و خانواده باشین توی در این خانه مبارک شود لبگه پاسور تا اکای به وجود ادمی راکتشش میشه من داشتی او شما اکای دنیا بو غم دل غم جان غم یار غم جان دنیا غم آب روان آب گل حیران دنیا دنیا بریم اکای گرگ 7,500 اکای بور اکای دنیا اکای خدایدور 500 دیگر اکای جون اکای اکمل 200 دیگر اکای دنیا 100 روبل دیگر من داشتیم اکای بو 500 400 دیگر شونا آمد اکای بو جونجا میریم رقم 3 رقم 3 12 4 رقم 4 10 5 رقم 5 20 6 رقم 6 21 7 رقم 7 21 1 رقم 1 10 2 رقم 2 22 او شاگرد رقم 3 bu رقم دارم سادس بالا که خود رو از خود نفرت کنیم ما بریم 1000 نفر گمون شدن من دارشی هم اکثر شون شدن زنده و سربلند و خانواده باشید بریم دارشی او میگه گل در بالای او تراکتور در او کار کنیم گل در بالای افتمان تک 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 تک
زنده و سربلند خانه آبا بکش ببینم. رقم دوزه رقم سمین شوینا زنده و سربلند و شکر من اون میگیم بریم همه کساق شما دیم سیم دو نه من اکای خودو دادم که 500 پارتو شدم وقتی اکای باید بابا جونا تا 500 شدم بریم اکای گرگ 7400 شدم اکای بابا جون شیپران 400 دو شکر 300 دیگه دونم بریم اکای خیلی خودو دادم 900 شدم 900 کجا شد بریم اکای خودو جون 800 دیگه دونم شدم بریم اکای اکمال شیپران انا 1900 دیگه دونم شدم بریم اکای دنیا شیپران 1400 روبل دیگه دونم هم اکثر شو شیپران اون برای داوت حاکم رقم سه که خونده ساکن رقم 3 20 رقم 4 22 5 11 6 12 7 20 1 10 2 21 bu raqam üçün o raqam təmin və biçizlər. Alı məgən şeypalağı ham aksar şo şeylər. Gül da bulut reza kas sayımı nasla xoş mu göz reza. Alı məgən şeylər. Hey zində o şeylər şaşı gəlir. Çorba da barmıyor şanı da raqam təmin. مردم همون میگه میشه تلنگو رفت تمام رقم پای میرین شاشا لیچ میکنه گرد من اکای گرگ شیپلنگ 7900 شینا اکای بابا شیپلنگ 100 اکای خدودو شیپلنگ 700 اکای اکمال شیپلنگ 1600 اکای دنیا شیپلنگ 1300 روبل دیگر بره دارش هم اکساق شما رقمی 5 رقم 5 11 6 رقمی 6 21 7 رقمی 7 31 1 رقمی 1 21 2 رقمی 2 10 3 رقمی 3 20 4 رقمی 4 20 او شما رقمی 7 و 31 زد رقم 5 تو تاش میکنی شد رقم 1 تو تاش میکنی 7 رقم 1 میشکنه هم اکساق شما دیم گل دا بولت رزا رقم 7 موزا رقم 1 کسی کشی کارتا شده برزا خیلی هست میشه اب میگه میاد داشتی یه زینده و سربلند و خانوما رو شدن روی در این خانم و بورا شما جا بگه دیگه میگه میریم حولای از آن زای منوی دکتر دمازا میگه میریم حافظه رقم 1 تو تاش میکنی شروع نار او شاک هده من رقم دون دارش رفت اکای گرگ شیپلنگ 7800 اونا اکای بابا 100 اونا اکای خدودو شیپلنگ 600 کجا اکای اکمال شیپلنگ 1900 اکای دنیا شیپلنگ 1200 من دارش رقمی 1 شیپلنگو 20 رقمی 2 20 3 رقمی 3 شیرینه 11 4 رقمی 4 شیپلنگو 10 5 رقمی 5 شیپلنگو 11 6 رقمی 6 شیپلنگو 20 7 رقمی 7 شیپلنگو 22 او شو رقمی 7 نگو رقمی 1 میریم او میگم هم اکثر شو اکم 1 لایک نزدیم 2 دونه لایک مخداری لایک همینو زیگ میشم بیا برز اکا شانش باشه شانش نیچ بریم دارش او شو اکا اکمالا میگیم اکا بگوته شانش کن بیا برز دلیش گابلی او حافظه رقم اگرین شروع گل داو تا کردیم که فانتفون تا کردیم
بریم. اکای گرگ. یا تو دانه سنگی. دو کنیم اخلاق. 7,700 مشکل بریم. اکای گرگ 7,000 خمی. اکای گرگ خمی چور. 7,700 میریم دارشی. اکای بابو. خمی شاش. اکای 100 اولون. اکای میریم دارشی. اکای اکمال. 3,7 200 دیگه دونم میریم دارشی. 1900 شکر. میریم. اکای خدودول. اکای خدودول اکای 5. اکای خدودول شپرا 500 دیگه 600 شکر میریم دارشی. اکای دنیا اکای 2100 روبل دیگه دونم 1200 شکر. او شاکاده مثلا شیرین میریم دارشی. او میگم اکای یک 20 2 22 3 10 4 22 5 22 6 20 7 سه کارو او شواره در جزیره شبرو والی اکای بابو 1500 نشده که 1500 میریم دارشی. اومد اکای بابو اومد اکای میام بسته کارو با میوشکنی در زد میره دارشی اکای میام که نه آواره میشه باید چند قطی داشت خیلی که ایواره گریخ او شوا میریم. اون اکای خدودول میگم داشت خیلی که ایواره گریخ میریم دارشی. یا دست رو بگیره زیر میگیره زیر ایواره یا بیوه که دومدن هم میگیرش میریم اکای یک همه دا بود باید سپارانگو ها اکساق شمالین گب تمام او جان کرده شده گب تمام از دیگه گب سرمیتون شده نه یه زنده و شکوی من اکای 7,000 اکای یک میریم. اکای گرگ 7,600 شیرین اکای بابو 900 اونکا اکای اکمال 2,500 اونا اکای خدودول 400 اونا اکای دنیا 1000 اونا میریم رقم یک همه در بود بود رقم یک کمیک شویم چیزی بود بسیار رقم دو رقم دو وزنی مده چی 33 رقم سه 10 رقم چور 21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 اکای دنیا او شاشه نمی داشت رقم 3 او میگه شی پالانگو تمام اکجان کارتا علیش گپ تیراکا سخن رکتیم کارتا یک طرف میشینن بریم نه مثل دست داری کارتا شد او میگن شی پالانگو هم اکثر شون زنده و سربلند و خاناباد باشین تو در این خانه مبارک شد میریم دارشی. دوست آن بوشکگی دست دوست در پریشانی و در درماندگی میریم. میریم او رقم 1 2 3 4 5 6 7 8 9 10 همه دا بود بولی شپای نکردیم سخن کنیم فقط سخن کنیم 10 کارتون هم میشه میریم رقم 2 در رقم 3 میشه ها وقت شماریم نکس توی کارتا که ما مختم شدیم دست ما این داشت ها کارتا مونده که چنل کارتا بریم او رقم 2 در رقم 3 میشه زنده و سربالان باشه بریم
Hamma qisqa shuma ko'p sen dobro tajallar yapı. Dızal toyzar khami serafte men dalchi. Aka gül çoru pansa şeyine aka bojon şey falan haşta akajon. Aka akmar şey falan du de sadaka aka xudoydo şey falan se sadakajon. Aka dünya şey falan hadoru pansa diga. Men dal şirine khami se. Khami se 11 4 11 5 aka xudoydo aka 5 30 6 21 7 22 1 22 21 bu raqam o şamga raqam 6 karta to'plash uchun pishti chulqona kam idora bersa. Akay xudodan o'z bergan barvaqt jiyan ham karta olish kerak. Böyle derseniz gündem sarmalarla falan oluşuyor. O şamga men dersen raqami 6. Ağabey megan şöyle ha bak şön şey palago. Zinda و سربلند خانواده داشتن توی داره این خونه مبارک شمگه میری باشه خشی زنده و شکر خداوند جان زنده و شکر اکن خداوند باکو در کانال ما اکو مون بود که چه در کانال توی در کانال هم میتونی کاتیجی دو پیج بزرگ میکنه که باو میگه شده هم اصلا شون شد پرانگو زنده و شمیری زنده و شکر اکن گنا 47,400 دیگر دونا میریم. اکه بوجون شیپاران 700 دیگر دونا میریم. اکه اکمال شیپاران گپ بین خون 2200 و 1900 دیگر دونا میریم. اکه خدودوجون شیپاران 800 دیگر دونا میریم. اکه دنیا 1400 دیگر دونا میریم درسی. مورا. اکه خدودو با می گفتی اروسا زحمت نشه هم نمره مو واتساپ داره در واتساپ یا سلام میرسم سخنیت میگه سیستم نپردون دیگه. بزور میکنه دو بدرو. رقم 6 11 رقم 7 21 رقم 1 12 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 رقم خدادو 20 21 21 21 اینو میخوام بگیریم ایران بگیریم بین شی پالانگو رقم 7 رقم 2 رقم 7 3 4 بالا کامل Ayak verin 7 3 4 بالا کشه بالا رقم 7 3 4 بریم اکادیون بالا بدونیم 200 روبلی اکا رقم 1 بریم اکا رقم 1 اکا خدودو 5 اکا دنیا 2 بریم اکا خدودو 5 اکا دنیا رقم 2 اکا بابا همجا اکا بابا اکا خدودو اگر قبل شرنه و اشکیل خموشی چم اکا بریم یا بریم چه خوش خموش اگر پیش قبلش بگیرم باشه تو بیشتر بگیرم اکا گوجه بیشتر بگیریم این دالچی هم اکسا شون شده زنده و سربالان باشه رقم 7 شده رقم 1 میریم میگه بریم گل در بولای تریزا کس عبارت 200 روبه مو خارتا خیلی 1200 روبه اکثر رو شد بریزا بریم درش رقم 7 اکثر شدی شما شیرنا 1200 او شاک 1000 شیرنا زنده و سربلند و خانواده باشین توی در این خونه مبارک شد رفتیم درش رقم 1 رقم 1 اکای اکمال 1700 شیرنا اکای خدودو جون شپران 600 اکای جون رقم 2 اکای دنیا 1200 اکای بابا جون 500 روبل دیگر رقم 6 من درسی اکای شده جون رقم خورده شیرنا سب مکه میشه رقم 1 1200 شد رقم 1 رقم 1 22
رقمی د رقمی د 20 رقمی 3 رقمی 3 یا بوی بده واسه بوی برای باشه 21 4 رقمی 4 20 5 رقمی 5 10 6 رقمی 6 22 7 رقمی 7 20 شیپالانگو رقمی 1 رقمی 6 برای 300 روبل ای 600 روبل مرحمت اینا برادرو 600 مرحمت برای رقمی 1 رقمی 6 اکای گل جوش 4 شما دوره بریم اکای گل رقمی 4 یک 6 برای حدود 5 شگیر تشینا اکای حدود رقمی 5 بین دالشی رقمی 7 2 3 سوی بوش اکای اکمال 7 شگیر تا بریم اکای اکمال 7 600 برای شیپالانگو 3 پاس اکای دنیا 2 3 بریم اکای دنیا رقمی 2 رقمی 3 اکای دنیا او میشیم تمام شرکتی من دالشی 3600 او شوا گپ تمام دالشی هم اصلا شون نه آن اکای رقمی 1 6 برای یک نشونه ادو بریم او کاش میرم 3600 او رقمی 6 کیا گفت میرم شروع برین شیپالانگو اکادون ما اگه برین شروع کویدا تونه زرال تونه استمیرین دالشی اکای خدای جوجو شیپالانگو خودش 6 او دوستا برین دالشی سه خط 600 که من بگم شروع یاسمی 6 خط میرم 6 شاف یک کوکیه 6 شاف یاسمی اوکی 6 شاف من دالشی او دینا سر بالا و شما برین دالشی یک رفتیم اکای خدای دوجو خط که میرم اکای رقمی 6 7 رفتم بود که میرم شیپالانگو 5 خط که میرم شروع اکای بوجو 5 خط که میرم شروع اکادون هم تارز رفتن دیگه با رقم برین 9 خط نه 6 7 1 5 3 و 4 این خالی برین شروع اوکی اوکی خطی برین رقمی 4 اکای گرگ 6800 برین دالشی رقم 5 اکای خدای دو او میشه شروع 7 اکای اکمال 1100 2 3 او 35 یاسمی اوکی اکای خدای دو 35 یاسمی اوکی اوکی بریم 2 3600 شروع 2 اکای مال سلام علیکم شو اکا دا 3 22 4 یک 2 یاسمی اوکی دو روز اکا خون شروع رقمی 4 22 5 21 6 21 اکای مال شو اکا جون 7 10 1 10 یگان کسا رقمی 3 و رقمی 4 برای 1800 3 و 4 برای بریم کو برای درو که برای رقمی 3 و رقمی 4 میره داش 1800 3 و 4 برای کشوری 3 و 4 همه اکای مالا بفکر خدام من شنو سوسه اکای خدوم 5 میگم بریم اکو خطا که خدودو که داشته رقم 1 2 7 6 سوی بوش
Ака соҳибу рақаму пасро пас меси шерона. Ака бобоҷон медоре шена пас меки шена. Ду пас, варада пас мерим. Варада пас. Ака худодо ҳич канадро шена медоре ака. Дара биги. Ҳич канадро медоре ака худодо. Ду рақам медоре ака ҳич канадро я. پنج دبی تمام اکل خدا اکل شینا میریم 3600 اکل اون میگه میریم اکل 2 5 اگه شینا 1 7 6 خوره هیچ کنه شینا اکل 1 7 6 دوباره 1800 خوره 1 7 6 اکو هاف شش خوله شد پلنگو 1 7 6 تویست او یخشد دو دیسکی کلام پرده دو رقم دوباره هیچ کنه شد بریم او اکو 1 7 6 خوله مشکلی نه رقم 1 7 6 بریم ندارم آدم بریم 3 نشونه های چور بریم 4 5 2 3 4 5 2 1 2 3 4 5 6 7 8 9 بریم ویرگول 6 هزار تا جواب کنیم 3600 جمع 2800 جمع 900 6300 اکن خدودو 5 دو پول دومد یکایی بونگا سخت بده اکن خدودو نو شنار هم اختصاص شنار 6000 تا شو اکن خدودو نو نکجون بله 3 و 2 افتگان اون گام نیست ای 3 و 4 3 و 4 که دمیم 4 11 5 20 2 31 3 22 اوشا رقم 2 اکن خدودو بریم رقم 3 از سالین کارتون من دوازی پراسان جوش دارم بریم اکن خدودو 6300 اوشا بریم دارچی اون میگیم هم اکثر خوش پلنگو زنده و سربلند هم بود زنده و سربلند خونوبو اوشا 6300 بریم رقم 3 بریم که اکن خدودو بچه ریسکوی برد رنگ اکای دیگه در کنار بود میگه اکای او نربینی نمدورا او انکو هیچ کنار دراکل دو رقم درا باخته دو دو رقم او گوته مداگی به سهر جونا بود برو مراف وای برو دراکل او کپای انا با بارو هم پول میشم گنجا هم اکثر شون شونا زنده و سربارا مشمری ریسک کردی بله ریسک کرد من دارش رقم 3 اکای خدودو او شاشینا اکای خدودو کتور ریسکوی شامپانس بیاد بریم اکای گرگ شاشی 700 دیگه دونا اکای بابجان 400 دیگه دونا اکای اکمال شیرپالان 1100 داشتین انا 800 روبل دیگه دونا اکای خدودو شیرپالان 6200 دیگه دونا میری دارشی اکای دنیو رقم 2 پافتور اکای دنیو
یه ساعت دیگه داره بریم داشتی خود تمام مینوس میشه کجا بریم رقم 3 10 رقم 4 او میشیم 21 5 رقم خودروی 10 6 20 7 22 1 10 2 11 bu rakam ya boş yani rakam 1 akay dünyaca rakam کشیدن هم اکثرشون شدن زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شد همون میگه بریم ای زنده و سربلند شکر من زنده و سربلند و خانواباد باشین توی مبارک شد در توی یاد آدم داده که کانت اخر کمه من به یک صدا یه زن دیگه که شوش نفهمه همون میگه بریم شدن akay dünya rakta şud o hazır olan rakacı men darşi evet akay gır şaşsan akay bu sesan akay akmal hazır olsa akay hududun şaşsan akay dünya nıhsan men darşi o taydi yak bisyak دو شرنا 20 3 20 4 20 5 11 6 20 7 21 şepalango اینا بگیریم 11 بگیریم 20 هم بگیریم وارد 300 شepalango یک هفت فرق بریم haydi بریم یک ها وارد شepalango بریم akay akmal 3 44 dünya 2 akay 44 akay dünya rakam 2 akay 6 5 akay بابا akay خودروی جواب میشه akay بابا 6 بریم پاری akay خودروی akay 5 گفت تمام akay خودروی سوخان کشیدن من دالشی زنده و شکر من هم اکثر شیفالنگو گلا داو تا کردن که خون تا کردن گلا بوله ترزا کس تایمون نوت کنه خوش میجوش برزا همون میگه بریم ای نه تون شویم کمی دمه شدن 1800 او شوا میگم بوله هر یک دردی هست بوله هر یک غمی هست بوله هر یک خنده هست بوله هر یک وره هست بینه دارشی کمی دمیریم بریم رقم 3 akay akmal 800 رقم 4 akay 40 6300 رقم 10 akay dünya 600 رقم 6 akay بابا او 5 akay خودروی 5800 ماشینا من دارشی 1800 ماشین رقم 2 رفتیم 2 10 3 22 4 21 5 21 6 11 7 21 1 10 bu rakam 5 بس 1 10 شو akay خودروی شینا او شاشه پاراجون در و شیر و شینا من دالشی تو akay پافتور میشه شیرو نه akay بابا جون شینا پافتور کاملی هم اکثر شون شینا زنده و سربلند خانواباد باشین من از رقم 6 میشه شینا گلا داو تا کردن که خونه سال کردن گل دا بوله ترزا پاس کول نکرد
یا وقتی بودیم خوشحال زنده و سربلند و شکایت هزار رقم دوست کردی. اکی شدی از اکی دنیا صبر کن که شدی. اکی شدی همینجا که. اکی گل. شاشد سر اکی. اکی بابو. شون اکی ما بریم. اکی اکمال. 500. اکی خدودود. 5800 و شکایت 5800 جمعی 1800. 7600 و شکایت 7500 دیگر. بریم دارشی. اکی شدی نیست متر خد اکی دنیا 400 رو دیگه دونم من دارش رقم شما اخذ من دارشی رقم 6 12 7 10 1 10 2 20 3 22 4 22 5 20 اکوام دونیم 300 روی شیپرانگو بارا 3 و 4 بارا کشیره نمیریم بارا که رقمی 3 و رقمی 4 میریم دارشی اکا اکما رقمی اکا هاف اکا دنیا 2 و 6 گابرز اکا خدودو رقمی 5 شیپرانگو کدام میدونم 1800 رو اوش شوا میریم دارش بولش میشه رقمی 3 و رقمی 4 میریم زنده و شکر من هم اقسام کشم شیپرانگو گلا دعوت تا کنه که فوقفون تا کنه من دارشی این مرا باری کی باید بریم او میگه زنده و شکر من هم اقسام شما دیم میرم لابوله رزا که سایمون اصلا خوش میجوش برزا او میگه میریم ای نه کن شده نه هم اقسام شما کنم زنده و سربلند خانه آباد دوشیم میریم دارشی درش نماد او او میگه بریم خودت بندی همیشه دیده من رفتم سرشن چون میشه فلانگو 1860 جمعی ما گپ تموم من دارشی اکی یک رقم یک هفت صد پت شیده میریم اکی دنیا به صد پتکه میریم اکی خدایدو شیپه هم فضا 200 رو دیگه دونه بریم یک کفای کدو دارو 1800 میریم 4 21 5 21 6 20 7 21 1 12 2 10 3 10 21 600 برای شیرنا میریم رقمی 4 5 7 برای میریم براش رقمی 4 5 7 600 برای رقمی 5 میریم اداموی برادر مرحمت اکای دنیا اکای اکمال میریم اکای دنیا رقمی 2 رقمی 6 میریم دارشی یک سه پاس برای گابریز اداموی برین ایمایده اون یک سه برای 600 برای خولیه میگیره شیپرانگو یکم کساسا شیرنا رقم یک سه بگیره او هیچ کنیسا قطعه اکا دنیا بدو شیرنا اکا در رقم دروان شیپرانگو میریم اکا خدودو رقم یک سه خولی مون شیرنا رقمی سه خولی موند میریم در 600 روبلا او میگه میریم او رقمی سه و دامو برای مردم دواره 600 روبلا اوجه وقتی ابی چه که هم علی مریض حاد دوشش کلا میشه او این مهم که ابی نکرد 18 داریم میریم اکوی ما هم اکثر شد شیپرانگو زنده و سربلند خانواده بشیم
Akar Xudodo da fanuşenakta çok makacım beni darşi. Alın megim beni darşi. Çoğu akar pavme şöyle ha maksak şuna değil. Akar dünya rakta mesela akar dünya hazır hafta parta beni darşi. Sana bir giy. Ya böyle sakın vereyim. Seo şarjsal o şarkıları da. Alın megim şöyle ha maksak şuna vereyim. Akar dünya dو şarj. Hazır hafta parta disal müzuli. Hazır 400 میشه میمونه تا 300 روبل دیگر رقم یک سه اکر خدای دو 7200 جان 6000 او میمونه میرین دارش یک سه او شاسه از 600 میرین او اکای خدای دو هم از اکر دنیا میکنه شوینار آی پای میکنه شوینار اکر دنیا میکنه شوینار 3600 شما میرین کفون رقم 5 12 رقم 6 20 7 20 یک 11 دو 22 سه 21 4 10 اکر دنیا او شاشه با 23 اکر او میگه من رقم 3 اکر اکمال پافتور شینا من رقمی تا رقم شینا رقم 2 رقم 3 اکر دنیا او شاشه هم اقصاش شینا زنده و پایباران خانواده باشین تو در این خانه مبارک شود او میگه منی زنده و سلامت خانواده باشین گپ تمام حجبه و جان خدا تا تاونه دوستان رو گناه کنه دوستان مهربان رو گناه کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه خطا رو گناه کنه بریم دارشی ای زنده و سربلند و خانواباد باشین توی در این خانه مبارک شود توی در این خانه مبارک شود بریم دارشی رقمی 2 رقم 3 اکاک مردم اکتا میکنی شیرینان ها اکتا بریم دارشی شیرینان ها اکتا شمالی اکای گرگ شیرپران 6100 گناه کنه بریم دارشی اکای اکمال شیرپران اکای خدای دو شیرپران 5900 دیگر بونا اکای دنیا شیرپران 3600 میشه 3900 انا مدر خط همونش کنیم میشه 3000 اکای اکمال صراف حوض میشه اکای اکمال جون آمد اکای 900 و شیرینان 600 دیگر بونا بریم دارشی هم اقصا شما رقمی 2 میره شیرینان رقمی 3 رقمی 3 11 4 رقمی 4 11 5 رقم 5 22 6 رقم 6 10 7 رقم 7 22 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 22 22 اکو بارا بدون شیفان اکو 5 7 ورکا انا اکی گپ تمام 5 7 ورکا شد 300 ورا بدونیم ورا دو رقم 5 رقم 7 بریم دارشی نه رقم 6 بریم اکای گرگ چور بریم اکای گرگ رقم چور دو سه اکا اکمال جون میگی شینا اکا اکمال یک سه شما میگیرتن بریم اکا اکمال یک سه شما میگیرتن بریم
اکا اکمال رقم یک سه اکا دنیا دو شش بتون بله سر گیری تا اکا انا خدای جان هم رقم گفتم اکا دنیا و رقم دو شش نشد بله دارش 5000 شش هم درم اشیاء 1800 اون زنده و سربلند و خانوار باشین توی در این خونه مبارک شد و انا نمیگه ببین دارشی اون میگه میشه نه اون میگه او اکا حکمتلو سلام علیکم خوشحال اکا جان سوز شما اکا حکمتلو سلامتی و سوز اینجا من هست ایدوی گذشته قطع اکا ایدوی گذشته قطعی میره دارش 1800 اوشتر کده میدنم علیکم سلام اکا حکمتلو جان علیکم سلام خیلی فلان من اکا میرم رقمی 4 اکای گرگ 5800 اکا اکمال او اکای دو شش اکای دنیا 3100 دیگه نیم دارشی اکای دنیا چیزی نرسی شیطان و داری شرکلی اومد که ندوشش نیزدگی شیطان بریم اکم میکن قدم از 1800 گوش شوا هم در بود بوری هم در پیشتایی رقمی ششم میکشم رقمی 6 رقمی 6 10 زنده باشه که حقیقت دو رقمی 7 20 1 21 2 10 3 23 4 20 5 22 او شما رقمی 3 و رقمی 4 و 23 زد اون میگه نمیشه نه هم اکثر شما خیلی ما اون میگه رقمی 4 میرین دارش شما شیطانگو زنده و سربلند و خانوار بشین توی در این خونه مبارک شما میگه بگید دو میرین دارش اون میگه هم اکثر شما خیلی ما سیم دو برو تجال وقت گپ تمام رقمی 3 رقمی 4 تو تاش نکنشه نه بیار لبولای رزا کس سرمون نوز کنه خودشون بهوش برزا ایده اکجان لیچ کن که اکجان لیچ بکنشه نه اکجانای ما شیپالانگانی ما اخیران خون میکشن شیرانه پیریف میکنم اکجانو پشین خونه میخزن ساعت دست شد میکشن اوش بکنه میریم بعد پشین خونی بعد پشین میان جواب داون میتن شیپالانگو 20 منوت پیریف میکنم اکای گل شیپالان 5700 میمونه اکای اکمال شیپالان 1500 میمونه اکای خدودو شیپالان 5800 میمونه اکای دنیا شیپالان 2900 دیگه میمونه چی گفت شیپالانگو نمازخونه میخزن نمازا میخونه شکانسه میخونه شکانسه سر میکنه رقمی 4 11 رقمی 5 31 رقمی 6 11 7 20 1 20 2 11 3 12 bu raqam pa oşa ana akay gırga kay nomuş medunu akay dünya da WhatsApp buna şeyler bir onzan bizden budur akacını ma akay akmazon da WhatsApp da buna bir onzan bizden verin akay kudoydo şey falan da WhatsApp buna sakma kudoydo bir akacın zan bizden bozya devam et şey falan gome akın o da bu konu nomuş falan aşağı yapı var namaz da gülküman kor dolan var kor gülküman namaz da şöyle اولی پرچی در دنیا از نماز باشه فلانگو باید خوره کارگی ما با جواب سوال شو بتیم سوال جواب نماز وزنی بده شه فلانگو سوال جواب با نماز وزنی بده میریم اکای گل 5600 اکای اکمال 1200 اکای خدودو 6300 اکای دنیا 2700 اکای جنوب ما او اکای فراجون شو شینا زنده و شکل فراجون خشون شینا پیلی فیصل انا اکای خدایدو شیپانگو در واتساپ نیز اکای گل خامل اکای اکمالجون بنویس اکای دنیا بنویس شیپانگو میورس که زنگ بزن موجود دوام میتین یه خیزم یا پیلیفچه میکنم اکجون اکای فرهو پیلیف اکجون آدمایی که مثلا گفتم کارتوش نوازی هم مثلا سال 5600 گفتم 6300 bu kartun غیر همین kartun نوازی با قبول دیگه داریم
خدا نگهبان تکلیف بنویسین شی پلنگو میون بوزه دوام میده اکای خدا دو جا خدا بذات لبن نزدیک خدا وابشه یکم مورا بوزه سنا بدون تا اکای دنیا خدا من نیست خدا نگهبان شینا او میگه میریم
ها مقصد شما شیرنا او اکای دنیا همجا شیرنا بریم دارش ها مقصد شما دیم زنده و سربلند خانه آباد باشه اکمه رزه جواجه میشیم و بچه را زنم بزن میریم اکای دنیا رقمی 6 رقمی 2 اکای خدور 2700 کارتا دبوزیای میریم دارشی اکای گر رقمی 4 5 600 کارتا دبوزیای که میریم دارشی ای زنده باش اکای دنیا میریم اکای اکمال 3 1 7 1200 کارتاش دوازی میریم دارشی بکرم چیز بکرم نمیدونم اکای رقمی خورش ما چه زیاد سیل کشفا میکنم چه فهم کنیم بریم هم اکساق شما شیرنا زنده باش اکای جنو قبل از اکجان من برای کار مونده نباشه اکجان انشالله قدر خیلی تو داشته در جا اکجان خوب اکای دنیا همینجا دادم بریم دارش او مگیم کوچه اکای اکمال بدرو شیرینا بریم اکای اکمال بدرو بریم اکای گرگ اکای گرگ او اکای شده رقمی 5 خوله میگیر شا اکای گرگ جا بدرو شیرینا او مگیم تلفن تا گیران مون دا اکای اکای شده رقمی 5 اکای شده رقمی 5 رقمی که میریم دارش هم اومد بری اکای اکمال اومد اکای شده همینجا شیرنا بریم او میگیم اکو اکای اکمال اومد اکای دنیا همینجا اکای شده جون رقمی 5 رقمی که بوده سر بکشه نه هم اکساق شد شد پرنگو زنده و سربلند و خانه آباد باشیم همونطور بخشش که کم ترک دیر کنی شیرنا دیر هم نکدم یا بچه ها فیروز که ما یلا میریم خنده کدی رفتی تو هر جایی نگو میرم رفتی پناهت با خدا میریم اکای شده جون اکثر که بوزه سر میکنه اکای گرگ همینجا اکای گرگ بوزه پیش میبریم میریم اکای شدمون شدی 500 پر 400 دیگه شما میریم دارشی تمام توغره اکای شدی من رنگ و دوفت کش اکای گرگ رنگ و دوفت کن مقصد تلفن نمو که سبون که ما گاواز نمیگیره خیلی تا بالا فهمیدم بیشیدم چی گفت اکا میره اکای شدی اومد اکای جانم تیچه 2 minut پس افراد بوزه سر بکشه نه 2 minut من از 2 دانه سلکه پاردون شده به فیلم خوردم اونا اوزی که بارم میشه او مگه بریم هم اکثر شما شیران زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شد او زنده و سربلند و خانه آباد باشین گذاشت اکای شدی فیت پیش شیران پول دام نگه خجام میرین خیلی بوزه سر بکشه نه همه در بول بوری همه در پیشه و کنیم سوالا کام تنها بوزمون سوس میره برای کی
ولی پیری خیلی سوز میشم. میریم دالچی. هم اکثر شما شده زنده و سربلند و خاناباد باشید. او میریم دالچی. خیلی شاید برمادن اکثر چند بود برای یا هی خیلی شاید برمادن کسی نبوشه پرنگو همینجا اکثر شش میری اکثر شش میری شدن هم اکثر شما شده پرنگو 1800 اوشن کده بزنم 1800 بود بازی فرانسه دوام میشه اکای ششلیچ جواب نیست میریم افراد پیش میکشه نه افراد پیش میکنه خاطر میریم دالچی اکای دنیا 2700 اکای گر 5000 اکای انا اکماجو 1200 اکای شوری 400 میریم دالچی همه دا بود بولی شیر پرنگو همه دا پیشروی میریم رقم 6 10 7 20 رقم 1 شیر پرنگو 22 رقم 2 شیر پرنگو 10 رقم 3 شیر پرنگو 20 رقم 4 11 رقم 5 11 بور رقم 2 آیا رقم 1 او شما رقم 2 میریم اکن اکمالجو او شاشینا هم اکثر شده زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد لبو گدی لو میگه میریم او روح زنده و سربلند خانه آباد باشین هم اکثر شده هم اکثر شده میریم دالچی دوست آن باشد که میره دستی دوست در پریشانی و در درونگی یا عبر زخم دیالی سکه میره دالچی رقم 11 رقم 2 میشه هم اکثر شده زنده دست تو گالو شد دست برف سکی نگو میرم رفتی پناهت بخت و میکن بیمون میریم زنده و شکای ما هم اکثر شده شیپالانگو میریم دالچی بریم بجنگیم اکای دنیا شیپالان 10700 شده 1500 گلونا اکای گل شیپالان 5500 گلونا اکای امیجون اکای اکماجون 1500 گلونا اکای شوری شیپالان 300 گلونا میریم دالچی هم اکثر شده رقمی 2 رقم 2 شیپالانگو 10 3 رقم 3 شیپالانگو 22 4 رقم 4 شیپالانگو 22 5 رقم 5 شیپالانگو 21 6 رقم 6 شیرینه 20 7 رقم 7 شیپالانگو 20 1 رقم 1 شیپالانگو خود کنه اکو برام بدون شیپالانگو رقم 3 و رقم 4 برام بدونیم 500 روبل 300 روبلی بریم برام بدون 300 روبلی براش رقم 3 و رقم 4 بریم سه نشون در رقم 4 بریم 300 برای شیپالانگو سویبو رقمو اکا اکمال اکای 2 6 درو وارده اکا اکمال رقم 1 7 درو وارده میریم اکمال 1 7 اکای دنیا 2 6 میریم اکای شدی را داور نداره رقم 5 اکای شدی افرا پیش نه 5 برای میریم اکای شدی 5 هم اکتا شد شیپالانگو زنده و سربلند خانه آباد بشین تو در این خانه میگیم مبارک شود لبو گدی لو Olay azamazan onu difel bamazan olay en onu difel bamazan onu tatame baran onu takime kaza onu tatame baran onu takime kaza zinde o sarbaladı konu abo olsun bere de arsa kadını var bere de ars boş şey falan o hava saçma ko azora hasta o şa kadına da şerina rafin darshi Akşam çoğu hava da buraya hazır hasta şerina رقم 1 ده اکای رقم 1 7 رقم 1 7 اکای 900 گرم اکای اکمالجون رقم 2 6 اکای 2500 1900 گرم میریم اکای شدی آد نمونه هم اکثر شان شیپالانگو رقمی 4 رقم 4 رقم 4 شیپالانگو 22 5 رقم 5 11 6 رقم 6 20 7 رقم 7 22 1 رقم 1 20 2 رقم 2 3 valid 3 رقم 3 21
Bu rakami 2 arka basayı var از میونه 22 اشخاص رقم 3 میریم. هم اکثر شما شنار زنده و سربلند خانه آباد باشین. توی در این خانه مبارک لبگدی بریم دارشیم خولای غزم اونای دختر بامازا بگیم بریم دارشیم زنده و سربلند و خانه آباد باشین. هم اکثر شما دیم تاوتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان بدون شدن مشکلات ها میکنید کسان رو گم نکنید میریم اکا جنوی ما رقم 2 رقم 3 میریم پاکتور گرم دکه شدی جون رقم کشیدن بریم دارشیم هم اکثر شما دیم این لبگدی بریم اکای دنیا 3500 ماشین‌ها میریم دارشیم 1900 داشتی جمع 1800 1700 1500 اونم اکای گرگ شپران 5400 دیگه اونم میریم دارشیم انا اکای همین شپران اکای همین جون شپران که باش اکا 600 روبل دیگه اونم میریم دارشیم اکای شدی 500 که پافت جون 400 روبل دیگه اونم میریم دارشیم هم اکثر شما رقمی 3 میرم رقمی 3 شدونم 20 رقمی 4 10 انا رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 23 رقمی 1 21 رقمی 2 11 bu رقمی 7 با 23 رقمی 1 میریم اون میگم هم اکثر شما شیپالند و زنده و سربلند و خانواباد باشید توی در این خانه مبارک شود لبگدی اون میگم میریم زنده و شکر ما زنده و شاید همین وقت میریم هم اکثر شما رقمی ما هم اکثر شما میریم دارچی گردیست نار کنشیم هم اکثر شما دیم جانان این هم با پیش دهد درد رو نبیند میگه میریم رقمی 1 اکثر گفتن ای بلین یک گل کشه سر اکای دنیا 3300 اکای گرگ 5300 اکای امیدون 100 اکای شدی شیپان 300 میریم دارشیم 1 11 2 22 3 10 4 22 5 21 6 10 7 20 ستادی برای شفاهنگو رقمی 2 رقمی 4 برای کم بریم اکو ستادی برای 2 و 4 برای جون کم بریم برای کم رقمی 2 رقمی 4 رقمی 3 بریم هم اکثر شما ده برای 2 شفاهنگو ستادی گپ تمام حجبو جان کدوش شده حجبو جان کدوش 1 3 7 برای پاس کرده من دارشی هیچ کنم ده شده نه دونه خبر هم شما کشمگنی اکای شدی نمیدون اکای شدی درو برای رقمی 5 بریم اکای شدی رقمی 5 بریم اکای دنیا شنان در قطعه شدی بریم هم اکثر شما دی نکس باشم بریم اکای شدی هیچ کنان درامه داره شیر نه اکای شدی هیچ کنان درامه داره اکا نه درامه نشته بریم 3 رقم یک گدام پاس کرده یک هفته یک گدام پاس کرده بریم نه باشه با این حرف که دوست کنه رقمی 4 2 بریم رقمی 4 20 رقمی 2 20 با از هم بریم رقمی دیدو
میریم حکم جنگل. دو چور رقمی دو 22 4 21 او شو رقمی دو رقمی سمری همون 600 روی شدش همون میگم هم از سخت شد فلان و زنده و سربلنده اونا عبود بشه این رفتن دارشی دوست آن باشه که گیرد دست دوست در پریشانی و در درماندگی همون میگه بریم رقمی سه هم در بول برا کنیم ما میره داشتی میگم جانو آنی لام با پی ده سر درمی بریم اکای دنیا 3800 اکای گرگ 5200 اکای اگمار 600 اکای شده 200 من دارشی اکای شده 200 گردم من دارش رقمی 3 10 4 22 5 21 6 20 7 20 1 21 2 20 bu raqam ise o'sha raqam ta'minlaydi va u menga ham maqsad shu shuni zinda و سربلند نمی‌تونی سعیم خود اکای شدی جون سعیم خود داکم خود رفت اکای کی زدم اونجا اکای اکمال زد رقم 7 و 20 زد سعیم خود دوباره شد سعیم خود رقم 4 زد من دارچی اما اگه چورون خود میام جو هم مقصد شده از داشته فی خواهد اکجان پلا پارس اکجان ما تو پولی خودم نگرسته کفونگی و در جوتگان که شدی گفتن پول گام میکفون زوم رقم 7 اکم خود رقم 7 و 20 در اکای اگمال زد من دارش پیش برا من دارشی زارچوز پلا خرید دادا اکای دنیا 3600 شینا اکای گل شد پرام 5000 انا 700 یک گرجون میریم اکای اگمال 300 دیگه اکای شدی 100 دیگه سیم سرون خود شد جو میریم اکای شدی جون چون شینا اکای 5 10 دینار برای سا 20 نه فرق دینار برای اکای شدی کدوم سا شینا میریم رقم 7 11 20 یا کجون بیوم تروز دارم افشار خفو میکنم بچه خب من بوزه برام اکرام بچه تو ما برای 12 اکا تو برای 100 رو که طرف فره بکنم 20 مردم دیگه 10 8 7600 دلار یا فره نکردم 21 که من طرف فره میکنم طرف در کسان که کجون بیس پرابلم من خطا کردم میگم دوواینو زبان نکنم کجون 20000 رقم چوپرا مینا پرابلم من رقم 5 4 خود خفو کنم بخش یک بیس کجون پروس همه اکو همون خود دستگیر شو همون قانون میفهمم تا وقت دو که بعدی پیش همه برا بودم گوش کاکا 600 روبل گردونم دارشی اکای شدی 500 که پاس هجون 400 روبل گردونم حالا که 400 گوش کاکا ها رقمی چند بزنم دیگه کاکا رقمی 3 شدنا 20 رقمی 4 10 5 11 بودای 6 20 بودای 7 23 1
21 بعدی شرک حجم اینا بعدی 23 شرک ورق حجم با چیکار کنم اکای شدی بره دارشی اکای شدی با چیکار کنم چک خیلی رو که با خیلی سکرین کنم بره دارشی خیلی پرابلم خیلی اکای شدی وقت میبره اکای دوانی وقت بول بگی بویدان شما یاد بگی شینا بره دارشی اصلا با 14 اصلا پام بریم اکا همینجا آدمو 6000 دارن 4000 دارن ما اکا همون من او فرید نمیکنم تا اکا 500 میپردم تا فرید کنم بره دارشی اکای دنیا من تقریبا 3400 روبل دیگر اکای گرگ من 6200 روبل دیگر اکای میجون اکای اکمال او اکای شدی او من دارشی اکای شدی دیدی اکای جون اکای راستا سلام علیکم شما اکا 11 5 رقم 6 10 رقم اکای راستا شما اکا جون 21 رقم 1 21 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 bu رقم 2 شاکر اصلا شوشنا رقم 2 و 23 من اکای شدی پاسور اکا مگه میرم نه اکا جون ما زنده و اکای انا شدی پاسور اکای اصلا اکای اکمال پاسور شرینا من دالشی پاسور تا اکای اکمال اکای شرینا بریم زنده و سربلند خانواباد و کشوره بیان لبوله ترکتر من دالشی رقم 3 بریم اکای اکمال اکای شدی پاسور اکای شدی پاسور باشه رقم پاس کنیم این دالشی اکای دنیا و شیپران 3900 دیگر دون اکا من دالشی اکای گل 6100 روبل دیگر دون من دالشی اکای همین اکای شدی اکای شدی پاس اکا جون من دالشی پاس شدی خواهد اکای شدی جو خدا بگمون از او روید کمال بودی که شینا بریم رقم 5 خوله شیپرانگو اکای اصلا رقم 5 بتون بزرگ که شینا او هم اکساق شما نکجانیم هم اکساق شما زنده و سربلند خانواباد و بریم اکای اکمال اکتا میکنی تمام 6 خوله شیرنا اکجان رقم 6 خوله همه دونه بگیریم شیپرانگو اکجان ما رقم 6 مون خوله شیرنا او 6 مون زن خوله شیرنا رقم 6 خوله اکجان ما بریم او اکجان اکای اکمال اکتا میکنی رقم 6 خوله هم اکساق شما اکجانو اکجان ما هم اکساق شما اکای اکمال اکتا میکنیم انا ببین اکای اکمال بشینا اکای وقت فادر خیلی خنده میشه تو گاش نشد رویا بیت بریم اکای اکمال شیپران 600 پاسور خط پیدا کو
اکه 5 10 که جون 6 خوریم میخوای پلان که میکنم پاتی boy meşhide boşun, ne meşhide boşun, onun ne şovu var ha. Au. Kapı ne oldu kakak bacım? Benim akora kangi boşum var ama rakam şaş horoz polise rakam nemadan vereyim. Au. Ne yapmadı kakak bacım, ne yapmadı şeyine? Au. Kakak bana ne yapmadı, çek kakak bacım. سه رقم در kakak bacım, ya rakam şu şeyine bugün kaponca. سه رقم خیلی رقم şaş horoz şeyine. Benim akacım ben dön rakam geniş şey falan. Yok kakak bacım pırıl ne yapmadı şeyine. Ya bu duru bin şakacım. Kakak bacım pırıl ne yapmadı şeyine. Meri akacını akay bak akay akbacını gibi kaçı pırtına şey na yine aka akıl dışarı işte şu neyiz ahire olan nısa pafedeka ve parti akacını paka akbacını bu bir okuyacağım coşar mümkün apra dil şeyse bir çıkış okuyacağım ben darçı au akay nasıl rakam şaş kola şeyden mi geçecekeceğim hiç yapşın vardı yok coşdan bari peri benim ayak şunu silken apartman kinşlemeşe tamam Asya şaş akay rakam ekmeği rakam akay akma rakam tamam benim akay akmacı rakam ekmeği şeyden
اکا اکمال پول داشته نه. اکا اکمال جان بچه‌ها پول داشته نه همین خلاق بوره من چون خود نمیشه شده نمیریم. میریم. tamam اکا جان گام نیست. آمد اکا جان آمد شده نه. اکا پول داشته پلا میریم. میریم اکا جانو. به پارت بوده دامو تو شده نه. اولی نمید اکا جان میاد پارت بوش میاد شده نه. او اکا اکمال جان شده که جوشید اکا جان بریم خود دیگه. همس اکا. بیاسیم که پارت ما که. بریم چو. این پیریف میگه که پیریف مردم نگیرزن. نگیرن دیگه جو. هم بگن کو. درست که کماتی از کماتا. نماز هم وقت خوندن اکا تا کنن اکا نیست. برای پلیاران. میریم. زن چکک مجبور روی نخواهید شیرنانه شیپارن. تو روی میگه دانو پولت بگرم میگذاره که جون دشمن بیستی تا میدونم. نباشه که مجبور شیرپارن جون در اکانت سخت بگو نیست که جون ما واسه بگین رقمو خوله اکل برین سیلکو پارتو دوام دو بگیرن شام. اکل راسته رقمش شخصا شب 500 پاره 400 دور میریم. ها نمیدونم خواهد جون چیکار کشیده. پیش خیلی وقت هوا پارت شد نه. اگر نشون پاس کنه خود تکا. خیلی گو تو دا اون پارتام یک میگذاره اون تکا. اوز دا اون سمرا سیلکا پالیس خسام دوره. گاوز اکاک مال گاوز شده. اکاک واجد خودم بچون است. اکاک واجد خودش شده زنده و شکر میدیم. گاوز اکاک مال گاوز شده زنده و شکر زور آمد. نری داکا.
بدرویم اکجانویمون کافون نوشا چیه که کنه که اگمال سر خمون خوله های نه که اگمال چون خمش شی نار اکجان چون خمش در کن نگه آدمی چون میدونه اکه اگه مردم قبل دهنه شی نار مامدون خیلی کنه بودینگاری کانالی ممکنه سن شی نار ممکنه اکه گرگان چون خم خوله شی نار چون خم بیام بچه جان کاکا گرگان کو تکلان شی نار بچه جان کنش تو بی وارو دا خوله منی مخوز جد اول میشه یا بدران میشه شی نار نه خاک کم خیلی نشون میشه یا بشام میشه مو ای توی سه رقم شش adon سه رقم خوله چهار رقم ای سه رقم تویست سه رقم شده بدون مکانیون رقم بگیریم مکانیون سیلکا پدیس که شده دارشون در تلفن شده کامنتشون را خوندم یه سیلکا پدیس که هستن مکانیون بدون رقم بگیریم شیره و اینا مکانیون بدون رقم بگیریم جانانه بهار شده سوکی می آی لب گلدانه اکهای معلوم هوا گرمه هم الان در بیم بکر کنیم روزه بارون نگاه کنیم اکهای در نگاه اکهجان بده رقم بگیریم شیرین شیر پرنگو بده رقم بگیریم اکهجان بده رقم بگیریم شیرین گفتی گه با اما چو بزرگی یه خون گرفته شونسته اکهان بده رقم بگیریم شیرین شیر اکه زیق نشد بازه همه بیویا جانان بگ با دهانش بیا پیش زیقم شد او اکه گرجان بیا شیرین یا میشه اکه گرجان دو ساعت شد اصلا معلوم کردن در بریم همین بیسپورش بودینگاری کانالی ما این بودینگاری کانال کردن با یا بکنم شام بدرویان با میبینم که گرش میجنگیم
Die вообще переживай как гырк. Akay gırk hiç komik şeyine. Telefon yakın bir ona. No olmadı ki baz o boçava. No olmadı ki baz o boçava. Come دون رقم که شوی پلنگو رقم یک سه اف خولی یای. میرم اکو رقم یک هفت سه خونه شوی نای. اوه. راسته تا سه هم بگیرم. رقمی یک دخوره. یک هفت. اکرخم در ساختمان کار میکنم دارم. نه خودم شیف. بهتره نکنی ما. ساعت توی دکا. Koro glan normalne yok haka. Au. Sayın glan kol boşa solu tuğla kameri. بچه مردیم که جوشیدن او ولی من ده سوال هم خیلی بی خیلی بخیر از مشامش مشا شلونه او میگه من داریم اکادونو یعنی نه آن پیش های فیلک شن ده خود دام درمادن نگاه کنی خیلی کدام هم شما خفا بلمن اگه حرکتونه آی خفا بلمن اگر که تو نهایی اگر که شما نداری خفا بلما او میگه شما او میگیم زنده و سربلند خانه آباد بشیم
اکو مدروی شیرنا اکو رقم گیر مدروی رقم میگه شیر فلانگو بریم او مرد میکرسی که پارته بخدو او زمین یک از گرگ یا تاج اما یک گرگه رقم گم بگیر یک رقم یک هفته بگی یا رقم یک خاتون بوز کدام میگیرم تو بچه در مدن اوه میگم اوکی اکا گرگه رقم یک هفت کدام شما گیشه نه رقم یک هفت هفت تمام یک اخر بریم بریم جنگی میشه بریم همه در بود بریم پیش روی میریم اکا جنو اکای دنیا من همین رقم خیلی دارم صدر اکای گرگ 6000 مملکه جون اکای شدی هستن اکای روسیه رقمی 6 رقمی 3 گریسای میریم 300 اونا اکای گرگ 4 هفت اختار میریم یک گریسیم یک همه دمور دوری رقمی 3 22 4 11 5 20 6 11 7 12 1 10 2 10 bu رقم 3 o شامل رقم 4 اکر رسته او شامگی ها اکثر شما شدن زنده و سربالام اکوی رقمگی باشم با همه رو داریم رقم میگه شیپالنگو او ها اکثر شما کجا سیم دوبرو پجال ای زنده و سربالند و سنابود و که تو داری خونه و بورک شود او نه رقم 4 اکای دنیا شیپالند 3700 اکای گرگ 5800 رقم 3 انا اکای رسیه 6700 نه دالشی رقم 4 22 5 20 6 10 7 10 1 22 2 20 3 21 والا رقم یک رقمی 4 نشون پرمرین میره کو والا بدون شیپالنگو والا شه رقم یک رقمی 4 نه دارشی 4 نشون پرمرین میره اکو پاس میرسه بوزه بباره شیرنا پاسر بریم بله هر شما کشون اکای گرگ هفت اکتر میدون میریم دارشی اکای گرگ رقمی هفت اکای تویلان میبورم اکای خوشبخت ببین شما اکای بیا اکای رقمی خود بوزه که کجا میریم یک چور بالا کرده بود
هفت اکای گرگ درما راسته رقم سه دروان بریم اکای دنیا دو شش دروان بریم پنج مو خلیمون شش مو تویش اکای گرگ هفت اکای راسته رقم سه اکای دنیا دو و پنج شش خلیمون رقم شش دوباره سه سالگرد خلیمون اکای خوشبخت اکای اباک رقم شش اکای اباک جان اختر که میره داشی اکای رقم خلی داره نبودی پراتو بگیرم همه بود تو پوشه ما همه شخص کنیم اکای اباک سه سال پارتوشه اکای خوشبخت اکای خلی بود نبودی پراتوشه 1800 اوشو اکای اباک دختم تو شینا همه شخص شو پلنگو گپ تمام اکای پام میریم اکای پولی خالی جام نشه خاکی شبا نه پارتوشه خاگو 100,000 پارتو بیما برات تو بکوکی یا اکای 100,000 پارتو میلیون تریکا بودی 100,000 دعوت دیل نزنا بریم اکای گرگ شیپالان 5500 دیگه اونا اکای راستی رقم 3400 دیگه اونا رقم 5 اکای شدمون اکای 2 5 اکای دنیا 3100 دیگه اونا اینی می نمره خاکم همین نمره اخما o چه درو اکای 100 اپارت کنیم موجگاه پوینمون چیزا بگو بریم دیگه توی اکای اباک رقم 6 راکت هم کشینا اینی می نمره 921 386 با نام جوردان نمی خدمت جامعه فامیلا و بعد دوید اوش اسلام بریم اوش دیم در زمان اکرم صدقه مردک بر پرتون 100 تا کاغذ را بکنی وزورا چاکا موی سنتیا بردا اکای باسمت شما شینا مردک بر موی سنتیا بردا اولوی سنتیا بردا بریم اکای باسمت شما اکای رقمی خوری دوری شیر پلنگو بسید رقم تو اکای خوش مردم مردک بریم با والله اکا قسم نمره تلفن صورت پراتو پاس کمارو میکنم ویدیو ویز خطی گازا رقم 5 بره دارشی رقم 5 20 6 20 7 گاب نیست 20 اکای باسمت صاحب کنم میتونیم اکای بحران شما دیم 3 کرور 1 2 20 3 20 4 11 او شما رقم یک خدمه میگوید دارش رقمی 2 بو میگه رقم یک نمیزه بزن تو اکای ابوبکر رقم یک دوازده پراسوی خوله میگیری شاکا جون بریم اول اکای بحرانجو اوز شاکا جون اکای خوشبخت رقم تو موضوع که شینا اکای خوشبخت رقم تو موضوع که شینا دور داریم همون گاب نیست اکای خوشبخت همجا اکای خوشبخت tamam arkaya bakın çok cevabınız. Yakın arkaya bakın sen. Arkaya basma çarkam ya kime girer ka. Ya gelme bu. Ya gelme bu. Ya gahiş kanam da kacım beri. Arkaya basma çarkam ya kime girer ka. Nilüfer Abdurrahmanovic şansın kartı. Sadurulu ya kameri. Arkaya dünya duvarını sadurulu kacım beri. Arkaya gırk. Nilüfer sadece açtık kacım beri. Arkaya basma çarkam ya kime giri. Arkaya gır şey falan 5300 دیگه دونه kameri. اکای راستی شیپران 200 دیگه دونه بریم رقم 1 رقم 1 خولک میگه شونا او چانو شتا بعد اکای خوشبخت نگه جون اکای بحرو میریم اکای باسماج رقم 1 اکاجو را کتاب که میریم یا اکای خوشبخت صف گفتم خبر ما دیگه سوق دیگه نمیشه بریم اکای بحرو خولش اکای خوشبخت نشد داخل شیناس ای قول بسکو بله اکای باسماج رقم 1 اکتا شینا اکای گرگ رقم 7 تا پاس میکنه اکای بحران متریو بوزو میکنه شیرنا اکای بحران میکنه چه اگ نیلو فرمون میره 7 پاس اکای بحران 7 تا میگیره اکای گرگ میره 5400 دیگه میریم اکای بحران 7 میریم
Akay Bahrom رقمی 7. Akay Basmaj Akay Bahrom روی میکنیم بوزه میکفون شیرون هم اکساق شما دیم میستیم همین نیلوفر رقم kanal ganda bir süre büyümüş ha bozu mikna. Kanalı kitabı. Nilüfer buna önceydi. Akay Basmaj Akay Bahrom اکساق میکنیم بوزه سر میکنیم شیر پرانگو. میریم هم اکساق شما شیرون زنده و سربالان موشی Akay خوشبخشون شوخی کردن دیوان پلانا پارتی بچه بیود در اینجا بوزی که او میری درش Akay Bahrom Akay Basmaj میپرتیم کی پارتو شد Akay Basmaj Akay پارتو افسر دیگه شما میری درشی زنده و شکر هم اکساق شما دیم اول نده Akay Bahrom جون Akay Basmaj شما دکا آن Akay Bahrom جون پول دمان میموند پساد Akay Basmaj 800 پارت 700 گل اونا میریم همه در برد بوله همه در پیش رقمی 2 رقمی 2 12 3 21 4 20 5 10 6 21 7 Akay Bahrom 20 1 Akay Basmaj 21 21 میگیریم 21 وارد صادروی رقمی 3 6 1 ورکا اکو 200 ورا شیپانگو ورکا رقمی 3 6 1 من 200 ورا من دوریم رقمی گرگ Akay چور من دوریم میریم Akay گرگ رقمی 4 میریم Akay دنیا رقمی 2 میریم تو از بری من رقمی 7 و 5 در 200 شیرونه Akay Bahrom نداشت شیر falan جواب تکا میریم Akay Bahrom 7 رو آرده میریم Akay Bahrom رو آرده دو پنم خوب ای بله دو پنجه دو پنج میریم درشی فراموش کردم اخدو میریم هم درو من 1200 شواد او میگه هم اکساق شواد کدوم 1200 شواد کدوم داشت فرانگو گپ تمام حجو جان کدوم رقمی سه نشون رقمی 4 میریم میره زنده و شکر من هم اکساق شواد فرانگو جلا دا تا کرده کفون از هر کنیم میریم درشی رقمی 4 میریم Akay گرگ رقمی 4 5200 Akay دنیا 2 5 2400 گدون 2500 Akay Bahrom او میره درش همه در بود بوله 1200 شیرونه رقمی 4 11 5 10 6 21 7 Akay Bahrom 12 اجدود 1 21 2 31 3 10 bu رقمی 2 رقمی 3 میریم با 31 برمیونش کنیم 12 اما میگه میریم هم اکساق شده پاری چی میبری میره دیار شکریم هم اکساق شده اما میگه میریم زنده و سربلند خاناباد باشه این شبه نه او گل در بوله ترکتر تو میدونیم اکجانون را Akay Bahrom پاختر شیرنه Akay Bahrom شیرنه پاختر کجون جمنت
tamam. Arkaya bağırın sağ parkta hemen dalşı. همیشه بله خاک دنیا جا دو پنج خاک جا اوشو چارشه نه بریم خاک دنیا 2500 شکجون 3500 مکجون بریم دارشی خاک گرگ شیپرنگ 5100 دیگه دونا خاک رسیه شیپرنگ اود میمونه خاک باسما 600 دیگه خاک بحرون رقمی 700 دیگه دونا 3 10 4 20 5 11 6 11 tamam 7 22 1 21 2 10 bu رقم یا اوش رقم یک میریم اکور برن ما که رقم 3 و 6 مون خوری شد میریم در اکر از سلام شما شما زنده و شکا میریم او رقم 3 و 6 خوری شد نه ها اکثر شما اکور زنده و سربند و خنابال و شد 3 و 6 مون خوری مون شد نه اکر وانتر سه گام نیست میریم دارشی 6 هم خسنگ شد نه رقم 7 رقم یک میریم اکای دنیا 300 ماشینه اکای گرگ شیپرنگ 5000 اصل گفتی گپو اکای رسیا شیپرنگ شون اکجون ما اکای باسما 400 دیگه دو اکجون اکای بحرون شیپرنگ 600 دیگه 100 کسازا بریم یا اکای باسما 12 2 10 3 21 4 10 5 11 6 21 7 21 21 21 21 رقمی 3 6 7 ورقم 200 روی شپنگو 3 6 7 مثلا ورقم 200 داریم ورق رقمی 3 6 7 بریم داشت رقمی 4 ورق داریم 200 شیرونه اکر دنیا رقمی 2 رقمی 5 اکر گرگ رقمی 4 بریم باسماج رقم 1 1200 اوش رقم 3 رقم شما شنا هم وقتا شون شیپرنگو زنده و سربلند و خاناباد و تو در این خونه مبارشا بریم دارشی او میگه میری هم اکثر شنا کنیم всем добро пожаловать всем добро пожаловать بریم دارشی هم اکثر شنا دیم او رقمی 4 میریم دو 5 اکای دنیا 2 900 اکای گرگ 4 800 رقم 1 اکای بحرون رقم 1 اکای باسماج 200 میریم همه در بود بوی شیپرنگا رقم 4 میریم رقم 4 20 5 10 6 30 7 22 1 21 2 22 3 10 ای 3 کارو او شارتر باسماج میون سی مشکستی رقمشو میون شکست شینا میریم آبا چه 3 کارو خزدی او شارتر میریم دارشی او هم اکثر خون شیپران سی پاجاک اونما دادا او میگه میریم هری بکنم رقمی 6 بزن میریم او
سعیدی بازی نکنی برگرده اکا رقم 6 خوله مردم برن ای میدان مردم برن ای میدان رقم 2 مرحمه رقم 6 خوله میریم ای رقم 4 اوش شامل مکتیا رقم 2 هم که رقم 2 مرحمه رقم 6 خوله میریم اکای دنیا شیپالنگ میمونه تا جون 2700 دیگر شیرین اکای گر 4 700 دیگر اکای بسمت شیپالنگ 200 دیگر دونا اکای بحروم 500 دیگر نمی دالشی 4 20 5 11 6 اخماق 22 7 20 1 11 2 20 3 22 رقم 6 سه ورکا میره وکوی بر ادرس فیصدی مرحمت ورا رقم 6 رقم 3 ورکا 6 شد ای هفت میریم اکای گرگ رقم 4 автоматиай اکای دنیا 2 5 автоматиай میریم اکای دنیا 2 5 رقم 1 7 اکای بحروم 7 اکای بسمت جا کمده شینات اونجا اکای بسمت 3 یک رقم روشا میریم او ها وقتا شما رقم 7 میریم 1800 اکای بسمت درو بار شینه بولگا بنازه کتاگاه بوشا آنجا یک کنایسگی دو فتا نفهمه سنتیمه دارشی او ها وقتا شما شینه کاس 1800 شما میریم اکای بسمت یک کمده شینه بسمت چی؟ بسمت چی؟ این بسمت چی؟ بسمت چی رقم یک کمده شینه میریم شای شده رقم 7 اکای بسمت چی یک کمده شینه ای اکا جانو دکو اکای بسمت چی جواب تکا بعد تا کشمیرین دارچی اکای بسمت چی اگه یک دکا گرمت میریم رقمی اکای بسمت جواب جای بچه اکای جواب تی اکای گرگ رقمی 4 1 4100 اکا جواب میریم اکای دنیا 2 5 200 دنیا اکای بحروم 200 گل دارشی هم دا بور با اکای گرگ رقم 1 اختار شده رقم 1 4 اختار 7 20 1 21 2 10 3 20 4 21 20 5 22 6 20 bu raqam paka ba 20 zalını darşi o şu raqam paka dünya ve gibi darşi ham aksa şu şeyler akay botman hamle şeyler var çok ne kovoz mundu da tefazına bakdı au mege ham aksa şu şey falan o gla da o paka kafa kare دوست آن با شکلی دست روز در پریشانی و در درماندگی یعنی دارچی بچه ما اونجا سلام جو خوبه او بچه ما اونجا اکر بچه تی دایی جنه سکینا اکجون رقم کولی رقم 6 خوله میگی اکجون نه اکر بچه ما اونجا رقم 6 خوله بتون اکجون رقم 5006 میریم اکر 6 خوله میگی شکا اکر دنیو او
رکت هم که بچه ما اینجا اکا جون رکت هم که رقم شخصی اکا دنیا 2000 سال داشتی 3700 دیگه دونا یعنی دارشی اکا گرگ 4000 اکا باسماج باسماجی 1000 اکا بحرم 100 اکا بچه ما اینجا رکت شنر بری دارش هم اکساق شون شنر زنده و سلامه باشه که جنم اون مگه میریم میرم رقم 6 20 7 20 1 20 2 21 3 12 4 20 5 11 برو بو رقم 2 اکر روشن ما 21 ایسه میریم هم اکساق شون شنر زنده و سربلند خانابود باشین اون مگه میریم هم اکساق شون شنر ای زنده و سربلند باشه که من اون مگه میریم هم اکساق شون دین گل از آل سر کردیم کفون سر کردیم تا اکر بچه من جاییم اومد 300 پاور شنر بریم دارشی بریم رقم 3 اکای دنیا 400 اکای گرگ 3900 بچه من اینجا 200 ماشینار اکای بحرم باسماج 800 اکای بحرم او بریم دارشی هم اکساق شون شنر زنده و سربلند خاناباد باشین میریم رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 6 20 7 10 1 10 2 22 رقم 1 رقم 3 و رقم 2 برک هست 309 همه 3 و 2 برک رقم 4 میشه پلنگو 3 نشون دو 3 و 2 برک هست پلنگو میره 300 روبلی اکای گل خیلی جوش داری میریم رقم 1 7 6 5 سوی بوش جواب میتونی سوی بو رقم او اکای بحرم اکای بچه ما اینجا میریم اکای رقم 5 اکای دنیا رقم 5 بریم رقم 6 پاس میکنه کدوم رقم 1 اکای باسماج رقم 1 7 شیر پلنگو بچه ما جواب تو شنه پاس بکشیم شا اکا رقم 1 7 6 خوره شیر پلنگو 1 7 6 دواره خوری بونی سر میریم فرهاد شو اکا فرهاد 85 میره شاکر بچه باشه میشه میریم داشتی 6 اندرو ما شیرونه رقم 6 اندرو ما میریم اکای بچه ما رقم 6 1 7 خوریمون اکای فرهاد 7 تگیف هم میریم 1 خوریمون اکای فرهاد 300 رو نپرسن شیرونه من داشتی هم اکساق شما دین اکای فرهاد زارت 300 روبلی شیرونه 300 نپرسیم هم اکساق شما زنده و سربلند خاناباد باشیم اون مگه میریم اکای فرهاد میان اون تکمه دام بده دیگه جمعه شیرونه را 18 رو کم بچه ما بوزی شپش بریم اکای گیر یک دیگه نیست 1800 اکای فرهاد جان اکمه که من داشتیم هم اکساق شما زنده و سربلند خاناباد باشیم توی در این خانه مبارک شما من داشتیم رقم 4 1800 شما کدام بزنم
رقمی 3 و 2 برای که رقم 2 و 4 درو اکای 4 یکا 4 یکا درو اکای گرگ 3300 دیگر اکای دنیا 3800 دیگر میریم دارشی اکای بس بچه من آوش دیم میریم اکای فرهاد رقمی 7 400 پاس 300 گردم اکای میریم دارشی سال دیگر اکای فرهاد میمونه میریم همه در برد بریم همه در پیشتای کدام از 1800 باشه اکای فرهاد اومدی او بیا اکای فرهاد نه پشت پرتو اکای فرهاد 6 7 میگه 500 میریم اکای فرهاد میگه 6 7 500 میریم اکای فرهاد اومدی شیده افیر پیش اکا اکای فرهاد جواب تمیره کفانی رقمی 4 اوکی 6 7 اوکی اوکی میریم رقمی 4 22 5 21 6 20 7 20 1 20 2 10 3 20 دو رقمی 4 اکای گرگ او شاشنه رقم 5 میریم او میگم اکای گرگ هم اکساق شو شپارنگ و حسین دو پس اکای فرهاد رقم شبتون بزرگ میکنی اکای بچه من اونجا شاشنه زنده و تمام شد خجوم من دارشی اکای فرهاد شاشه بزرگ میکنی شپارنگ نوزی پرسوی اکای دونو هم اکساق شما ده ها تمام شد که اکای من دارشی زنده و سربلند و خانواده بشه او میگم میریم اکای هم اکساق شما ده یک لایکی رو زیر میکنیم میریم با پیش مطلبه با پیش میگم میریم دارشی زیده و شمیریم من اکی میریم اکای دنیا 3600 اونا اکای گرگ 3300 و شکر جون میشه 5100 4 5000 او نونکا میریم دارش او شواب میریم اکای بچه من اینجا بروم اکای فرهاد رقم 6 100 دوری او میشه اکای میریم دارشی اکای بسمت شیپران 600 روی دیگر اونا اکای بحرون شیپران پافتور رقمی 7 میریم دارشی رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 21 22 اکای صفحه خون خوش آمدی 11 4 10 22 برام داریم 300 روبل شیپارنگو میریم آمدم اکای فرهاد 400 رو نشان پریلو کردی 400 گذاری میریم اکای فرهاد 400 داری رقمی 72 برای کرد برام داریم شیپارنگو برای کرد رقمی 7 رقمی 2 4 اکای گرگانه اکای گرگ رقمی 4 میریم اکای فرهاد میدو شینا اکای فرهاد 6 درواره میریم اکای فرهاد رقمی 6 صفحه بونو شما 4 بر دخترک اصلینه سزا بله 300 روبلی اکای فرهاد درو واردم اکای دنیا میدو شینا رقم 1 3 سوی بوش بعد خلاص اینا میخ خالی مون صفحه کلیف میریم 1 3 خلاص پلنگو 1 3 اکای باسپاش نیست اکای دنیا 5 درواره میریم اکای دنیا 5 300 بله صفحه خون 300 1 3 خالی مون شرینا اکای علی رقم 3 میریم علی رقم 3 یک خالی مون پلنگو می داشی اکو بسه ادامه رقمگیر باشه بادی رقمگیر
صافیاخون رقم یک اخیدود میریم دارشی راکت میتین اکا علی بودا بودی فراسو رقم سه بودو کی شینا بازی کن هفت مونا میریم دارشی او میگه می صافیاخون کیاره کام بیرون دو میشه دختری نام دوری تو یعنی دختری میریم دارشی زنده باشن کوی ما واسه شده گل لابوله تراکتور میگه تراکتور تر 1800 او شاک کدام در شرینا اکای علی راکت میکنیم اکای صافیاخون و صافیاخون در کانال گاندا بیشتر میبینیم دو سپانسر میکنه همونجا میره دارشی ای بلا هفت مرحله رقم یک بینیم آمد اکا 400 دیگه دو شینا اکای فرهاد 400 دیگه دو من میریم اکای رقمی 4 اکای گرگ 4700 اکا اکای فرهاد درجه 400 شو چون پارتو اکا اکای فرهاد 500 میلیون شینا میریم دارشی رقم 5 اکای دنیا 3300 میلیون میریم دارشی اکای علی و اکای صافیاخون اول میبینید دختر جون میبینید اکای بحثا هیچ کارتو نبود دوباره دادن 600 رو بدون شده صافیاخون آمده صافیاخون پول دوماندن میریم صافیاخون رقم یک پول دومند اکای علیف که جوشید اکای علیف هم پولش اومد میریم دارشی 1800 شوا یک پا میگه میریم 500 روبلی یک پا میگه 500 میریم جواب تیم دختر کرد دختر بچه که معلومه جوابش نیست فلانگو میریم اکای بحثا که جدا شده بوزی تا پیش نمیرسی آمد اکای علیف اومد رقم یک اکای دنیا صافیاخون دنیا اوکی گفته یعنی رقم 5 روش دنیا اوکی گفته علیف اومد اگه میگه خون رقم صافیا او شاید کدام داشته پلنگو 1800 بود گلا داو تا کنه رقم یک صافیا که شونش ساعت رقم یک 21 رقم 2 20 رقم 3 32 رقم 4 21 5 11 6 31 7 30 bu رقمی 3 اکر او شامگه با 32 زمین داشت رقمی 4 میره بودی پراسود اکر علی رقمی 7 دوازی پراسود میگیره اکر هم اکثر شد شیرین از زنده و سربلند خانواده‌اش او شامگه اکر علیفا میره دارشی تا ها فرسه اکر میریم هفتو صافیاخون یک سویب داده بودی پراسود دوستان صبر میکنی خولیش هم میتونه اکر اوز یک دوازی پراسود ادام دورم ادام سویش نمیجه خولیش ها او شدوی ساجای یکم ادام خطی میره دارشی هم اکثر شد اکر او زنده و سربلند و خانواده‌اش میره دارشی صافیاخون رو خدا نمیشین بازی دوام دارم میره دارشی حالا که میریم اکای دنیا رقمی 2 رقم 5 2 5 اکا 3100 دیگه دونه شینا میریم اکای گرگ شیپا رقمی 4 اکا 4600 دیگه دونه میریم دارشی اکای فرهاد رقمی 6 400 دیگه دونه میریم دارشی اکای باسماچ رقمی 3 و رقمی 1 شیپا 400 دیگه دونه میریم دارشی اکای الیف رقمی 7 1700 روبل دیگه دونه میریم دارشی همه دا بود بوری همه پیشنوی میریم دارشی هزار انا بازی پراسوی اوش هم میگیم رقمی 4 رقمی 4 شوی پلنگو 30 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7
11 رقم 1 21 رقم 2 23 رقم 3 10 شیر پلنگو بو رقم 4 او شامی میرم رقم 5 او میرم شیرین هم اقصاق شمارید یک لایکی رو زیر میکنید یک لایکی گناه داد که شما اون لایک رو نموندید برین دارشید زنده باشه شیرین هم اقصاق شمارید دوست اون باشه که گیر دست دو دل 8 لایک شد زنده باشه شما ما زنده باشیم هم اقصاق شمارید لایک زدید زنده باشی همین صفحه خان یک سوال کرد سوال من جواب تمی جان است من سوال بود همین که نستور دختری و پروژه باگه و سایت دیگه دختری دومگی مقصد اکانت نمیخواد 4000 پام بریم او چی هم اخی هم نوشتگی پتی هم دختر می تو بریم نه دخترم دخترم اگجون شد اکی دنیا 2900 دیگر دونا اکی گر 5100 دیگر دونا رقم میشه اکی فرهود 300 دیگر دونا اکی بسمان شیپران 200 دیگر دونا اکی علی شیپران 1600 دیگر دونا اکی رقم 5 استخر 22 5 مرتبه که اکی جوش رقم 6 21 رقم 7 10 رقم 1 اوه 22 ادامه دختر میسین میگو رقم 2 20 رقم 3 10 دختر 3 رقم 4 10 میرم اکو بالا مدار 5 1 ورق هست 300 مرحمه اکجلش همیشه نه اوزی پاتل ادوکاتی چی خطو من پرسیسی رقم 5 رقم 1 ورق هم میرم دارشی رقم 6 میرم اکی فرهود 6 اکی گر رقم 4 سمیدو رقم میرم اکی فرهود 6 اکی گر رقم 4 اکی بسمج رقم 3 از زیلیونی بزرگ زیلیونی طرفی اشان شانسون دابا نه هنگا پرسیم دویا بریم اکالی رقم زنگیر مخو بارامی اکی باسماز رقم 3 اکی دنیا رقم 2 رقم 6 میره شیرنا نگم زنگیر سخت زنگیر شگیم زنگیر میره دخته نمیو میریم هم اقصاق شما دیم یعنی بچه ها از اماره اگه اونجا مقام میکنی زیگه نشن میریم هم اقصاق شما دیم خیلی که اخی اگه اون روز انا تاجیکستان میریم اخی نزدیک هستم برای نزدیکی رفتنه میگیم و بریم ارکشی بینیم تو اخی دختر تاجیکستان رو توش خالی هست دوستی کنه بگیم دوستی بعد یک دیگر با صلح پیدا شود میریم 1800 اوشتا شده نه همون جلو من بگیمش استغفرالله اکی فرهود اومشی اکی گرگ از زبان برزه 5100 4800 مونا میریم رقمی 7 اکی الف 1300 دیگر مونا رقمی 3 اکی بسمت شیرپران 100 پرتوی رقمی 2 اکی دنیا 2600 دیگر مونا میریم دارشی این یاد دیگه میخواد اکلان گام اکی گرگ اکی دیگه داشته تموم میریم فقط اجوا میز که زنم میگیدم میریم کس بده اون شما 1800 رو بود اکی فرهوج کارتا کسی دیگه دوباره لیزم شینا میریم رقم 6 22 7 10 1 21 2 21 3 10 4 20 5 22 900 برا همین بگم اگه آدم دلگرده دور نشه اگه 200,000 خرج بریم زام میگیریم هر خیلی آدم اکجوبی و این میریم چطور بگو معلوم چی جوی فهمدار واسه او پدرکل گفت من خیلی چطور نفهمیدم چطوری چی باشه چولی اکا علیف 7 همه دوره بریم وارش رقم 6 رقم 5 اکا علیف رقم 7 صفحه خو من مردم که تو چطور میگی
بریم. اکای گیر رقمی 4 شما دورم. اکای گیر رقمی 4. بریم. 2 1 2 3 soy boş. 1 2 3 1 3 pas gab نیست. 1 2 3 خوری مداوره نه سربلا ای میمون شی. ای نگوی تریاز کم اگر روز تا گستر دو ای زما. بریم شی پالانگو رقم 1 2 3 خوری ای. هیچ کانادو ما 1 2 3 داشته نه. هیچ کانادو 3 از 2 تا اوشا کانادو مثلا 6 شده 7 بریم. اوخا که فرهاد 3 از 2 تا هزاری برو شیدن. هزاری برو 3 از 2 تا دیگه شیدن. Tamam Safiye teni novratını servisini ene servisini seta şaşa ya salon katı gol süreci kuma Safiye ku se duru da zaten bütün uzekin akış bir kadını veri şaş pa pansarı okey usta akay Farhod pansarı mı yok hazırı şeyna Adin dvar tuni kholimon hazır rubli pansarı keşid akay dünya hazır mı okey hazır yok pansarı değil Ya 2 3 4 5 6 7 ya 2 4 4 4 4 Ya 2 3 4 5 6 7 8 mali aksimi gavli say akami haf akay ali şey falan çorsa diye toy çorsa diye ona akay gır şey falan se hazır ne sa diye ona ve yasmi ki boşa o şarkıda mesela se hazır sa ve sefer khot izleyiniz çes benim rakami haf haf akali 22 4 da 5 22 6 20 paydan merim ana سازو 400 mı 1600 vara 1600 vara şehirler merim varajon şuda 1600 vara rakami hafta rakami 5 1600 ku akay gir cevap teme dur akajon akay gir me 4 ame dur da kansa akay gir rakami 4 merim rakami 6 یگان کاسه رقمش ده 1600 گه شده ادامه بریم میدون رقمش همین صفحه خون بگی اوخی این خپلا بالا بوجا جمع کنی شاش هایش کنم گه رقم 4 مناگش کنم بریم اکادون رقم شاش هایش کنم گه 10600 روبلی زن شکر گل خوش نخم شاشگی اکای دنیا گفتاری شاشگی گب نیست بریم دارسی یا نمون دتا رو بگوی دلا کانس بدن او شما او آنها داستان دیگه بدی او شما کدوم بدن çat hovara evet همه دا برد بوری شی پلانگو همه دا برد بوری همه دا پیش روی بریم دالشی 4 خط کمی میگن خمی 4 بریم 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 5 9 gav نیست 5 9 5 6 5 ey akay dünya 5 میگیره که ای شاشایو نی tamam اگر akay dünya savaşı şey falan hazır میمونه şeyna 2600 داشتی akay gırg 3900 akay داشتی 3900 minus 1600
2300 دیگر اوناکا 2300 وی ایگرشون 3200 جمعی 1600 جمعی 800 5800 4 و 7 یاسمی اوکی میگه 4 و 7 اوکی گفتای دیگه هیچ کنم میشه پلنگو نرم میکفم رقم 4 و 7 اوکی بودم میریم اکای دنیا اگه رقم تا خوبه خاطر رقم 4 شیرنا اکای دنیا اگه رقم تا باید نفشه پلنگو اکای دنیا نره بگو میکفم شیرنا 1600 یک 1600 رقم 4 خاطر رقم 5800 میری اکای گرد ها تو میرایی گوش وقتی بگی چه تو برای اکای گرد خاطر رقم 5 میری اوکی گفتم میرم میکفم کدوم از اوشا رقم 4 اکای دنیا رقم 5 خاطر رقم 4 افتاگر کن امریکا کا 1600 تویست 1600 افتاگر میری درش رقم 4 همه در بود باری همه در پیشتری کدوم از اوشا شیرنا حاجی شون شیرنا رقم 4 رقم 4 بله 4 و 1600 10 5 21 6 20 7 22 او شما میگم رقم 7 تا با 22 زد همون میگه من اصلا کارتون میام ها رقم 1 میریم 7 1 هم رفتگن حضوری دیگه میریم هم اکثر شدیم اکای حجیک شون شیرنا خودی خوبه کجا سلامتی و تو 5 هم نه 5600 و 4600 که علی بو شاشینا ازور شد اکای گرگ میتیم هم اکثر شون شد پلنگو زنده و سربلند و خانوابا بشیم هم اکای دنیا پافتای دقیقا 2 5 اکای شینا میریم دارشیم اول اکای حجیو صبر کنم شاشینا حجیو که اگم دو سه میتر صبر شد پلنگو بریم اکای دنیا 800 دیگر اون اکای گرگ 10300 شد 3200 دیگر اون میریم اکای فرهود 200 ای اکای فرهود پیش این برای بون دا برای درم آدم دیگر کجا آش دیگر کجا نو اکای فرهود پافتور اکا اکای فرهود 400 پافت دیماف کنم 300 دیگر اون اکای بسماج 3 و 1 اکای بسماج پافتور اکا جون میریم اکای بسماج پافتور اکا علی انا 4600 میشه 5000 4900 دیگر اون شینا 400 داشتی اکای یوسف بختیار خوشون اکا جون تمام اکای هجوم اکای هجوم رقم 1 کدامش میگیری شیرنا هجوم رقم 1 کدامش میگیری اکا میری اکای بختیار جوان داشت شون اکا جون میری اکای یوسف بختیار خوشون اکا شیرنا میری صافیا خون اکا گیسا بعد همین کنشه پلنگو بعد همین کویا صافیا خون کیت بعد همین کار رقم یک بعد همین کوچ میشه شی پلنگو رقم 1 10 بعد همین کن رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 حاجی ها 5 22 میریم 6 آمد اکا جون 12 میریم 7 31 او شما میگه داشت رقم 1 خوب نشد خیلی انا اکای حاجی سه خیلی یک صفحه خون میریم صفحه خون یک گیت یا موچ دادم چی صفحه خون اکا پیش تو دو اکا جون حاجی
یا با کامنتر بلو کمو رو بیان کنیم من بریم او یک قدی بالا درآمده بود یک گیتار سه هم نگیره که حاجی جون رقم سه اشی نه حاجی حاجی رقم سه و خینا که جون یک سه فولیا بریم اوکی صافیه رقم یک رقم کنیم حاجی رقم سه بریم دارچی بورسا مال اکای بختالو گپ شما کجا بریم 2-5 گپ نیست صافیه خون رقم که بتاجون بریم دارچی اکای امروز شما شینا بریم اکای دنیا شیپالند 600 دیگر دونا اکای گرگ 3100 دیگر دونا اکای فرهود شیپالند 300 نمونه بریم اکای علیف شیپالند 5400 نمونه بریم صافیه خون رقم یک صافیه خون رقم یک رقم بکنیم حاجی رقم سه حاجی رقم سه رقم بکنیم دارشی بله کجا گپتا که سوجون گپتا شینا گپتا چیزی که تگی مامو خوب بکا خوب مامو تو شیر تمام کجا صافیه خون رقم بکنیم اکای سوجون اکای حاجی رقم بکنیم اکای امروز شون شیر پلنگو هم اکساف شون شیرونار تمام کجا تمام گپتا که سوجون گپتا هم اکساف شون شیر پلنگو زنده و سربلند و خونه آباد دوشین توی در این خونه برا شد حاجی سرش ته برا پله پارتی بازی کنیم اکای حاجی سرش ته برا ما اون بدون که راکت کنه اکای صافیه خو راکت کنه اکای حاجی جون راکت شیدا سر ته برا میانه ته کو همین زور کامنت ده مثلا اکو راکت شیدا میریم رقم یک صافیه خو که خنم بود خنم شگی دا میریم رقم 2 22 رقم 3 11 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 22 وقتی اومدن صفیه برای چه وارد میجا یعنی قطعی تو باید تو قطعی همین گاز نمیتونی تمام تو دکتر قطعی گازه باشه قطعی گاز نمیتونی بخی گفتم یا دکتر برو که هم دوگانه شده بخی رقم 3 میریم وارا که رقمی 2 رقمی 4 میدونه وارا میدونه شیپالانگو 300 وارا کجونو اکای فرهود 6 میریم اکای فرهود 6 میریم کجونو احمد بازی که شیران این چاکای حاجی وارا شیران بدرو 200 پاوی 100 دست ما دوری میریم وارا 300 اکای علی رقمی 7 میریم اکای علی رقمی 7 میریم داشی نه گاب نیست رقم 1 5 صافیه ما دو وارا 5 اکای دنیا بدرو اکای دنیا 5 میریم بکنم نشورا توغرا میریم انا اکای دنیا رقم 5 میریم داشی صافیه رقم 1 دوارا بدروی نه درو میریم رقم 1 3 فولیمون میریم تمام این اکای یوسف یک سمتیم نه یک سه اکای یوسف تای بابا میریم اکای یوسف رقم 1 سه تمون همه اکای یوسف بگیره رقم 3 نه اکای حاجی سالس اکای حاجی همه ما که شفاعت کامنتر جزیره کنیم بوزی بریم یوسف به پارتون میریم دارشی نام زبر اسم او کارتا خودم نامی خودم اکای بختیار 600 پارتشه نه میره دارشی راوز اکای یوسف رقم 1 سگی که بوز میکنه اکو احمد شیپالانگو کار چیز بگم دو نشون از میریم
اکای فرهاد اومشن شیرنار اکای علیف شیر پلند 5100 نمونه اکا رقمی 5 اکای دنیا 300 دیگر نمونه اکای بختیاریون که رقمی اکسی پارت شیرنار بریم چی هست صفیه خواهم بفریده گیرتموش تو رقم یک بازی میکنی صفیه با رقم یک بازی میکنی پنج تقدم 5 جیب پول ندارم اولی کنه پارتن 5 میلیون توقعات هی اکای جو خواهی پارت میگیم اوجی رقمی 3 اکای در جون بریم رقم تبی گبرازان بریم مر پارت 200 اکای علی رقم یک کبوتون تکا اکای علی رقم یک کبوتون بکفون شیرنار دنیا یک اکای علی یک اکای اساس هم وارای شیپران بتون بوزا بکفون شیرنار تمام اکای علی 4800 گل بریم کس بزن اوشن شیپران رقم 3 1800 رقم 3 22 رقم 4 20 5 20 6 21 7 22 1 11 2 10 نفسندی برای رقمی 2 رقمی 7 برای کن بریم 2 و 7 برای کن شیرون کوه برای درو برای کن رقمی 2 رقمی 7 بریم اکای گرگ اکای دنیا اکای فرهاد 3 و 7 افتوی 3 و 7 بریم 3 و 7 برای کمه دو شیرون اکای گرگ مدر شیرون هیچ با اکای گرگ نباشه باید هر چون بکشو تقسیم کنید اکو باید هر چون بکشو رقم تقسیم کنید شیرون اکای گرگ اکو میگه بود درون منامه گفتگن تو خیش نباشه میگه نه بود درون شا دایخالی بارو اکای گرگ 4 برای میگه بریم گرگ رقمی 4 1 2 6 5 دنیا رقمی 2 دنیا رقمی 2 بریم 1 6 5 1 6 5 خولیم و اکوی بریم مردم 1 6 5 دواره 900 روبلا خولی هست کسی ناشه 100 سلمون درشی 1 6 5 خولیم و دواره 900 روبلا بریم او یا آدم یا برویا ها مقصد شما دیم پارت میشه که فرود پارت زد اگر کمی روز میکنه نداره برگو وقت پارت میشه که فرود میره درسی رابرت او اکای یوسو جون اکای یوسو اوکی اکای فرود جون پارت شیرنار بریم لابا اکای یوسو شاشه گیرتان 1 5 1 5 اکای یوسو رقم 1 5 1 5 1 5 مونش 5 گیر تمام پارت 5 خدمت میریم پارت میکفون شا اکای علی رقم گیرتان شیفالانگو میریم انا اکای فرهاد رقمی 6
علی رقم 1. یوسف رقم 5. لکن اخوان که شیرپلنگو بیس پارت همون خیلی که دو بچه ها پارت هم حتی جکسون اخوان نکن شیرپلنگو سچنگ گفتی گپو گاندگی سرش برا وکو اخوان نکن شیرنا این پارت هم بودی اخوان چیزی حرام او چی نرفت گناه بوله گناه میگین پیش همه چیز دیگره ما چند خون اکای دنیا خود 600 پارت شیر نختم اکای دنیا 600 پارت اکای فاهم پارت اکای یوسف پارت میریم سرش برا ای بوزینگر گوش کن این نقطه بوزینگر در کانال رفنسا آمد اکای بختیو این بوزینگر ببرا گاندا و چیز رای بوی بتاکو این بند من لبوی گامی که فقط اکای بختیو رو مگه نسا اکا اومدگی I think of probably کنگی میریم میکشیم کارت بده 5400 او شوا گرم از گرم از تلفن خوب گپ شما بگین گپ شما اکا یوزیدون گپ شینا همین احمق من تو گپ گنده بسازم تمام شد تمام اکای فرهاد جوشو اکای فرهاد اکای دنیا این اکای دنیا در پیش رو میکنم تجربه کاروش پلنگو سه نشون داد خطی ها باید چور میریم او شاشره نه 5400 رو بلمین درسی اکای گرگ رقم 4 اکای گرگ رقم 4 او میگم اکای 3100 دور میمونه اکا 3100 مینوسی 100 برین درسی 2200 دیگر 2200 برین درسی رقم 2 اکای دنیا 600 پافتی او میشیم برین درسی رقم 6 اکای فرهاد رقم 1 اکای علی 4800 دور 3900 دیگر دونه برین درسی اکای یوسف او شینا برین درسی اکای انا فرهاد رقم شینا که جوش اکا انا اکای فرهاد رقم که بکفونی او شما کدوم مزشه پرانگو 5400 او اکای فرهاد که جوش اکا اکای فرهاد ما تو نفهمی شینا تو گفتم اکای 700 دور شینا 400 دور پافتا گنی خوشا спасибо صفیه خان نیامد اکای فرهاد پول نیامد بازی کنیش بخدا او پول نیامد اکا یونو پول شیرنا اکای فرهاد پول نیامد اکا کی
او همین پول نمید آخه اکای یوسف بچه فاکای فاروز دیگه ما که وقت درست بریم الو او همیش نگذشت شو خاکا بچه همیشه بگذارم او نمید اوخی اکای امروز خودی بخی شیران سلامتی حضور واتساپ ابنایی کردن شیران هم سبشون داره شکر برونش خونداد تمام اکا جون بریم میکفون شیران نه کس مثلا او شب 5400 رقم 4 رفتن درشی 5400 او شب شیران نه خب اکا بود دردری بوزاکا میرم اکا 5400 او شب کدوم میزنه گلنده او تاکن کفون که ساکن میریم اکا یوسف میکفون شیران نه میریم رقم 4 10 5 اکای یوسف رقم 5 اکای یوسف 10 6 22 7 21 1 22 2 11 3 20 شفاگو 6 1 برکر 6 1 برکر برکر 2700 رقم 7 میریم برای 2700 میریم 6 1 برکر برکر رقم 6 رقم 1 اکای گرگ 4 میریم اکای گرگ رقم 4 درو آورده میریم دالشی میریم اکای برای درو هسته که اکای دنیا 5 درو آورده میریم اکای دنیا رقم 5 رقمی 723 723 اکای حجی دوازی پراسو پاسو باشه که رکتا بکن شیدنش توی بزرگ ما نشه بادیوارا بریم 723 شرمه که شیدن بریم هیچ کنگه هم بکشم اکاو بریم 723 نمیگیرم اکای یوسف 2700 دوسته میگیره اکا دو هزار و هفتصدی بریم هم اکثر شون شیرنا سه خولیای 2700 اکا نه اکا فعال کارت دواره اکا ای بچه همین مارا عدل چکا میکنم ای بچه بودی تا بعد امکتا چکا میکنم امکتا ساعت برا وقت امکتا اکا امرون 2700 رقم سیاه میگیره اکا 2700 4 و 5 رو مدگی های میریم هیچ که ندروم میکشم میکشم تلنگو 2700 2700 رو شیپلنگو 2700 رو بول اکا جواب تیم بود ندرم کدوم نکشم بخدا بسیار بعد وقت گریف پلی اکای وجدان میکنم پلیش میکنیم اکای دینو پلی اختاج نداریم آخه چون پلی اپارتمان هم میکنم جا کنش بیسته آخه اکای دنیا 2700 پارتویم 2700 به پارتون تمام اکای یوسف پارت میکشم شروع نار میریم
акои минимали 2 минут ждат мекунам, ака 4:50 дияй. 4:54 дар набия одамое ки ҳам пулошон ҳастан ма мекашам. Акаи дунё ракета мекунем, акаи Юсуф 5400 партои ака. Мерим 1-7 моҳ холӣ омад рахти партои. Мерим ако хинигу хон пулотан парто мекашем чиёна. Гап нест. 7 та ҳич канадро акаи Юсуф мегам ма медонам, ака 2 минут ждат мекунам акая. Акаи дунё ракета мекунем 12700 шей на. Акаи гирд пул дорад дасти ма. Гирд 2200 дорад. Акаи гирд 500 дигар парто шей на. Акаи гирд 500 дигар парто хам мерим. Мерим. Ана акаи Фарҳод апул пара дунё омад мерим дар шикарда база ошташ паланго дамобаем. Ами ок шумо мекашум. Як 4 5 6 як 4 5 6 як 4 5 6 як 2 3 4 5 6 7 8 9 гавра акаи гур куҷа акаи дунё ошна акаи гур 500 парои бир шума бу шер паранго 5400 ҷами 2700 ҷами 1400 мерим нехним 1000 ошна када мезанам ҳич хатиш канара метахон шер паранго рақам як не какая Сафияхон 100 парти гӯш манам хурди майли сухан кун Сафияхон сухан кун кафон рафтем рақам як 11 рақами 4 10 5 10 6 10 11 зад 11 11 10 10 10 ошавака мехиним ҳазор акаи алиев мерем далчи ана коз рақамо хола ҷобаҷо то мекунем шерпаланго оша мехиним ҳазор акаи мерем тамом Сафияхон як dabozib класса рафтан акаи Россия узмес акаи Имрон ҳамҷа акаи Имрон Россия рақами 6 бутун ака оҳо лич гап нест берем акаи дунё 25 пафтор ака акаи гирд пафтори по одамое ки пафторлоги пафтор мерем акаи алиев рақами 7 3900 ҷараш габрой ку на 1500 ҷами 3900 13400 13300 рубл мон ака ош чава мерем тамом гап нест ихе ки боша 13300 минуси 1500 11700 ака карта dabozӣ 11700 мерем далши ҳоли бесе 25 паска ако акаи гирд ракета мекунад акаи гирд рақами 4 ракета мекунад акаҷо мерем далши рақами акаи Сафияхона мерем акаи алло гирифтум ака пули худам ага нестам 900 як кабора минус мекунам ака мерем акаи гирд мемата акаи ананун ака пули неомада мегум акаҷон
زنگ بزن کنه خب بگو اگه وظیفت میشه همین رو میخوادش 20 بچه‌مون 1500 باشه 500 بمونه کارت دوازیار میریم داشی بله 6 همه 500 گرم کارت دوازیار دور واقعا فرهاد رقم 6 500 دیگه بله خیلی خوب دو 6 دو میریم اکای گل براکت هم میکنیم میریم داشی کیکمون حاجی نستای اکای یوسف اکای گل پافتای 500 شمرسیدم 400 رو bilgiler buna. Neyin dalsi? Yaki Aka Rasafi آخه من خد دورا کنو دا پشم عدی نه سگه پا ما اتای کنه از من عدی دیشنبه ختونم یا که دوارد چه لیچ شدین چه پاس میکنی من داشتی اکای راسیا رقم دو میریم راسیا رقم دو میریم اکای راسیا رقم میکنی اکای دنیا شما شیرین اکای پاسکا که هم گیرتی سر اکای اکبر رقم سه میگیری اکای اکبر اکای اکبر جون عزیزو رقم 3 و 5 خورده اکای اکبر رقم 3 میری اکای اکبر رقم 3 راکت اکای راسیا رقم اکبر اکای راسیا پارت و 400 دیگه شما اکای اکبر جون رقم میکنی میریم علی رقم 5 میریم اکای علی رقم 5 11600 رقم میریم داشتی اکای علی 5 هاف اکای جون 11600 اکای گرگ رقم 4 شیپران 400 اکای فرهود 500 اکای راسیا 400 اکای اکبر رکتا میریم داشتی او شش اختا که فرهود میریم صافیا دام واتساپ میاد نسیکو دختر جون میریم صافیا دا واتساپ من نمیاد اینو میتگم چی اکا اکبر اختا میکنیم ها بگم دا واتساپ اینو میتونم هیچ نمیاد کو نه سلام اومد نه علیک دما او یک گل سروی که من نمره خمارا که من نمره وای خدم نیست اون شای ابن نیست روخی نیست میریم اکا اکبر جون اکتا کشه نه من کافه بخده بوزیمون دیر برفتن اکا اکبر 700 پارتا دینا بخده برای 25000 قدر بودگی نبودم اکا اکبر 600 دیگه دونا همین خیلی بود اکا گرد دینا بگم برای 25000 خدر نرفت میریم رقمی 2 21 رقمی 3 20 4 11 5 12 6 20 7 10 یک خاکی خنک 20 یکی 20 هم باید نیستن bu rakam düşür ve bilgisayar za o şamı pravila ben bilgisayar koyuyorum. Rakam sevmiyorum. Hamla vur boyu şeyler ha var saç falan şey falan o zinde o sabana o şey. Ha koy rakam gibi boşa marhama bakıyor rakam yer bu kolita şu. Merin dal şey. Ha bak saç şuna rakam o zinde o sabana da konu bol şey. Rakam üzere o şamı adamı bir merdiven rakam ya polis rakam görüş mesela. پافتور او سفیه مو پافتور گرم نیست پافتور
تمام رکت هم میتونید دختر جون. اکای علی 11449 میلیون درشی. اکای گرگ 300 دیگر دونه میلیون درش. اکای فرهود 400 دیگر دونه میلیون درش. رسیا 100 دیگر دونه میلیون درش. اکای اکبرجون شیپان 500 دیگر دونه میلیون درشی. رقم 3 20 4 11 5 22 6 12 7 11 یک نظر پاس میکنیم 20 2 حوارستان بود رقم 5 اوش رقم 6 میلیون 5 بود. اکای علی اکای دختران پاس کنیم خیلی خبری کردی به رقم 1. اکو رقم 1 خوله شید پلنگو میلیون درشی. رقم 1 خوله اکو شیرون رقم 1 اون خولی چمون. اکثر شد شیرون زنده و سربلند و خاناباد بشین توی در این خانه و بورا شمین درشید. لب بگردی میگیم آدمای بیرون مردم رقم 1 هیچ کنه میگیره. رقم 6 میریم. بگم یک کس میگیره یک کس میگیره نزد لد دبان در بیایی اکه اکبر یک نزد استفیه خونه زد. اکه اکبر رقم 1 تگر نیست. اکه علی شیر پلنگ 11800. اکه گرگ 200 دیگر. اکه فرهود 300 دیگر. اکه رسیه 800. اکه اکبر رقم 1 300 رو دیگر نونم من دالشی. رقم 6 20 رقم 7 22 رقم اکه اکبر جون 10 رقم 2 32 3 10 رقم 4 20 رقم 5 21 bu رقم 2 شما من درس رقم 3 هم اکثر شما شیرون از زنده و سربلند و خاناباد باشین توی در این خانه مبارک شما من درس او 57 tamam اکه علی بنویس اکتر بکشم تا اکه امرو 57 گم نیست بریم درشی. اکه فرهود 7 6 7 تگید 57 تگید اکه فرهود اونجا زن شش پنجم من درشی. اکه علی دوستان من تقریبا 11800 رکت میشه نه میریم هم اکثر شش پنجم زنده و سلامت باشه رقمی 2000 سه میریم. اکه اون رقم 57 رکت میشه نه اکه اکبر حضور گرو کنیم میریم. اکه علی شیر پلنگ بنا تقریبا 11800 رکت جون اوشو چاکا میریم. علی 11800 من درشی. اکه گرگ رقم 4 100 دیگر. اکه فرهود 200 دیگر. اکه رسیه 1300 دیگر. اکه اکبر جون 300 داشته 1000 دیگر پافتی 1100 رو دیگر من درشی. انا اکه امرون رقمی 5 رقمی 7 رکتا اکه امرون جون که بوده سر کشیده
Akay İmroğlu'nun şansı parçayla. Ama Akay Aliyev bana müteci değil mi bu? Akay İmroğlu 60 pavi 400 gel ben dalşi. Aka bu dört akameter buna iskim ama udam şeyna. O numara toxu udacağım ve pantol coş. Akay İmroğlu 60 pavi 400 gel şeyna ben dalşi. Rakami 3 10. Rakami 4 هم اکثرشون شدن 11. رقم 5 12. رقم 6 21. رقم 7 20. رقم 1 11. رقم 2 11. Bu رقم 6 اگر روشن بگیریم 10 11 12 правильно و 21 زد بره درش رقمی 7 هم اکثرشون شدن زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شد لبگدی لومه درشی زنده و سربلند و خانواباد باشین شعر نه زنده و سربلند و خانواباد باشین هم اکثر شاید رقمی 6 زد رقمی 7 بریم اکر علیه پمیجه اکر علیه شهر زد 7 بریم اکر علیه پمیجه اکر علیه بریم اکر امرون دسا اکر گرگ او بریم قبلش اکر فرهود 700 بریم اکر اسی 1100 بریم اکر اکبرجون 100 بیدگاه بریم درش tamam اکر çocuğuz pas kabadi konta gel رقمی 7 20 pas نه اصلا شنا رقمی 1 20 آ چون داری وقت tamam اکر جون و داری هم کامنت ده بنا اسکم نمبر 89 مسائل 98 94 خوش مایم بگو جوش نفهم کنم بریم رقمی 2 11 رقمی 3 20 4 21 رقمی 5 22 رقمی 6 20 اکای علیف بو رقم 5 اکای بانو اول حرف ته قطعی آخر نمره 89 98 88 خاله tamam bir şarkı. Yapıldı pardon. O şarkıyı şaş pas kardı. Akay tek etmeye buraya 11800 o şaşıyla. Bir şarkı. Akay Alif 11800 o şid badan şaşıyla nasip kına. Mere darış ha vaqt شون شهر زنده و سربلند خانه آباد باشین توی در این خانه مبارک شد برین درشی زنده و شهر ها وقت شما دید 5000 رقم 6 میشه نه تمام اکای شدی همینجا شینا ها وقت شما زنده و سربلند و خانه آباد باشین این نرکمی شینا چول پاکو کنش نه اکای گرجاف تا پاکو بودن شینا تو پاکوی پاس نکنه بریم رقم 6 اکای فرهاد بنای ترکت هم 700 تا اکای شدی همینجا اکای شدی بریم اکای امرو 600 دیگر اکای جون اکای گرگ اکای فرهاد 700 رو زکتا میکنیم اکای رسی 1000 اکای اکبرجون شرپان دست چکنه 700 دیگر نمیم داشتیم موشایی اکای شدی پول تافته بریم اکای شدی رقم 6 خب اکای فرهاد جان خدا نگهبان شینا برای ورکا او شاکری شده اکای فرهاد آمد اکای فرهاد به هم بیاکی دوباره یاد نبودنش خراب نباشه اکای فرهاد آمد اکای جان
Akay Farhod güzel. Akay şodi güzel. Akay şodi güzel. نه خود همه مکجون 400 گرم رقم 6 اختر میکشون. رقم 6 11 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 3 شیرینارو 30 4 21 5 12 پول رقمی 3 رقم 4 آشنگی میدار چی با چو کلکای وقتیو اکای وقتیو شیرپران با چی گپ شکا با کی تر خفا کلکا گلان سالو شکا میل دارش اکای وای کتوشته کجا اکای گرگ انا اکای فرهاد 800 شفاعت کنیم چانس میشه 800 رو توشکی 97 می کور چانس میشه اوشا 800 روز 97 1000 روز نشه چانس میشه ده یا سر 20 نمیریم رقم 3 رقم 4 میریم یا خیس بوفت رو بریم هم اقصد شو شنر زنده و سربلند و خاناباد و شمه درچه اون میگه میریم تاتمونه دوستان رو گونه کنه دوستان مهربان رو گونه کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان و خرد خطا رو گونه کنه اکا یوسف بختیانوز خلونه شنر اون اکا گرگش دادیم رقمی 4 میریم اکا فرهاد روی کنه شنر بلا ما خدا 800 رو کنم اوش شابیش دارش اکای امرو شیرپران 400 دیگه دونه اکای گرگ اکای شدی شیرپران 300 دیگه دونه میره اکای راسته شیرپران 1200 دیگه دونه اکای اکبرجان شیرپران 1100 دیگه دونه میره دارش اکای گرگ چجا شد اکای گرگ سموار 200 سموار چه باشه اکا او شاکر فرهاد میری سموار 200 اکو لایک رو زیر کشوری نمیری رقم 2 رقم 4 20 رقم 5 20 اکو یک لایک زنی شیرینو رقم 6 21 رقم 7 20 رقم 1 3 تا توز رقم 2 22 رقم 6 30 3 توز و شما میره دواش رقم 1 زن رقم 2 اکای گرگ نسی اکای بختیار همینجا اکای بختیار اکای گرجون شیرین رو 4 جانی فقط اکای خدا نگهبان 1000 جان بود که شیرین زنده باشه کرد اکا بود بگم به جنگ یعنی سر کار باشه رقم حسابش میره اکای بختیار همینجا بود اکای بختیار رقم 4 خوله میگیریش اکا او تمام اکای بختیار رقم که میره داشت رقم میاد اکای 2 سال پلاکا داره میری تمام اکای بختیار جان رقم که رقم 4 شیرپران گرفته اکا میره داشت اکای امرو شیرپران 200 دیگه دونه اکا اکای گرگ اکا ما شما شیرین رقم 4 اصلا نه دکا اکای شدی شیرپران 200 دیگه اکای راسته شیرپران 800 رو دیگه اکای اکبرجان شیرپران 1700 رو دیگه 1100 دو شکم داشتی اکای استاب نسیم اکای بختیار
اکای بختیار رقم 4 400 پاورد 300 دیگر اون رقم میره درشی اما در بود دوری اکای بختیار اومدی رقم 2 20 رقم 3 20 رقم 4 اکای بختیار اولا بکر گرجون 20 و اکای تا اکای اولی اکای دو خطرم پول طرف اکای کارتا پاس میشه 5 22 گفتی پافتور میگن نه پارتی گفتو سرکل بچه چی رقم 6 20 20 خود بزمه که با اکای جون یک بسیار بعد اومدی با مینوس بکردم تو برای میره رقم 5 22 من دارشی خب دارم تکلم خب رقم 6 من رقم 5 اکادمی من هم وقتا شدن از زنده و سربلند خانواباد دوشن تو در این خانه مبارک شد او میگه من شدن از زنده و سربلند خانواباد دوشن من دارش رقم 6 سماور دوست سماور چه که هیچ نفهم گپ تا سماور رو نمیدونم چه حرکت مردم سماور ورش چه نه من دارشی رقم 5 رقم 6 میری یگم خیلی با توجیه شو فهمم کجا سماور منو تو چیزی تو خلیاس اکای دنیاز خوری بشن شینا صبر میکنم نه خوری بود نمیرم خود خوری بشن که بازی کنه میریم اکای امرون 600 گرم 200 کجا میریم اکای بختیار جون 200 دیگر اکای شدی شیرپران 100 روبل دیگر اکای راسیا شیرپران 700 دیگر اکای اکبر جون 1500 روبل دیگر دارشی یک کن گفتی هم بازم که شیرپران جون نه فهمیدم که رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 اوش رقم شما که بختیار میگم رقم 5 اون میگم هم اکثر شدن از زنده و سربلند و خانواباد دوشین اکثر اگه برجام این صدرالله باید از روی اکثر خودمون پر کردم میره هم اکثر شدن از زنده و سربلند و خانواباد دوشین تو در این خانه مبارک شما میگم دارشی او زنده و شده از زنده و سربلند و خانواباد دوشین تا توانید دوستان رو گم نکنید دوستان هر خواب اکثر برجام گرم میره رقم 14 رقم 5 میریم چونون دهد در نگه سلام علیک سلام قدم ساز خوبی شیپاران اکادا از رقم خونه صبر میکنم بشه شیرنا اکای دنیا همینجا اکای دنیا صبر میکنم دوال شبانه تو شیرنا اکای امرو شیپاران 400 دیگر دونه اکای بختیار جون شیپاران 700 دیگر دونه اکای شدی شیپاران آواد دونه اکای راستا 600 دیگر دونه اکای اکبر جون 1300 روبل دیگر دونه من داش او اکای دنیا جون هم اکای دام شیرنا صبر میکنم شد 5 20 رقم 6 شیرنا 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 11 شیرپرانگا رقم 7 رقم 2 برکت و برکت انا 300 روبلی بله برام داریم بعد اکای دنیا شیرنا بعد یادم 7 یک برکت 300 شیرپرانگا میدوریم تا اکای دنیا خوری شو گام نیست اکای یوسف رقم 4 بریم اکای امرو رقم 5 میریم اکای شدی رقم 6 اکای شدی جان رقم که شیر رقم 6 میریم اکای اکبر جان بدون شیرپرانگا برخورد دوباره گفت شد اکای شدی اوی رکت میکنیم اکای امرو 400 دوری اکای گابلز بگیره اکای اکبر همینجا اکای اکبر اکای جان نگیری پاس کن میتونیم برو شیرنا حاضر رقم یک میریم کولیش تکون بختیار چی گفت چی گفت شیرنا
Aka Akbar coştu. Tamam Aka Akbar mı durmadan coştu? Gel neyiz? Aka dünya durma şeyine. Soyboş durma kacım benim. 1800 oşa. Mebi ki bol bara bolu bara şöyle falan. Bura aklına şey. Tamam aksa şöyle 1800 oşa kadar da şu falan yok. Zinda sarbalandı. Xonobod باشه. ها اصلا یک بریم. او tamam aksa şöyle ne konum yapalım ma. Zinda باشیم. رقم یک بریم. 1800 oş bo'ldi nusxahu. Ana aka Yusuf. Aka Baxtiyor 400 دیگر نمونه. رقم 5 aka İmron Şeyparan 100 دیگر نمونه. رقم 6 aka شدی 300 دیگر نشسته پارتی. aka Akbarjon 700 رو دیگر نشینا. من دارچی. همه دا برد بوری همه دا پیشنهاد کدو بزن 1800 رو boş ver. Aka شدی من aka جمع کن شینا. بریم aka جنو. چه بود؟ بریم. یک 10 2 20 3 11 4 11 5 21 6 11 7 12 آن که شیپارنگو 21 21 11 11 11 12 10 او رقم 5 بریم داشت رقم 6 اون رقم میرالی تی هم اکثر شده از زینده سربالند خاناباد 5 رقم 6 میشه نه او زینده باشه اومد رقم 5 6 بریم گلا داو تا کردن کفون سر کردیم بریم فرمانه کردن دادن به دارسی رقم 6 بریم اکر امرون 1700 شینار اکر بختیور 300 دیگر اکر شدی 200 دیگر اونا بریم اکر رسیا 500 اکر اکبرجون 500 بریم رقم 6 20 7 21 1 10 2 21 3 22 4 12 5 20 بریم bu رقم 3 açıyor بریم رقم 4 شده هم اکثر شده از زنده سلام باشین او سه açıyor بریم هم اکثر شده شکرانگو گلا دا او تا کرده کفون سر کرده من دارشی زنده و سربلند خانوابو باشین او اکا امرون 1500 دیگر دونم بریم دارشی
Акай Бахтиёрҷон Шерпарванд 200 дигар. Акай Шодӣ 300 дигар. Россия 400 дигар. Акай Акбарҷон 900 дигар. Шена. Ау гил даволе треза. Эй бои шавхал қати персес дагистан атмиш як шерина. Мен дарша рақами 4. 4 10 5 5 20 6 6 11 7 7 21 1 1 20 2 2 21 3 3 22 ve o şarkı sana arkam şomerim. Vara cazibol kadaka. Au, ha maksat şarkı canıma. Gıla da o tarkane kafana sağ kalemen darışı. Seza şomerim şey falan yok. Ha maksat şarkı canıma. Bir boy şavka kadı persiz gidersen 60 sayım. Verin. Şöyle gelirse bakmışlar. Kadın gelirse bakmışlar. Kayı sucuğum ve dalşı. Ay çoğu verin. Akay Yusuf kadın gelirse bakmışlar. Şeyden verin. Akay İmron Hazor Sesad. Akay Bahtiyar Sad. Akay Şodi O. Rasya Akay Sesad. Akay Akbarcan Hazor Sesad. Ben dalşı. Rakami 4 24 5 21 20 6 au 3 karo o şarkı rakami 7 21 ya 20 2 20 3 12 bu rakami şarkı şova merin akay şodi o tartar zadım merin darki هم اکثر شده از زنده و سلام باشن اکو یک لایک بزن شیرنا شیر پرانگو هم یک لایک بزن شیرنا چیگه به شونه یک لایک و برا من دارشیه او گلا دا او تا کده که فوکسان تا کده من دارشی زنده و سربلند و خاناباد باشین توی دارین خونه مبارا شا او میگه میریم ایرک همی هفت بریم اکوی ما گلا دا او تا کده که فوکسان تا کدیم شانسر رقمی 7 میریم اکای امرون شیرپلند 1100 روبل دیگر دونه میریم اکای بختیار شیرپلند آود نونه اکای شودی شیرپلند 500 دیگر دونه آبودی اکای رسیه 200 دیگر دونه اکای اکبرجان 1100 دیگر دونه میریم دارش رقمی 7 رقمی 7 شیرپلنگو 22 رقمی 1 شیرونه 10 رقمی 2 شیرپلنگو 20 رقمی 3 شیرونه 12 رقم 4 شیرپلنگو 10 رقم 5 20 6 20 bu رقم یا o şarkı abi siz zaten darş رقم یک اون میگم هم اکثر شده از زنده و سربلند و خاناباد باشین تو در این خانه مبارک شده اون میگم بریم این زنده و سربلند و خاناباد شده این داشت دوست آن باشد که گیر دست دوست در پریشانی و در درماندگی این داشتی مال گاز کرد این رقمی یک هفت برمی مشکل است اکای دنیا همینجا شینا اکای امرون 1500 اکای شدی 400 اکای رسیه 100 اکای اکبرجون 900 نه دارشی یک 22 2 31 3 20 4 10 5 10 6 10 7 21 bu رقمی دو شاملیم اکای بختور پسی اکای دنیا همینجا که
او هم اکثر شیرنا زنده و سربلند خانواده شین توی در این خانه مبارک شامل داشتید زنده و شکر من خیلی زیاد خیلی بریم بگی تمام نباشم بگی تقریبا خوشتا باشه که جون من بریم تمام میگه بریم هم اکثر شیرنا زنده و سربلند شین اکا یوسف پاپول پاس شیرنا خیلی زیاد خیلی بریم بریم اکا امرون 1300 اکا بختیار جون خیلی شما خیلی زنده و سلام شکر اکا شدی 300 اکا رسیا 600 اکا اکبر جون 700 اکا میرالی جونم داد هنن اکا میرالی رقم 400 پارتی 300 دیگه دونم من دارشی 4 اخه دکتر من دارشی رقم 3 20 4 اکای میرالی 3 دما 5 22 6 20 7 22 1 22 2 10 bu raqam 3 dama o raqam 4 بریم 14 raqam 5 بریم bu raqam 3 dama bu raqam 4 با 3 dama زد همون میگیم هم اکثر شده از زنده و سربلند خانواده شین توی در این خانه مبارک او 14 5 زنده و شده هم اکثر شده کنم سیم dobro پرجلوات من داشتی او میگیم میری شده هم اکثر شده کنم سیم dobro پرجلوات میریم خیلی 14 خیلی 5 میریم اکای امرون شیرپناه 1100 دیگه دونه من دارشی اکای شدی 200 دیگه کجا اکای رسیا شیرپناه 500 دیگه اکای اکبر جون شیرپناه 500 دیگه اکای میرالی شیرپناه 800 من دارشی ایو رقم 5 شیرنا او میگن 10 جانون لبا پیش رقم 6 11 7 20 1 20 2 22 3 21 4 10 bu raqami 2 o şana raqami 3 میریم اون میگه من اخوی هم اختاش شپالانگو زنده و سربلند و خانواده باشین توی در این خانه مبارک شما میگه اون میگه میریم زنده و شکرانه و زنده و سربلند و خانواده باشین بریم در شهر رقم 3 رقم شما بریم اون نه تو میشه هم اکثر شما نکنم سیم dobro پجالوات سیم dobro دل میبرمیونش کنی در رقم 3 میریم ای یاران همه جان ولی وطن در یک جا اکا امرون شیرپناه 900 جان بریم اکای شدی 100 دیگه اکا جان اکای رسیا شیرپناه 500 1000 دیگه اکا میریم اکای اکبر جان شیرپناه 300 دیگه اکا میریم اکای میرالی شیرپناه 800 700 دیگه بریم داشتی رقمی 3 اکای اکبر جان رقمی 3 شیرنا 20 رقمی 4 شیرپناه جان 200 رقم 5 شیرنا 10 رقم 6 شیرپناه 23 رقم 7 11 1 20 2 10 bu raqami 6 و 23 هفت میریم اون زنده و سربلند خانواده شیرنا هم اکثر شیرنا توی در این خانه مبارک شد بریم دارشی اون میگه میریم یک پس هم اکک برده شیرنا رقم یک خونه شیرپناه میریم
شد یک گپ نیست. دو رقم اکی شدی 6-1. بریم. اکی امرو شیپرنگ 700. اکی شدی 100 داشتی. میمون اگر نیست که باشه 500 دیگر 6-1. میریم اکی رسیه 900 اکی برجان اکی برجان میگم خرید 200 دیگر تویست. میریم اکی میرانی شیپرنگ 600 دیگر. ها 20 یه 1 20 2 21 3 20 4 11 5 21 6 10 21 11 میگیریم 20 هم میگیریم برای بده رقم 2 رقم 5 2 5 برای کشه پلانگو 300 روبلی میریم دارش اکو هم اکسا شو شده او میگیم شه پلانگو 2 5 برای کار اکی جنون دادا نبی اکی 5 4 درو ورده اکی امرون 3 درو ورده میریم دارشی ای هفته تویست رقم 1 6 3 پلانگو برای درو اکی شدی 1 3 و 6 گرگلی رقم 6 میریم اکی گر رقم 6 تمام اکی جون سخن شیده میریم رقم 3 اکی اکبر جون 3 نمیگی شیده میریم اکی گر جون 500 رکتا که خطی و 200 اوم شیده میریم دالشی افسیم دوبرو پجال و شیده افسیم دوبرو پجال و میریم دالشی 1500 رقم 3 هریش کنه گیری همه میگیم هم اکثر شو شیده زنده و شکر جانم افسیم دوبرو پجال و میریم افسیم دوبرو پجال و گل نبولو ترکتی مو به بام پیره بریم اکا اکبر جان 3 هم میگیری سای شاکده ده 1800 اکا اکبر رقمی 2 نشون 2 هسته بریم اکا اکبر 3 بگیریم شیرنار اکا اکبر پلا پارتاگه 100 این نباریم پارتاگه خوبه اکا اکبر حالا 3 و رقم میتونی 3 بگیریم شکر جون بریم داورا 300 برا اکا اکبر جون یکا پیش اکا بریم هاوستا میریم شولگی تمام بود میریم رقم 2 نشون هسته میریم 1800 شیرنار بریم رقم 4 اکی جانون در نبیده 300 هم اکی یورو 400 یک اکی شدی 200 6 اکی گرگ 500 اکی جون اکی اکبر جون رقم 3 او هم بول بوله 1800 شده رقم 3 اکی گرگ آمد اکی گرگ همینجا شینر بله رقم 3 20 4 20 5
20 6 20 7 20 1 22 2 12 bu raqamlar arkadaşlar şu raqam demeyin. Ham aksak şöyler zinde و سربلند خانه آباد و شین تو در این خانه باشه. اکای اکمر جون شیفان جون سپاس گاب نیست من داشتی. اکای یوسف سر بگیم شینا. اکای اکبر جون شون شینا زنده و سربلند کجا هزار رقم بود شینا می. همون میگه میریم. هم اکای اکبر رقم سایت شینا میریم. میریم. همون تا اکای گجون سایت تامین داشتی. هم اکثر شو شینا. زنده و سربلند و خانه آباد و شمین دارسی بایدیل بازیمه که خیلی نفیخو اکای امرو شیپلان دسته دیگه دون اکا نریم اکای شدی 1800 اکای رسیه 800 اکای میرالی 200 اکای گرگ شیپلان رقم 400 رو دیگه دون اکا نریم دارسی هم در برد باید شیپلان رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 23 رقم 7 11 1 او رقم 6 رقم 23 و 6 رقم 7 بریم رقم شده و شامل در چند اکثر شدن زنده و سربلند رقم یک دونه لایک کده اون دیگه تا ایلتون دمونم 10 لایک شد من در چند زنده و شکرم سیم dobro پجال او میگیم پاتان دوستان رو گم نکنید دوستان مهربان میکنید در جهان بدوست بودن مشکلات و شروطان کنید من درسی شانس هفت بریم انا اکای امرون گاب بین خون او اکای شدی 200 اکای رسیه 700 اکای میرالی 100 اکای گرگ 300 من درسی رقم 7 20 1 11 2 22 3 20 4 20 5 12 6 20 او بو رقم 2 شما رقم 3 بریم هم اکثرشون شده نمیریم اوه فیفه چانس میاد اکا صدوری بازی چه پرنجا بازی صدوری اکا امرو پافتون شده اکا امرو تمام روز بیدو اکا امرو جو پافتون شده اکا 7 5 من درشه زنده و شکرم هم اکثر شما دیم او 7 و 5 اکا امرو جو پافتون شده هم اکثر شما او پافتون ها اکا امرو جو رقم شده او مگه من رقم 2 رقم 3 اکا امرون شیرپلنگ رکت اکا بخانا شدی 2000 رسی اکش 1200 اکا میرالی او اکا گرگ 200 اکا امرون پترک میشونه هم اکثر شده از زنده و سربلند خانابود و شین من دالشی
بریم اکا ما اکا این راجع 500 پارت 300 گرم نونم بریم درش رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 21 رقمی 5 رقمی 5 22 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 21 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 11 bu raqam o şarkının raqami 6 او میگه من رقمی 6 هم اکثر شد شنار زنده و سربلند خانواباد داشتن تو در این خانه مبارک شد لبگدی میگه بریم خولای ازم نونه دختر بمازن خولای ازم نونه دختر بمازن بریم دار شکر من هم اکثر شد پرنگو زنده و سربلند و خانواباد داشتن تو در این خانه مبارک شد بریم دارشی او میگه بریم دوست آن باشه که از دست دوست در پریشانی او در درماندگی 5000 رقم 6 بریم boy 60 چیزی شیرینه boy 60 رقم 5000 رقم 6 بریم هم اکثر شو شیرینه چیز سه کن پافتو کنه دا پاس کن اکه میداری که پیتا من فهمه چی میشه سه کن پافتو کنه دا پاس کن اولی خیلی اکجون او اکجون رقم شیرینه گاوری سر 10 کن پاس شیرینه اکه امرون شیر پرنگ 700 دیگه مونو بریم دارشی اکه انا شدی اکه شدی اکجون مک باشی 1900 اکه راسته شیر پرنگ 1100 اکه اکبر نسته اکه میرالی پافتول برکسه که گر 100 دیگه مونو دارشی اوخه اکه پافتان که تمام خود بودن پافتان میشه نمیره رقم میشه اکه بود این نسته ببرم اکجون 11 ها اکجون اکه کمی گشنه 31 رقم 1 10 رقم 2 12 رقم 3 21 رقم 4 10 5 21 هفت آشار رقم 1 بریم اکه این میرالی پافتولش کنه پافتولش کنه اکه که شیده بریم دارشی او اکه فرو شگر اکه بو چه اکه جون بو چی کن نه پول کتا روی کم اکه بود اکه دون کنیکی که بود دیشیم اوخشن هم پول روی کم کاکا بو دادمش بو کاکا بو دادم بو کاکا خوب دارم میکنم بریم خوب گرم نکن خوب گرم خوب اکه انا اکه میرالی پافتول اکه اکه میرالی اکه میچو پافتول اکه
خسته از نشین اکا رقم 4 خورای شیرینار بیا اکای میرای جون یگان بوری نیست که تو بودو میگه پناهفته بوری برای با خدا اکای میرای پریچکا چگه چون خدا انا اکمیریم اکای امرون 1100 شیرینار اکای گرگ پول دارم انا اکای شدی شیپران بلاد تا اکای شدی رقم داریم اکای شدی جون 2000 تا 1900 کنم انا 2000 میشه 1800 میشه 1600 رقم اکای شدی جون دایی وقتا نمیگید تو در جون خاطر کرسی 1600 اکای راسیا 1000 او اکای اکبر نستا اکای میرالی نستا اکای خوشون اکای ما اکای گرگ او من دالشی هیچ اکای مریم رقم 4 اکای سوی میدو خوب میگیم شما میریم تو دام شنا اکو رقم یکی باشه مرحمت رقم 4 گی رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 رقم 6 22 رقم 7 خاک کنه رقم 5 6 ورقه 300 روبلی 5 6 ورقه 300 روبلی کی دا برام دوشه فلانگو بیو کلا برات بجو خیش خمس بریم خب اکای فلان خودت گامومن دالشی ورقه رقم 5 رقم 6 بریم دالشی اکای امرو رقم 7 بریم 1 2 3 4 شه فلانگو خولیای اکای راسیا نداره اگه رقم شه نه اکای راسیا شدی چور بریم 1 2 3 اکاو 1 2 3 شه فلانگو خولی اکا جنو بریم اکا گل 3 1 2 خولا شدنا اکا گل جون سر گل تن شدنا رقم 1 2 خولمون رقم 1 2 خولا شدنا رقم 1 2 بریم رقم 1 2 خولا شدنا بریم اکا جنو ما او میگه ها مقصد شه فلانگو زنده و سربلند و خونابا باشه میریم تو در این خونه مبارک شد میریم دالشی او میگه میریم 1 2 اکای گل جون سر اختر شدنا 5 شولا 6 میریم 6 7 1 2 خولا 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 1 2 3 4 5 6 nereye dalşi akadonu medron şerinar اما کمی اکای اونجا رقم 7 اکای اونجا رقم 7 شیپان 800 دیگر ناشرینال میریم رقم 4 اکای شودی شیپان 1300 دیگر میریم اکای گرگ رقم 3 اکای رقم میریم ها وقتا شیپالانگو زندان سربلند خوناباد چین او میگه من شیرینال ها مقصد شما خجونه ما زنده و چکن میرین داشی 6 20 1200 رقم 7 21 3 اکای گرگ او میگه من 20
4 23 5 21 اشتباه رقم 4 میگم این دارش رقم 2 اون میگم رقم 14 رقم 5 میل دارشی اشتباه هم اکثر شد شینا زنده و سربلند و خانواده باشین تو در این خانه مبارک شد لبوگدیلو خولای اعظم اونو دختر با ما زانگه میل دارشی زنده و شکنم سیم دوبرو پجال وار میل دارشی رقم 5 Akay gırgın aktarken şeyler. Akay gırgın aktarken şey falan go. Ana bu kişiler edeceğim lan o ya. Çor mu khule davudi praso şeruna. Akoy rakamı boşa marhama rakamı çor mu oli ya şeruna. Merim dalşi bolşi menşi. Ana kime to zaman istemiyorum o zaman cevacı kemerim. Akay gırgın rakamı ise şey falan şahslar mı akademima. Merim dalşi fik boşa. Akay imron. Akay rakamı pancı rakamı ha. 5 جا 800 شیپانان تا 600 رو دیگر نلیندرشی اکای شدی رقم یک رقم 6 1300 داشتی 10500 10100 دیگر دونم نلیندرشی تویست استغفر 2300 میخونم 2300 نلیندرشی اکای شدی 2300 گاب نیست بریم اکای گرگنن سمون 5 وقت میخونم اکای راسیا رقم 2 900 نلیندرشی Akay imron tera kombi akay imron raqami 4 که گرفت 500 دیگه دونم میریم داش هم اکساف شد شپالانگو زنده و سلامت باشیم میریم رقم 5 3 دما 6 10 7 21 1 22 2 23 3 شروع 20 4 20 bu raqam 5 o şaba 3 dam azad واسه پیستای دنقره و میوشکنی درزد اون میگیم بریم هم اکثر شد شدن زنده و سربلند و خانواده باشیم تو در این خانه مبارک شوند بگید بریم خولای اعظم اونو دختر بمازن اونو تکیم دختر تا خولای اعظم اونو دختر بمازن دختر تمه برن اونو تکیم پزن بریم هم اکثر شد شدن زنده و سربلند و خانواده باشیم تو در این خانه مبارک شوند بریم دوست آن باشد که گیرد دست دوست در پریشانی و در درماندگی همین 5000 رقم 6 راکت چاپ که میدونیم که اون زنده و سربلند و خانواده شده هم اکثر شده میریم هم اکثر اکای گرگ شیپالان 500 دیگه دونا اکای ایلهان شیپالان اکای ایلهان چالی کنون چرا پاس کنون اکا جون چالی کنون شیده گیر اکای امرون که گیرن شیپالان 800 دونا شیده رقم 1 6 اکای شدی 2100 دیگر اکای رسیه 700 800 رو دیگر بریم در شام اکساف شما اکو رقم گوش مرحمت بودن که دونو رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 اکو رقم 5 رقم 1 بارک هست 302 مرحمت اوه حمزه جورمیرزا سلام علیکم سازی خوب بچه ها چه سلامتی و سوست اینجا منم به بچه کار برو سوست اینجا چه زنده ای هیچ برادرشی که اینجا کار کگرش شیدن برای چه رقم 1 رقم 5 اکه اگر رقم 3 میرین دالشی چیکو کنیسی چول داری کروس رو داخلی اکه ایمون رقمی ها هیچ برادر مو داره کارتا کشستی
شکل علا قربان جان شکل علا سال بچه بچه خدا باشی خیلی سازی خوبی سلامتی تو داد رقم 264 خالی ماشید پلنگو 264 بچه ها خدیگه هم میزه سودان خوبان 264 264 خالی ماشید رقم 264 من تو را گفتگیم تو تیاری قربان تو تیاری همین مودا آخراج داد چورده مرد چورده میریم انا یک نشون ده رقم دو میریم این سخت باید سراش تیار شگیم وقت دو انشاءالله تمام گرد نیست میریم درشی تو تیار باشی برد گفتی گفو همین تو خیلیات باشی حالا یکی برد میریم رقم 264 خالی مشتری داره یک نشون ده ایسه میریم تمام راجع گفت تمام همین تو تیار باشی ما هم تیاریم این خاک مونده تمام میریم درشی رقم یک نشون دو خاله ایسه میریم 3 4 خاله 5 7 1 2 3 4 5 6 7 8 9 1200 بریم ای بچه‌ها خدیگه هم میزه برای جان سلام خوبان شروع خدیگه هم میزنی اکای گرگ رقم 3 هیچ کنه دونن اکای گرگ 200 دیگه دونا اکای یورو شپان میمونه 500 دیگه بریم شپانگو میشه 1500 که جمعه 1000 میشه بریم رقم 3 هم یکشون برای خرید یا вообще دیگه زنگ پنج دیونه شکن چی دیگه دیگه زنگ پنج زمین رقم 3 رقم 3 شپانگو 30 4 4 20 5 5 11 6 6 21 بور رقمی دو او رقمی داشت رقمی 3 رقمی 3 او رقمی 4 می رقمی گرگ او شینا رقمی گرگ او شانگ شینا هم اکثر شینا زنده و سربلند و خانواباد باشین او میگه میریم دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و رنگی یک شش پاس تمام رقمی شدی بنا زکتا شینا یک شش 4 خونو رقمی شدی خیلی چند داری 200 رقم بنا زکتا کنم جمعه داشتی اکثر شما کنیم زنده و سربلند خانواباد باشه تو در این خانه مبارک شد همون میگه میریم ای قربون زنده باشه 3 پاس اکای گردن 3 پاس کرد میریم همه خانتون خانم خوب چون اکای گرد خالی شیشه نه اکای گرد پلا رکتا کنیم ایستا بگم بدروی چرا گرد میریم اکای گرد رکتا 4 که باشه اکا جون تمام گرد نیم اکای گرد 1100 دیگر دونا اکای الهام 300 دیگر دونا اکای رسیا 700 دیگر دونا رقم 1 6 خالیمون میریم دالشی ای قربانجون چخ چخ بچه چا اکای شدی بونه زکا جون میگم من سیلکه پردون شما تگ ما و کفتان گیرواید نمیدونم نمبرتون آخی بریم اکای شدی میرسه شیپان 2100 رکت میکنم بریم او بریم اکای گرگ چوار اکای رقم 1 6 خوره شیرین
رقم 1 6 خورده کجانو بریم او بریم اکو رقم 1 6 خورده کجانو اکای امروز شکیه کن اکای امروز دو ساعت دیگه از اونو بریم یک بریم خمه که خونشه پاهم دو دو مده بوزی شده نه سودانه بریم چهار اکای 20 5 31 6 11 7 21 1 10 2 22 3 10 bu raqam 5 o şarkının raqamı 6 hakam muskayfa parondi oxa hakam gözü odam است çay kan şey nan otaka خله رقم آقا boşa میدم اون کاکا جون ay ماشی şeyna همین خلاکه روزها ساکن یا روزه şeyna bin saat صبح شد تا بعد اصلا میخواد şeyna بعد اصلا بعدی peşin بینم خالی شد کجا باید سوشی بونه شد رقم 15 رقم 6 بریم وقتی بگم ما خیلی خطور رقم شده بودتون کارفرما نشد چند خواهدتون مخاطب چالیش کنید şeyna مرن دالشی اکای گرگ هزار اکای الهام 5 6 7 500 بریم اکای شدی 2200 اکای رسیه 600 بریم دالشی رقم 6 11 7 21 1 10 2 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 5 10 bu رقم 4 رقم 5 رقم گیره شما میگم دالشی پنج تا سه کارو بخشه پلنگو 5 3 کارو به داشتی بخشی رقم 5 3 کارو اکادیمو بریم 5 3 کارو قدم داشت رقم 6 اکای اینجا شفینا 5 رقم شفینا شروع اکای گرگ 900 گل شینا اکای هم شیپران اکای هم 500 و 800 گل داشتی اکای رسی رقم 2 500 گل داشتی بریم رقم 5 هم اکثر شما رقم 5 رقم 6 بخشی رقم 6 22 میره داشتی اکای گرگ داره بالا نداریش خواهیش کرده درون نیست شینا رقم 7 12 1 10 2 20 3 21 4 10 5
20 اکادون بو رقمی 6 او شانگه رقمی 7 اما بگیم بریم اول اکای گرجون تو اکل بعد همین از طرفون اگر بچه‌ها هم اونا دورن اون همین کارتا میتونیم پاسپورت نشون بعد پیری اگر بچه‌ها دعوا میکنن هم اونا دورن خیلی کارتا خوله شونا من دارشم اکثر شما دیگه رقم خوله نیست مقدور رقمی 6 زده رقمی 7 بریم اکای روزا اون میگه شیدا زنده و شکا به شیدا رقمی 1 رقمی 7 بریم اکای گرگ 800 اکای الهام 1100 اکای راسیا 400 نه دالشی رقمی 7 20 1 20 2 31 3 20 4 22 5 10 6 11 bu رقمی 2 اوش و رقمی 3 بریم بریم رقمی 3 اون میگه شیپارانگو هم اکثر شده شده از زنده و شکر من بریم دارشی اون گل لبولا کرکتی بریم دارشی هم اکثر شده سیم دوبر پجال سیم دوبر پجال بریم رقمی 10 رقمی 3 شده هم اکثر شده که 2000 رقمی 3 بریم رقمی 3 بریم شده بلاگی من بلاگر بگه اکای امرو اکای گرگ 700 دیگر دونا اکای الهام شیرپران 800 دیگر دونا اکای راسیا شیرپران 100 دیگر دونا بریم دارشی رقمی 3 11 رقمی 4 20 5 12 6 11 7 3 دما 1 11 2 10 bu رقم یا اوش رقم یک میشه نه هم اکثر شده زنده و سربلند و خانه آباد و شمیریم معبود کفت الهیم جان الله تعالی الهیم بریم اکای گل تماشا کرد شیدا کورد نسی چکا بریم هم اکثر شده کدوم ما زنده و سربلند و خانه آباد و شیم تو در این خونه مبارک شده بریم درسی هم اکثر شما دیم زنده و شکر گل زنده و شی رقم بریم رقم 1 رقم 1 بریم 7 لبوی جانان کفت کن اکادون رو همین خود همه کشون شیپالانگو یا ای سوکتو تو میکن اصل شکل میکن اصل بکن شده نه اکای گرگ 600 اکای الهام اکای الهام انا 1100 اکادون اکای راسیا 800 من میرسی که از همه پردیم بچه مسی رقم دورو حالا اکای روجم انا 500 داشتی اکای امرو کشته که اکای امرو سه رقم داریم 500 داشت اکای روجم 800 دیگر دارم که پرایوی اکا یک کارته خیلی توگرو که 1100 اکای روجم توگری 800 داشت 1100 میریم رقم 1 10 رقم 2 21 هم نه امرو امرو رقم 3 10 رقم 4 12 5 20 6 22 7 21 رقم 6 رقم 7 و 22 شوخی نکن اکا در واسه گفتم برنج چیه نه من گفتم برنج که اکا جان نمبر تمام میفته من دارشی اکا کارتر هم میکشن که فرامون ندیمی
намозхони шоина ҳардими намозхонимеша як тура мекунем имрӯза мешон шепаланзо меем бозиа бу давом метен шоина ҳам аксар шонем ва как када рақам хола меем сиртуа сами фарсем бачаҳои паҳлӯ кунетен тамом аксар шоина тошад аксар кунем 10100 дорим мерем ки хенамешам акаи гирг 500 акаи илҳом 1400 акаи Россия 700 мерем пули акаи картамон зарани аввал ина акаи 2100 қабул қилам ака ошу чаван окей мерем ака чара 10000 теида 500 мадабти чи ака 10000 теида 500 мадабти бозӣ кунам чи ака нафаҳмидам ака чарот 1 миллион зиёд акаи чарт акаи чарат кияй мен накунем гап нафаҳмам акаҷон рақами 7 22 рақами 1 10 2 21 3 22 4 20 5 21 6 20 сесади бара акаи гир гап нафаҳмидӣ шена акаи чарат 100,000 тияд 500 мада тия як одам гуфт ки 100 метиям қарз 500 мада те вай шукри кард километр харидам ҳаста як одам бута қарз барака рақами 7 рақами 3 дига намедонесем як се барака мери бара акаи гир 4 акаи имрон 5 мерем секи ай акаи гир рақами 4 акаи имрон рақами 5 акаи Россия гуфтро хатами ако бале бале 6 акта 6 ҳам дорум акаи имрон 5 давра дору вардум акаи имрон ҷо дорум акаи Россия рақам табдил дор шудем ахай ҳай надорем мерем мерем ҳамин фода мекашем ако пери мекунем намоза мехонем меём баъд силка хушрӯ партем ки так соашем 3 мерем даврш ҳам аксар шои шоина зинда бошем тамом як да акаи илҳом мерем даврши як дия гирифтам мерем акаи илҳом рақами 1 як 7 баракада буд 7 зе баракада буд 4 дурвардам 5 6 мон холимон 6 хоб чи акаи мон хола шена ман се рақам дорум илҳом гуфтаси акаи имрон охирда меакаҷон мерем акаи имрон 7 6 5 яхта 6 там дорум акаи имрон 7 нишон дорад як мер акаи илҳом як дира гирифт мерем дарши тамом акаи гирифт гармет нагирад ахир метавон акаи илҳом рақами 1 дир шерпана рақта мекунем акаи имрон рақами 75 7 5 яхта 5 дир вард акаҷон мерем дарши ҳам аксар шои зиндао тавама бошем ҳам аксар бургак шои баба чо моё ганде мерем дарши акаи имрон 5 мегир акаи ё 6 акаҷон 5 надора 5 бигир 6 бигир 5 пас ох тамом акаҷон
Акай Имрон, як де Акай Илҳом гирифт агар каҷом дар рақамҳои ту ҳеҷ кор донеста 6 таме дур Акай Имрон. Оли Акай Имрон инам 6 таме 7 5 рақамҳои хита 7 5 6. 6 там да бара медон рақамҳо 5 та дур вараги мака. Гирифт. Ҳам 6 там гирифт Акай 3 рақам дур вараги 2 рақам дур вараги. Гап нета кам ихтиёр дори шена. Мерим. Акай Гирҷон шаша гирифт асои бушена 1800 ошо каҷом мезанам. Мерим далши. Акай Илҳомҷон пӯйдом ашена. Рақам 1 мерим. рақами 4 Акай Гирг. Лиса дигар. рақами 5 6 Акай Имрон. Акай Имрон 800 дигар. Акай Илҳом рақами 1600 фарқи ошим. 1800 ош ашшерона кадом мезанам мерим далши. ман туда холӣ гуфта будам 3 рақам айма. Акай Имрон чӣ мегӯяд? Ман ҳеҷ гапи нафаҳмидам ба Акай Имрон. Зангам мезанам каҷом фаҳмон шена ман ҳеҷ гапи нафаҳмидам вақто. ман туда холӣ гуфтам будам 3 рақам айма. Акай Имрон занг бизан карда ватсап ки бахаду ака ман гапи тара ҳеҷ нафаҳмидам шена. Занг бизан карда ватсап. Акай Имрон дар бозии прасҳои 7 6 5 айта буд. 7 бара кард. 6 5 дур оварди. Правин ака. Акай Имрон ҷавоб така. Алло. Бабака. баъд чӣ гуфта Акай Имрон мегӯ 5 6 7 айхта дар бозии прасҳои. Вара гуфти 5 та дур овардум. 6 та мегӯм будорум меги ки як рақами 6. Ман тара ҳеҷ нафаҳмидам гап. Ҳамин 7 6 5 дар бозии прасҳои айхта буд. Ҳамин қибла ка. охир ман медонум. Ман вара гуфтам 5 холӣ та дур овардум. Ман бу пурсидам 6 та медонӣ будорӣ бикиша тамом ка. Хоб гап незан. дур овард ака. Бемека фурӯшнагори кашаги акаҷон реска будори кашкада. Хоб. Акай Дилмуроҷон хуш омадӣ. Акай Гир рақами 4 Акай Илҳом рақами 5 6 Акай Имрон 5 6 Акай Илҳом рақами 1 2. Мека фурӯши параго када буда 1800 роша рақами 1. рақами 1 шерона 23. рақами 2 10. рақами 3 10. рақами 4 10. рақами 5 21. 6 21. 7 20. бу рақами 1 Акай ошоён рақами 2 мерем. ҳама хисаб шон шерона зинда ва сарбаланду хонобод дошем. ау мегем мерем шерона ау мегем. акадоно передек вақти асурхони шерона мерем айдим асмешем мем буда давом метем. Акай Илҳом. Акай Илҳом дар бозии прасҳо як холия мегири шакавади перери. Акай Дилмуроҷон дар рақам холия акадоно метавони перери кане ки шепалангоз асурхони мерем айдими намоз мешем шерона. одамои намозхон бихезем намоза хонем марҳамат када шерона. бала зарфи фаҳмид. Акай Гирҷон 100. Акай Имрон
Ака имрӯз 800 баъди вара меёсера хала хата пас баъди перерив шуби бачаҳо да бутем акаи Россия 600 мерем. Ака Илҳомҷон 1800 дори шерида бахтидор даи фурдан набоша иф ганда безигаён мерем. Ака Илҳом 1800 акадон мерем давом метем. Акаи Гулҷон мехай занг мезан ака номеро хта дорум шерида акаи Имрон хта медорум занг мезанам акаи Илҳомҷон меом занг мезанам шерида акаи Дилмуроҷон биназ баъди перерив рақамо холая мебурм рақам метем шерида.
Ama kısa son şöyle. Ya Allah vereyim. Akay gır rakami çor sadır karda da buzar şeyler benim danışi. Rasya rakami de şaşta doğru karta da buzar karda benim danışi. Akay İmron rakami pan şaş ha fuzlar zayıflar karda 500 yad nuna benim danışi. Akay İlhom rakam yak 1700 yad nuna benim danışi. Anaki bachua parod mekinam khazone ma moja davom ete sherina akay imrojon hoz mes odo farq sherina se raqam do raqam se khola bon mere ma koi ma ham maqsad shuma kajono akay imron ham ja bachua parod kemun ya silka pardongi baxto choba jamish ya mikhalish shidu bo mesha mere dalshi akay imron sheypalan medore makajon akay ilhom medore sheda mere ma kajono medore sheypalan gora khamo khore raqam se mon khore akase raqam dora ya odama jobajo ka akay imron odam biyo raqam tagim pas ken sheda shtobi ona vay nashavad shegaram davaro khole monim akay ilhom hazor shumagani hafta chaloy kadem mere dalshi tamam gabez khadun gabez ham aksar shoy shedan zinda u sarbaland khonobod bishim ila da ot har kadem kafon sar kadem ham aksar shoy sheruna ham aksar shoy shepalango merim au megam sheruna au megim akay xushbag'jon shoma akay xushbag'jon ha vakaz akay va damu safaga namud buromadi ki nabosha bugune saka tavakkor akay xushbag'd akay xushbag'd nabosha bugune tavakkor sheda mere dalshi akay xushbag'd raqam se khola megi sheda raqam se khola agar do raqam uz ke raqam diga tamido sheda oxir tema sar tamam fahmi akay xushbag'd man boshu khom mebar mere dalshi akay xushbag'd raqam giyos dram bitin raqam bitin tamam akay imron sherpalan ayse raqam ya raqam ta pas kajon mere akay imron ayse raqam ya raqam ta pas kajon akay xushbag'd
خب اکای خوشبخت در رقم و ذکرم بریم اکادونو اکم میریم بوتیم بوزا سر میکشیم اکا زمان دورم میریم بابا اکای هجوم بابا اکای جون خب گاب نیست اکا گاب نیست خب گاب نیست اکا جون گاب نیست گاب نیست اکا خب گاب نیست اکای خوشبخت رقم 3 و 6 اکا دکر رقم کشیم نه اکای خوشبخت 3 و 6 اکای امرون 5 7 اکا دکر جون تا 600 دلار اکا جون میریم اکای الهام 1000 روبل اکای راستی رقم 2 600 اکای گر رقم 400 بریم اکا مدون شروع اکای گر گمان اکا جون اکای خوشبخت رقم میکشیم نه اکای خوشبخت جون اکای خوشبخت مایل همه با او ساتگه چه کرکتر میگی یا کارش که بگی 1000 روز یا 10,000 یا 1000 روز بگی 1000 شو بگی من 100 شو 1000 شون این 100 بیاد کور بور تبین بوت تو سنتیا برا یا همو 20000 این بوت انا دیگه چی میفورتا میریم او اکو بدون اکای خوشبخت جون اکتم کشه نه رقم 3 و 6 رفت میبینی اکای خوشبخت جون میبینی اما اکای 400 پارس شه نه 200 بیاد اکای خوشبخت هم اکساف شون شدن ساعت کمی تیخه اکا ve akay gırgımal akay gırg. Akay gırg akay asamca şuna soygu rakamı. Akay خوشبخت وقتما سریع نمیتونم سریع بوشن کجون بته حاکمان بردکین هم اکساق شنا کجونو وزیاد سر میکنه akay gırg azan zam duruya kartara ay sar میشونه تا kadar onda میری هم اکساق شنا زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد میریم هم اکساق akay gırgın بدون شیر نه خب akay doğru akadın gavını kimin dersi تو چاسمه دارم دورم تاکجون تمام گام نزار خیلی حوز یکا وقت دور 1000 روبل پار تاکجون شما buradan بگیرم گام نزار گام نزار بریم رقم 1 رقم 1 و 2 رقم 2 میریم بعد رقم 3 شده اخیر میریم هم اکثر شده زنده و سربلند و خنابو بشه بالای رقم 1 زگود میریم رقم خوشبخت جون خواهد نصیب بشه کیوخی اکای گرگ 100 دلار کجون اکای رقم 2 راسته 600 اکای امرون 600 اکای الهام رقم 1 1000 اکای خوشبخت 200 نه دانش هم اکثر شده رقم 2 20 رقم 3 اکای خوشبخت 12 رقم 4 10 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 bu رقم 6 o şanya رقم 7 بریم اکای یوسف 1000 پارس کجون میریم دارشی اکای گرگ هم اکثر شدن از زنده و سربلند و خاناباد باشین تو در این خانه مبارک شود لا بگردی جان بگردی لا بگردی لو میگه میریم به رقم 16 رقم 7 بریم هم اکثر شما توف سن دو برو 50 لوات زنده و سربلند و خاناباد باشین
اکای خوشبخت یو همین اکای خوشبخت مردن گوشه پلان مثل 100,000 اکا میریم چند سر رقمی 7 میریم هم اکسن شما دیم هم اکای خوشبخت مردن گوشه اکای خوشبخت خیلی تکا خوی هر مو 25 تایل میتون خوی اخی اول سنتیابر در کبرای اخی سنتیابر در کبرای اکای گرگ شیپران میموند اکای ما 1000 او اکای راسیا 500 دیگر اکای امروز شیپران 400 دیگر اکای الهام شیپران 900 دیگر اکای خوشبخت شیپران 600 روبل دیگر میرین دالشی رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 11 رقمی 6 10 او میگه شیپرانگو بو رقمی 4 و 21 زد 11 10 12 20 خیلی میری دارشی با اکای خوشبخت فقط چوانه اوکی کایش هم بگو اوکی شید نه میرم اکای 5 او شاکرور من حسین دو برو پجار و اکادون هم اکساف شما میدونی رقم میگه شروع نه ای خوشیرم میگه شیپرانگو رقمو خورده که می جنگیم ای زینده و شیف سیم دو برو پجار وقت همون میگه می رقمه خولی داری اکای علی جون خولی که داو شبنت اوچیت اگه اون کسر شیدن صبر کن خولی به چاکدون میرم دارشی تمام اکای زعفت ده که میشم معلوم هفت مثلا میگم سوی فردا هم میشه باید دیگه نمک بیست برشگاه بریم اکای گرگ شیپالا همه ما تقدیم ما که باشه 1500 روبل دیگر اکای رسل 400 دیگر میریم دارشی اکای انام امرون 200 روبل دیگر اکای الهام شیپالا 800 دیگر اکای خوشبخت شیپالا 400 دیگر میریم دارشی اکای 5 10 رقمی 6 شیرونه 22 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 4 22 200 روبل برام جاسا اکای دین مراجعه خوشون اکادون جون زاوی چابرس میشه نه اوش اکادون برس میتون اکای علی داوی چابرس اکادون بریم وارش رقمی 6 رقمی 7 رقمی 4 وارد 200 روبلی اکای خوشبخت رقمی 3 میرین دالشی رقم یکی 2 یکی بود اکای الهام رقم 1 اون موضوع شوی بشورون اکای الهام رقم 1 راسیا درام دور اکای راسیا رقم درام دور اکا شاید شده 7 میریم امرون 2 اکای امرون کارتون تو زباله شینا 5 اکای امرون اکای امرون رقم 5 2 خوری موشه پلنگو 2 اکای علیف درام گابل اکای علیف رقم که شینا میریم اکای امرون 5 درام علم شینا او شاک هدام 1200 روبل او میگه میریم حسین دو برو پجار لبات شما در کجانوی من حسین دو برو پجار لبات در اکون سرخه زنده و سرمانه باشه اکای علی اکون شخص دیگه شده اکای دلمرو در شرینا میریم جنگیر داشتی رقمی 7 همه در بود بوده شیپرانگو انا او شرینا 1200 میریم رقمی 3 اکای خوشبخت شیپران 200 دیگر اون اکا میریم رقم 1 اکای الهام شیپران 600 دیگر میریم داشتی رقم 5 اکای امرون با اون میریم داشتی اکای علی رقم درکتر کشیدن اکای علی رکتر کشید پلان ای زنده از هر بلند خاناباد و شیرینه گل دا او تا کردین که فون اثر کردین گل دا بوله تریزا کلاس سایمونوس خوش می جوش بریزا اکای علی کشید اکا جون اکای علی بیسا فاصله او میشیم رقمی 7 1200 کدام داشته پلنگو 7 اکای امرون 20 یک اکای الهام 1
بسیار. اکه الف اومد اکه الف. اکه خوشبختانه چیزی نداشت که خونداش نتونست پیدا کنه. بریم. اکه الف رقم 2. اکه الف رقم 2 11. رقم 3 رقم 3 21. رقم 4 رقم 4 10. رقم 5 رقم 5 20. رقم 6 رقم 6 21. 21 21 21. اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم. وارا پلنگو 400 روبلی. صاحب رقم مرحمت وارا بدون 400 روبلی رقمی 2 7 4 5 خولیا میریم. 4 هم داریم میخوایم میریم 2 7 صاحب رقمو میریم. وارش رقمی 1 رقمی 3 رقمی 6 4 اکای گرگ میریم. اکای گرگ رقمی 4 اکای علی رقمی 2 اکای علی رقمی 2 7 4 آدمای بیرون میدون 7 4 7 5 شد 7 5 خوریا شروع 7 گیر نگیرن گام نیست. اکای امرون نمیگیره. اکای امرون اکای امرون 5 اکای خوشبخت 7 اکای دلمرود بریم. اکای دلمرود 7 اکای خوشبخت اکای 5 به دالشی راکت هم که شیر نار اکای 5 7 پاس 7 5 گیر 7 پاس 7 5 5 گیر 7 پاس به اکای خوشبخت جون 5 سو بگیر تایر 7 پاس گام نه اکای حکمت جون اکای امرون اکای که اکای دلمرود اکای که شیر نار یک نشون رو اکای بریم. 7 گیر اکای خوشبخت جون 7 گیر شیر نار ما گفتم که اگر صاحبو شما گیرن گاب نیست. 7 پاس اکای تجربه براش اکای تجربه شون شیر نار هوا کجا وارد شوی فیلم صاحبی شون دیسای من دالشی شکری علوش موتور میشه پلنگو سلامتیتون سوستین هم خوب چون شلو سینا اون میگه میریم رضا بولت رضا کس همون نوشنا خوش میاد رضا اکای علی میگه 400 اکای علی 400 اکای دیمرود اکای تا میگه میره رقم 2 پولش دا 1400 او شاشره نه میریم دالش زنده و سربلند و خانوادو بشیم میریم رقم 4 اکای گرگ 1100 دیگه دونا رقم 2 اکای علیمرو 400 پاس اکجون اکای علیمرو 400 پاس اکجون آوشته اکای دلمرو 500 پاس 100 رقم 5 اکای امرو اکتا میکنیم. اکای امرو اکای 5 اکجون اکتا میکنیم. اکای امرو 500 پاس 100 روبل دیگه شونه من دالشی دو خط کی میرم میگه اکسمی 1014 1400 ویشه پلنگو میریم برین یگونسمی شه پلنگو برین خوبه اکای مسلجو خشون شه نه حوز رقم خالد بهش هاشره میکفونم هیچ کنارم اکای امرو آمد اکای امرو اکای امرو آمد اکای امرو هم اکسخ شما میکفون رقم درا آمد اکای امرو جون کس مثلا 1400 شما رقم 2 21 3 21 4 20 5 اکای امرو 20 6 خوش دوارا بدون 11 7 20 1 21 21 21 21 یعنی میخوام بگم سه رقم بالا برای که 1 2 3 بالا 1 2 3 وارد 1400 تقسیم شه 800 میشه 800 روبی رقم 4 هم دور میریم اکای گرگ رقم 4 800 شه پلنگو برام دور وقت ما
اکو رقم 7 6 5 soyboş 800 kanal akacano varashta 800 rubl akacano ma varashta 800 rubl sherona ver akacano varashta 800 rubl o soyboş o pas akacano pas kan bu kaşo khakay xushbag'jon pas akan chiqali akay sayt o'xshon akacano merin akay hakim raqam 5 merin hakim raqam 5 7 6 xolimon akay hakimjon o'xshon shena zinda bosh aka raqami 5 aqta 800 rubl varamegir shaka 7 6 xolimon esa 7 6 da 800 rubl merin akay hakimjon akay hakimjon o'xshon shena so'zisi akacano merin akay xushbag'j shash agir merin akay xushbag'j raqami 6 imroz manamda tamam akay onu qabul akay hakimjon 800 rubl parteshena xshon akacano ma so'zisi akacano merin 7 xolimon sherpalango raqami 7 davare 800 rubl xolimon karta puli ast vara xola sherpalango raqami 8 moga 8 xola meg egush ama aksar şöyle daha bu kero da fazla şeyler 7 davara xola akay sajon da bozi prasot xola oş taka şeyler sabır bekleme şavar koyma verin ne kaçmak aconu ham aksar şöyle zinda sabala muşin akay dil çok hatırlı verin ne kaçmak aconu dün şöyle akşam semerim akay hakimjon pulunu maşena sözü şu akay hakim salamati ol söz tince manas 4000 bir şey falan go ben dersin rakami 2 ey rakami semerim şöyle bakşiş dün şöyle rakami semerim 3 4 5 6 7 xola 1 2 3 4 5 6 7 1 2 3 من دارشی هم اقصاق شما شدن از زنده و ششه پلنگو مریم اکای خوشبخت قدیم رکتمش شدن با بکنیم رقم 4 اکای گرگ 300 من شدن مریم رقم 5 اکای حکیم جو اکای خوشبخت جو اکای حکیم آوش نمیتونید اکای خوشبخت 600 پارتوی اکای اونجا شدن خیلی اکای 100 رو داری شدن شگری خدا اکای حکیمجون خیلی سازی خوبی شرپلنگ سلامتیات کار و برو سوزا کجان او شرکتان اکای خوشبخت 600 پارتون بکفون شدن شش 5 انا 4000 اوشا آمد اکای خوشبخت 200 نو شدن 800 پارتون بریم 4000 اوشا حاجی کلوشید حاجی نمیدونی زد رو اومد یا بار بازی کرد برو یا بار بازی کرد بریم همه در بود بای شرپلنگ رفتن رقم 3 11 4 باز میونه کجون رقم 4 3 کرور 5 میلیون تاشکاف سود 20 6 23 1 20 2 21 او شواکر میگن بول رقمی 4 آستانی کارتون منه من بازی پرستوی دارشی پاسابود 300 چانس پارسال اکای کونو جون اکای کونو 500 پارسوتی davare 400 rubl raqam ta duro var akajun pravina 100 namuna akajun ma men darshi raqam 5 davare 400 rubl duro var akay imron men darshi ham aqsaq shon şey palango zinda o shamege merim Çalışmış palto. Kardeş akay kuşlarının palto yani hafta gelken. Akay din rojo hoz mese küçüme gelka. Akay yemro ya raqam afafek ni. Akay Ali famca şeyler. Ham aksak şon şey palango zinda o sarbala muşin. Çorza pembe. Akay hakimjon da o çada bozu prasa bınas mı şeyler. Ha kajon ma da bozu prasa o çada bınas raka. Ben darshi. اکای گرگ 4200 من شدن اکای راستی از 300 دیگر من کامل دارشی تمام اکای امرو رقم 5 او میشه اکای امرو رقمی 7 اخلا کجا رقم میشه نه بریم اکای الهام شرپلنگ
500 دیگر اکای خوشبخت جون او میریم اکای دیلمون رقمی 7 رکتا میکنیم در سگی مکجون او دکان او چخت میشه پناهگاه میریم هم اکثر شما در رقم 6 میریم 6 12 میریم ای بلا بالا پنج خیلی جان میریم رقمی 7 او تویز میریم 20 هم اکجون اوش میریم رقم 1 500 پافتادیم 21 رقم 2 20 رقم 3 اکای خوشبختیم او 20 رقم 5 20 رقم 6 رقم 5 14 10 هم رقم 14 ای 5 کشتگی بودن شروع نه ای 5 کشتگی بودن پس ای 6 شده سکر کنید جهات رو خکا کشتگی من رقم 5 میشه نه بریم ای اکای خوشبختی من هیچ جهات رو شده خلیش 21 20 20 اوش رقم 1 کنیم رقم 2 اوستا اکای خوشبخت من فهمیدم ای 5 کشتگی بودن وکجون هیچ جهات رو خیلی پریفتادی خیلی همون کشتن شده شده وکجون ای اکای خوشبخت دارم تیک کن میگیرم شده وکجون شده اکای خوشبخت من دارم تیک کن میگیرم و شده تیک بردای کام وقتا شرمانه میکنم میگیم میریم تمام اکا یک تابونوز بدیم گرمونش بریم دارچی تمام اکای خوشبخت اکای خوشبخت ما میگم که من پدرات ای 5 کشتگی بودم اکای خوشبخت کارتر ای 5 کشیدم همین خیلی ای 6 روش کردم میریم تمام اکای خوشبخت گفت تمام اکای بریم اکای گل شیپران 400 اکای رسل شیپران 200 اکای شنا نمرو او رقم 5 اکای الهام شیپران 1000 میریم دارچی اکای شما او اکای دیلمون رقم 7 کجا میریم دارچی اکای دیلمون رقم 7 که اکای دیلمون جواب تشه نه اکای علی همجا اکای علی چای همیتی کامپیوتر علی چش اول سی میریم رقم 2 10 رقم 3 22 اکای حکیم همجا کجا رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 7 21 1 21 والا شیپاراگو 3 و 4 بالا رقم 4 میریم والا 300 روبلی میریم اکای مسئول رقم یا بایموزی تا پاسای اخیر میریم دارچی والا که شیپاراگو رقم 3 و 4 بالاش میریم و درست 300 والا 300 روبلی سوگو رقمو هیچ kanal dاره ben her çöpe kesi buzdan anlamıyorum. Ben hiç Amerik. Odamı tanım. Odamı budanın önce fırına bıraksam bu. Meri dağışı. Sen şu an arkam çoğuma kesin şey ne? Arkam müslü rakam kez avudu plasa rakam ya parça rakam meri dağışı. Panaj buna خوریم اونو بعدی کنشه پلنگو رقم 5 خوله مری دارچی هم اکسف شما ده مری دارچی رقم 4 3 4 3 4 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 مری دارچی رقم 4 11 رقم 3 21 اوش رقم 3 رقم 4 میریم او میگیم اکادون شیپالانگو رقم 5 با خولیم میری دارچی اکای موجود خوشان شیدار زنده و شکر و او میگیم میری دارچی او نه کنم شده نه رقم 5 حوله شده نه رقم 5 خولی یای
آمد اکر مسلم 500 پولی پول مگر 3000 رقم 4 میلیون شده نه گپ تمام از دیگه گپ سر میکنیم اکر گیر 4000 شده اکر راسته شیپران 100 دیگه دونه اکر امروز شما در جنوب بریم اکر الهام شیپران 1200 دیگه دونه اکر خوشبخت شیپران 400 میمونه اکر دیلورود نیست اکر مسلم شیپران رقم 7400 رو دیگه دونه نه درش تمام بازی پراسس ساعت اکر رقم 7 شده میام رقم 4 رقم 4 دا اکر رقم 5 خوله رقم گیرو میریم 5 22 چی او اکر تمام شده میریم رقم 6 21 çok şunu çok akam. Meri rakam haf. 20 yak 21 2 20 3 22 Meri varam edron 300 rubli. Varam edron 300 rubli şöyle meri. Rakam sen de var dediler. Rakam 3 و rakam 4 بالا تاشه پلنگو بریم. بالا rakam 6 rakam 3 5 rakam 3 اکای گرگا 4 شما داریم بریم اکای گرگا rakam 4 اکای اینها rakam 2 شما داریم اکای اینها rakam 1 تویز بریم. هفت پاس 7 2 6 خوله ادامه بده احمدو دواره 7 2 6 خوله شه پلنگو بدونیم اکو رقم گیر باشه اکای خوشبخت شش دور واردن بریم اکای خوشبخت رقم 6 میریم 7 2 خوله هیچ کنه سر کدوم میکشیم فرگانی رقم 6 اکای گیر تو 7 بگی اکای گیر 7 رقمی 2 مون خولمون من دارشی ادامه به احمدو هم اکثر شو اکو رقم گیر باشه مرحمت به رقم خوله بتین تو رقم 5 مون خوله شه نه رقم 5 خول یا اکای خوشبخت زرا بگید گابر اکای خوشبخت دو شرکت شینا نه دارش اکای خوشبخت 200 پاسویم نه دارش او میگه شی 500 1800 اوشا شینا 5 شما رقمش میدیم جانونا بهار شاد تو کمی آی نبیگم دانا در واسه وطن تو کمی آی نبیگم دانا نه هر اکثر شو شفلاگو زنده و سلام رقمش میدیم رقم 4 اکای 4 ها اکای گرگ 3 و 400 من دارشی میبینم اکجون ما رقم 1 اکای الهام اکای الهام 100 و 600 دیگه من دارشی رقم 6 اکای خوشبخت اوشن شیر 6 2 رقم 7 اکای گرگ نسیم میبینم همه دا برد بوله همه دا پیشهای کدوم 1800 اوشن رقم 6 میبینم رقم 6 11 رقم 7 بله 2 6 رقم 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 33 5 20 4 او شانگه با 33 زاد من دارش هم اکتر شده اکتر خوشبخجون پافتوی شده اکتر رقم خوله داریم رقم 5 و خوله او زیرشن بریم رقم 5 من شده زنده 3 6 3 5 دو از بازی کرد اکتر خوشبخجون در بازی پراسه بازی در شفاعت دوباره پاس کرده بود من اکتر مسلم 5 دارم تگرب نیست 3 5 6 5 3 5 6 5 اکتر خوشبخت گیر تگرب نیست اکتر خوشبخت 5 اخیر تمام اکتر خوشبخت 5 اخیر نه داشت اکتر کنیم رقم نیست اکتر خوشبخت زنده و شفاعت هم اکثر کنیم داشتی دوست آن باشه که گیر دست روز در پریشانی و در درموندگی من داشتی سیم دو گو پجال ها در رقم 14 رقم 5 میریم او شاشه 1800 من داشت
Акаи гирг 3400 акаҷон 3400 ҷамъи 1800 5200 5100 дигар акаи дарши мебинем акаҷон акаи Россия ОО акаи Илҳом 500 акаи Хушбахт Шепаланд ОО буди акаҷон чанд соъ пахшена 900 папс акаҷон 300 дигар акаи Хушбахтҷон мебинем дарши акаи Мустана 400 доши 300 дигар акаи Муслим мебинем дарши бале акаи Хушбахтҷон 900 папс 600 ашена мебинем дарши рақами 5 21 рақами 6 21 20 7 22 1 22 2 20 3 10 4 21 22 22 ям мегирем бараш рақами 71 сепади бара марҳамат сесадрубли бара медони Шепалангӯ бара медони сесадрубли акои берун аз майдон бараша 71 акаи гирг хай рақами 4 дуре мерем 4 дуро акаи Хушбахт рақам тама дошена акаи гирг 56 акаи Хушбахт 56 акаи Ҳакимҷон 2 хора шена акаи Хушбахт рақами 5 рақами 6 акаи Ҳаким 3 акаи Ҳаким 3 2 холи мо мерем акаи Ҳаким баъди вара рақами 2 холи даводи трансфер мегиша бошем мерем дарши ав ҳам аксаршон шона зинда сарбаланд хонобод бошем 1005 дира гир акаи гирг дира гир гав нест гирда а якум акаи гирг агар акаи Хушбахт мерем 1800 шоя кадо меза шона бале 7 нишон дар рақами 1 мерем шона зинда сарбаланд бошем ав мегем мерем дуруст он бошад ки акаи гирг Хушбахт агар бовар накунед дар WhatsApp зада видеомӯзи нишон мешавад мерем дарши рақами 1 мерем дар телефон ман дар компютер ҳамин эфире ки ман ҳуҷҷат дорам ҳамон рақам мереса мерем дарши омад акаи Ҳакимҷон акаи Ҳаким даводи трансфер рақами дора мегирем биҷангем мерем рақами 4 акаи гирг 4500 рақами 56 акаи Ҳаким акаи Хушбахт ОО акаи Хушбахтҷон ОО рақами 3 акаи Ҳаким ОО мерем дарши мекафон Шепалангӯ 1800 шоя кадо меза Шепалангӯ гира дар о тар кардем рақами кафонда сар кардем ҳама дар бурд бурам ва пешравӣ ҳамон мегем акаи Ҳакимҷон ҳамон мегем шена рафтем рақами 1 акаи Илҳом 22 2 акаи Ҳакимҷон 21 акаи гирг поист рақами 3 акаи Ҳаким 10 рақами 4 10 рақами 5 22 рақами 6 21 7 20 22 ин ҷамъ мекунем 900 бара акаҷон 900 бара медуроем Шепалангӯ бараша рақами 1 рақами 5 акаи гирг мегам ман медуром агар дуроем акаи гирг рақами 4 мерем дарши ҷош надиста мерем акаи Ҳакимов пас мекунед акаҷон тамом 7 пас соҳиби акаи Хушбахтҷон пас мекунед пас мереса акаҷон тамом акаи Хушбахт хуб пас мекунад чира мекашем шена одамое ки пас накарданд акаи Хушбахт магар соҳиби рақамҳо пас мекунад хи бара 900 рақами 7 6 2 3 холиаш охир акаи Хушбахт шумо фикр мекунед мефаҳмед мо дигари намекунем гуфтум журналистика мебурӣ акаи журналистика мебурӣ сепас гап нест мерем дарши
وارد نفسده رقم 2 3 7 6 خونه 2 3 7 6 بریم هم اقساق شد وارد نفسده 2 3 7 6 خونه اکبر جون بریم دارشی همون مگه میشه همون مگیم هم اقساق شد شد زنده و ثابت 2000 یا آدم 2000 2000 سر بود بگیریم شد 3 و 7 اکبر 3 و 7 تگیر تمین دارشی 2 و 6 خولیمون اکبر جون بریم اکبر جون 3 و 7 تگیر کرد 2 و 6 خولیمون 2 و 6 خولیمون اکبر جون رقم 1800 یک نشان داشت پلنگای دنده بریم 2 خولیای ایسه بریم 2 و 6 خولیمون هیچ کنیسا 2 و 6 هم دور دیگه نباشه بکشم شروع نه 3 4 5 7 1 3 4 5 7 1 3 4 5 7 1 1 2 3 4 5 6 بریم اکبر جون رقم کشیدن رقم 3 و 7 اکبر 3 و 7 رقم میکنیم گرگ 3600 دیگر دونه بریم دارشی رقم 3 و 7 اکبر اکنون نوازی پراسو رقم درام میگی اکبر جون رقم کشیدن 3800 رو لکه اوش رقم 3600 всем добро пожаловать як خوشبخت همون سطح حکایت میکنی اکبر جون جو شینا های میبینی 18 دوم 3000 روی اکبر میریم 1200 دیگه شونه اکبر 1200 دیگه دونه میریم دارشی اکبر آمد اکبر هم اکثر شد پرانو 3600 شد آمد اکبر جون میکفم رقم میختم شینا 3600 اوشا کدام بزنم میریم دارشی رقم 3 20 4 20 5 21 بود 7 11 شده 1 11 bu رقم 5 3600 اوشا میریم دارشی او میگه شی پلنگو میریم دارشی رقم 6 همه در بول رقم شما خوشحالی 3600 میریم دارشی بولشی میشی حکیم رقم میزنه دوازی پراسو میگیره اکا دستونم تمام یک سون رقم میشه 2600 رقم شما میریم دارشی تمام میریم جمع نیست اکا خوشبخت رقم پاسو رقم خوشبخت اکا حکیم جو رقم میزنه میگیری شیدن نگیری اگر میریم یکم تقدیم میشه 6 میریم اوش شما حکیم میگیم دارشی 2 5 6 2 5 6 کدام شو پاس کرد 2 5 6 3 پاس کرد دیگه هم نیست بریم دارشی اکای گرگ شی پلنگ 4500 اونکا میریم دارشی اکای رسیا نیستای میریم اکای اکبر جون رقم سیم بگیر اکا اکای هم 400 دیگر اکای خوشبخت 2 5 6 2300 دیگر دونا میریم اکای مصطفی اکای مسلم 200 دیگر میریم اکای اکبر جون 3 اکای اکبر جون 3 رو تو تشینا
Акак марҷон рақами се бутон ака 1200 душа 1200 кӯҳо бугаргамин даши эфита пеш ака акак марҷон рақами се 1100 дорӣ ҳама да бурд бор мери даш рақами 6 22 7 11 1 10 2 20 3 20 4 11 5 22 6 5 варакас сесадурӣ марҳамат 6 5 варакас сесадурӣ 6 ишон дар 7 мерем варака рақами 6 рақами 5 акаи гург рақами 4 мерем далши рақами 1 2 3 7 акаи илҳом рақами 1 мерем акаи илҳом рақами 1 рақами 2 3 7 акаи хушбахтҷон пас мекунем рақами дута акаи акбарҷон пас мекунем акаи муслим 7 акаи муслим рақами 7 мерем ҳама ақсақ шуд 2 3 2 3 сойбош ау мегӯяд шерпалангу ҳама ақсақ шуд шуд зиндаву сарбаланду хонобод бошед акаи акбарҷон рақами 3 давара намедорӣ шерида мерем дарша рақами 7 ҳама ақсақ шуд шуд зиндаву сарбаланду хонобод бошед ау мегӯяд мерем дӯст он босакигӣ ратасти дӯст дар парешониву дар дармондагӣ мерем дарши ман аз байни мӯзӣ мерам баъд аҳамият давом додан гап нест гап нест ду се холимон 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 мерем дарши ҳан акси мерем акаи гирг шерпаланг 400 мемон ака рақами 1 акаи илҳом 100 рақами 7 акаи мустафо 150 кадом мезан оша шерпалангу 1200 ав мегӯям рақами 7 7 20 1 1 10 2 2 акаи акбарҷон эфира пеш ки 10 5 5 30 6 6 20 оша рақами 5 мегӯям дарша рақами 3 рақами 3 рақами 6 акаи акбар эфира пеш ки акаи далши акаи муслим 74 акаҳо ҳам ақсақ шуд шерпалангу зиндаву сарбаланду хонобод бошед дар тотамоне дӯстонро гум накунед дӯстони меҳрибонро гум накунед дар 7 акаи муслимон нафаҳмидам акаҷон ба ҷои рақита ки акаҷон 100 минус ака мерем акаи муслим пафто бошед рақита мекунед мерем 100 минус акаҷон рақами 6 мерем шӯрина о 6 адаме мезанам мерем далши ау нагим ҳам ақсақ шуд шерпалангу мерем рақами акаи гирг 4000 акаи акбарҷон 1000 рақами 3 акаи илҳом 1000 акаи хушбахт 2300 ана 1200 зади 3500 меояд 3200 рубли дигар 3200 дигар мерем далши акаи муслим 70 акаи муслим мерем
رکت اکای مسلی 70 رکت که شینا میریم کو اکای مسلی رکت شینا میریم رقمی 7 3 وارد میریم رقم 1 اکای مسلی رکت رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 او رقم 1 اکای مسلی رکت که سون میریم 10 رقم 1 عمو میگیم هم مقصد شان شیپارنگو زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شاگرد من درسی همون مگه شیپارنگ شد خود مکرد کردم من درسی همون مگه من شیپارنگو هم اکثر شد شده زنده و شد بوجود شکنم در کجا پاسپورت شینا اکش بعضی این برای این میتونی نگی که بوجود خالی کو بوجود بود دامون کو بریم اکای گل نه پاسپورت سوژن که کجا خودم نو گیشا اکای گل شیپارنگ اکای گل شیپارنگ 3900 دیگر دونا اکای اکبرجان شیپارنگ 900 دیگر دونا اکای هونجون اکای هم رقم هجا که اکای شواجون 92900 دیگر دونا میریم tamam arkadaş şu akşam dünya dursun şuna. Gap tamam arkadaş gap tamam. Arkadaş musunuz puldan aşağıya vereyim. Arkadaş şu akşam aşağıya. Arkadaş musunuz arkadaş puldan arkadaş muslim. Arkadaş musunuz arkadaş aşağıya. Ben ders. Arkadaş bazen bana şeyler rakam yak. Yo uzan ne çıkacağım da. Rakam 2. 22. Rakam 3. Rakam 4. 10. Rakam 5. 22. 6. 20. 7. 10. Bu رقمی 3 او شان رقمی 4 و 13 من درس اکا گفتن که دوونیم حضور من رکت کنم گاب نیست تمام اکا گاب نیست این اکا دوونیم حضور رکت خوشبخشون او شیش رقمی 4 من شرنا گلنده او تا کدن که فانتفون سار کنیم رقم 1 رقمی انا 5 چند رقم 1 2 7 فولیک 1 2 7 فولیک شرنا رقم 1 2 7 فولیک من درسی اکر مردم او شامل شهر بریم چوی بحث شده مردم این مردم خود مکه اونا برون داشت چند سایی اونو مردم مسکن بگدی بریم هم فرا وارا نشه چلی برا بدون اکر مسلم اکر مسلم جون رکت اکر شینا این خیلی اکر خیلی اکر اکر زدن نمیشه شینا رکت اکر جون این دوری سول نکنیم اخدا رو بزرگ برون شینا من داشتی تگیر تمام گام نیست اکر گیر نمبر 4 نمبر 2 3700 دیگر اون اکر اکبرجان شپان 1400 دیگر اون جون اکر هونجون شدن رقم 1 اکر خوشبخت شپان در پاس اکر جون 2900 داشتی 200 رول دیگر اون اکر 2000 رول تابع کردم من دارشی اکر موسیقی خیلی پوسکال تا پولتون نمیشه چی خیلی داری اکر جون من دارشی پولتون نمیاد مینوس بدیم رقم 4
ده ما میتونه حیران رقم موسیقی شعر نه که خیلی نمیشه خیلی حرمت به حرمت 11 رقم 6 بازی بکنم خیلی 6 20 7 12 1 20 2 21 3 11 اکای خوشبخت در پاس کردیم 2 میلیون شکنی که با 21 زد او شانگه من رقمی 3 اکو بدون رقم که شید پرانگو رقم 1 خلی 7 من درچی اوشتا ولی اوشتا نکره اوشتا گلی گنده من خدا و دختری مردمه گای خدا گلی گنده من خدا و دختری مردمه گای من درچی اکای گل اوشتا شیدن زنده و شکر هم اکثر شما زنده و سربلند خانه آباد و شد الان دیگه میریم تا تمام دور سرو گمبتونه برم اکاک واجو هفت تا اکاک ولا کته شده سه تا چند تا دو تا سه میریم اکای مسنجو رقم تا پاس میشه شده اکاجو این کنار شده اون دفعه دادم اینجا اکای خوشبخت جانجو لاگیته تمام یا تمام میگم میریم اکای گرگ شد پران 4000 سال من دارشی اکای اکبر شد پران 1400 شکر جان 1000 جانم با پی رقمی 73 1200 گم اکبر جان میریم اکای خوشبخت جان او میریم یا خولیمون رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 10 21 او شاشه نامه داشتی او میگم رقمی 1 گل دا او تا کنه که فوتوفون تا کنه اکای خوشبخت شیر نه پاسورا کجای ما من داشت اکای خوشبخت خیلی بود خیلی خدا میگه او اکای خوشبخت مو شیر پرانش تا کجای داشتی odamı böyle merdivən arxan akar vardı odamı nok cüştənə vaxt sual istəm. Nam ya me dönəm doğuda sende odam şam cümle pırsanı değil ama ya da sen bu tane rakam خالی میشوا. من دارش از زنده و شکر رقمی 7000 رقمی نگیریم. بله اکر واجا هفته. اکر گرگ 3900 اکر واجا شیپان 1600 تمام اکر شیپان عادی منو صبر میکنیم من رفتم دارش عادی کار بر زندگیم عادی پادل سکنی او میگه میشه هم اکثر شده او بدون اکدون رقم 156 خلی اکدونو 156 خلی اکدونو 156 خلی اکدونو اکدون رقم 156 خلی اکدونو 156 خلی اکدونو زنده و سربلند و شکر ما هم اکثر شما اکدونو اکو بدون رقم 156 خلی رقم 156 خلی شیرونه
او بچه ده وقت ساعت چون خولی بود مردم که جوش نیم 1 5 6 خوله اکدونو رقم 1 5 6 خوله اکدونو 1 5 6 خوله شده میدون رقم 1 5 6 گفتم او رسو 1 5 عدیم 5 6 پوست به 1 5 6 خوله اکوی ما عدیم 5 6 پوستوی خم da خم سی کپان 1 5 6 خوله اکوی ما 1 5 6 اکی او دموز یا بیان کی بود بدونی تامی شما ولی شما که کندین شور و سوزه بود و دمو هستن و دمو بدی که همینجا عدیم 5 6 عدیم 5 6 خب بگو هم والله که زند بودم بیاد ای اکا همین لعی گویا که بدون شم نمیزنم چکاری چون کنم ای اکای گلگله اکا کدوم همین خلو خاک همین ترینکه همین سودا بگیرم زودم مشخص نیست بدن دیگه نه چهار روز خدا باشه که صبح سحر توبه تا صبح نشستن بوده بیان بدونن صبح بشه آدما میان ککدونو همه پران کو دیگه اجدا نمیکنن فهمیدن که میدونم روی میرم مثلا اوشتن اجدا نمیکنن پیش مثلا کم بود آدم کانال باخت توبیس آدم داوود شد میرسه که توبیس آدم میایست آدم حال وجود اجدا نمیکنن شیرین اجدا نمیکنن آخه که حالا یا ختی دام که گرگ لک میشه اکا اکبر دنیا ختی اکا گرگ تمام در رقم خود در رقم اکا میگن در اکا رقم که شی پلانگو یا شش 5 خوله او گاز خیلی خوب عدیم پیاز پوستو عدیم پیاز عدیم پیاز شش رقم 1 5 6 خوله شده رقم 5 1 6 خوله 5 6 1 خب اکه قهرمان اگمات شما رقم اکه خیلی درست گرداشته رقم نوم 5 پوستو برا نوم 5 پوستو نوم 5 добро пожаловать здорово салам алейкум نوم 5 брат у тебя давай скиньте деньги все брат نوم 5 اخر رقم میریم اکه قهرمان رقم 5 روی شیدا یکمو این دیگه قهرمان بوشا یا اکه قهرمان بوده که او گاب نیست تمام درشی اکه گرگ رقم 2 رقم 4 اکه 3 و 9 داره که جون می درشی اکه اکبر جون رقم 7 رقم 3 1600 داری رفتیم درشی اکه قهرمان رقم 5 رکتا می درشی رقم 1 6 خوله شد پلنگو دامو بین ای میدون
میدونم اکو رقم میگه رقم یک شش. یک شش خوله اکو او سلامت اکای مسلم. اکو رقم یک شش خوله شی پلنگو. بچه افی ما سیلکه باشد افی رو دام جوره افی کام جیست. نمر عدی نمر 6 پستوی. خسته شدیم. اکای قهرمان 500 پاو چوزلا اکای مسلم جون. شگری خدا خود پاکن سلامت سوز جان مریم. او پاس میسنشین. اکاجون خود مینوس بده. یک 20 دکی دو 20 دکی رک اکاجون 11 4 20 5 21 6 22 7 20 bu رقم شهر و شامل رقم 7 اکای مسلم دو تا دکی رک بگیم دارچی و اون میگیم ها مکسب شون شونه زنده و سربلند و خانواباد شد. اکای مسلم هیچ گپ نفهمید شده در وقت دو. هیچ گپ نفهمید شده در. اکا تو پول نداشت چکه تو دیگه میشون تحیرون اکادمی دارچی. با ما چکا کنیم اکای مسلم. بریم. اکای گر رقم 2 4 اکای گر 2 4 3700 ماشینا. اکای ابوبکر شیپالان رقم 7 3400 ماشینا بریم. اکای قهرمان 300 اکای مسلم جو اگه جو سوم باز انداخت هیچ گپ طرفا بخدا چی میگی تو 7 11 1 30 2 20 3 10 4 22 اکو رقم رو شما مرحمت اکادمی 23 6 20 رقم یک رو شامل داشتی. اکو رقم یک 6 خوله و دمای رقم رو شما مرحمت رقم گشتری مرد. اکو رقم رو شما مرحمت رقم یک 6 خوله میرم اکو رقم بگه شیپلنگو. میگم با جو دست پول پارد دام پول کچکر کنیم. اکا اکبر میگه رقم یک ششگی تمام اکا اکبر میرم رقم ششگی دو پایش شده میرم دارشی هم اکسر شد شیپلنگو برای سویت ها پیرون کنیم توریک باشه این خیستان میریم اکا میگه کی bu ama adı pırılırken kalge has bu dağda çıkalıştı ve karta bana güzel bu. Orada arka pırıltına var çıkıyor. Böyle bak koyma ha maksat şu şey palango zinde o sabah şu rakam az rakam demeli. Tamam mergin. Ana ki do rakam yakışık akak var. Bunu akak 40 ساعت 500 دیگه اون من دارشی. اکای عبدالرحمن رقمی ها اکای ابوبکر 7 3 یک شش انگی اکای هزار او دونه من دارشی. اکای قهرمان 200 دیگه دونه من دارشی. 2 20 3 20 4 11 5 10 6 20 7 3 توز
یک 22 او شما رقم 7 پس دکان کشید آکا سیم کن رقم جون یکم کن رقم 6 زد دیو کن رقم 1 زد اینا سیم کن رقم 7 زد که قهرمان ببین دارشی هم اکساق شده زنده و سربالا باشید آکا حکیم جون شما آکا حکیم جون آکا حکیم رقمگیر باشیم همه آکا رقم بتونیم خیلی با رقم خولی های سه دادا سه توز رقم 7 شده ببین دارشی 7 سه توز آکا حکیم جون چوب باشه برای سلامتی و صدا کجای ما کولاکات خوبه که حکیم جون 7 زد رقم 1 میگه او شما رقم میگین آکا چهار رقم شده نه در اکبر جون سه توزا بریم آکا گل دو 3300 گردم من دارش آکا رقمگیر مرحمت رقمگیر باشه مرحمت آکا ابوبکر شیپالان 1400 میکنن 4 رقم دیگه بچه آکا قهرمان شیپالان 4 خودشون میکنن خیلی دیگه نشه نه با میگم 6 زد 1 زد 7 زد اینا سه کنه 4 خود معلومش میزنم رقم 1 20 2 20 3 21 4 10 5 12 6 12 7 20 21 رقم 21 توری اوش رقم 3 میگم رقم 4 همون میگه شیپالانگو هم اکثر شما اکادونو از این لحظه پستاسی پابراس که میگن کو زنده و شیرنا هم اکثر شما دین گل داو تا کردیم کافون تا کردیم گل دا بولت رضا اکای دلشو سلام علیکم شما اکاجون سوال شما اکای دلشو سلامتی و سوال اکای ما سلام علیکم اکای ما شما شیرنا هم اکثر شما دین اکای رقمگیر باشه مرحمت رقم اگر اکای 4 رقم داد بگیر اگر رقمش پاس کنم خیلی بیزار همین رقمای چوخگاه من دالش شیپالانگو اکای اومد رقم کمیگی شیدا اکای گل 3300 گرم من داشتی هر تا کدی شجون اکای شجون پاس گابلش دوی منتظر شد اکای ابوبکر رقم اکای ابوبکر انا 7 3 6 پاس کنه آدم هستن میته بشه کجا میری اکای اومد رقم کنیم اکای قهرمان او من داشتی اکای اومد رقم یک رقم که شیدا میری اکای شجون کو پارتوز بادی کو وفا رقم خولش بود اکای ابوبکر اکای اکبر جون 1700 داشتی 1800 گرم من داشتی اکاد عمر تا یک دکه عمر دو شینا 7 3 6 اخته 7 3 6 1800 میرین اکای عمر جو رکتا بکنه که خون شینا اکای دیشو رقم 6 میگیری 1900 میگیری من داشتی اکای که جو او شانگه زنده و شکر اکای عمر رکتا اکای دیشو 6 میگیری اکای خواب که عمر میشه اکای عمر 500 پاور 400 دیگه شما من داشتی اکای عمر پول نما اکای کوز اکای دیشو خوب میگی اکای دیشو نو شش مو ساگم میرین رقم 4 اومد اکای عمر جو رقم 4 11 رقم 5 21 رقم 6 اکای رقم 6 میگم 10 قبل اکای اونجا رقم که ایکون رقم 6 شخص شدن داشتید چانسی بودی صد دلار اکای رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 بو رقم 7 رقم 1 من شدن اکای قهرمان پاسور اکای قهرمان
Акометро рақам мегӯяд шерпилангу гап тамом ҳоҷиҳо ҷанг кунанд аз дигар гап сар мекунед шерӯ на зиндаву сарбаланду заглич гап нест. Акай Акиҷон рақами шашамагӣ дар бози партои шена 4 пас бачаҳо мерим 4 пас акой рақамгӣ рақами 4 акамар мерим дарши акай ман рақам 1-4 холи акаҷон мерим дарши ҳафза рақами 1 мерим 1-4 гап нест рақами 6 холи ана акай акай ҳамин гирифта акай гириф 3000 рақами 4 паси ди холи гап нест акаҷон гап нест акай Абубакр акай Акбарҷон 2300 дигар мона акай Қаҳрамон хушо акаҷон акай Умар 1-4 300 мона акай якум худ шарафтанё 700 дуюм худ 200 дигар мона акаҷон мем дарси ана акай Ҳамиҷон рақами 6 500 пол 400 акаҷон мем дарси рақами 5 холим одамо берам маъдум медонем рақам мегӯшена мерем рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 рақами 4 22 рақами 5 12 6 11 7 20 бу рақами 4 рақами 5 мерим ҳамун мегӯяд шерпалангу акой номер 1 тусо акай дилшоти иззат бирад ҳама қисашон шунам зиндаву сарбаланду хонободу шен ту рӯи дар ин хона панҷуза як омӯз акай пас шем хушена виду вака да як омӯз шем мерим ҳамун мегӯем 5 бузда 5 бузда бошад акай Қаҳрамонҷон рақиб шена мерим дарши ҳамун мегӯем рақами 6 мерим акай Акиҷон 6 ахта шена акай Акиҷон яхуда 6 ахта рақами 14 акай 5 мерим ҳамун мегӯем оша шена ҳамун оша акай Бардовчистӣ салом алейкум хушомад акаҷон сози кунед акай саломатиё соз ки ҷамъ аст акай Саид хушомадед акай Гирг 200 акай Абубакр 200 акай Акбарҷон акай Умар шерпаланг 600 акай Ҳамид рақами 6 акай Ҳамид рақами 6 300 мерим рақами 5 холи ашёда рақами 5 холи 1 мерим дарши болши меши рақами 5 20 рақами 6 ҳамун мегӯем мерим 20 акай Бардӯ ҳамун мегӯем шена рақами 7 21 рақами 1 ҳама вақта шои шерпалангҳо 11 рақами 2 10 рақами 3 21 4 11 21 21 ино мегӯем акай Бардовҷон 5 ахир дар икон рақами шена рақами 5 ина ахир шена мерим адими ракетача шена айкон ахир мерим барои рақами 7 рақами 3 мерим акой Баҳадур марҳамат акай Гирг рақами 2 рақами медура вака мерим рақами 7 6 5 4 акай Умар рақами 1-4 мерим дарши акай Умар рақами 1-4 6 5 6 5 давара 300 холи монда акай Акиҷон акай Аким рақами 6 мерим акай Аким рақами 6 мерим дарши рақами 5 ҳамун мегӯем мерим 5 абите акай Ҳикматулло 5 ахир мерим дарши давара акай Ҳикматулло 5 ахир рақами шена мерим дарши ҳама аксар шуд зиндаву сарбаланд бошед 7 мисол рақам накунед барад тақсим чиқар акай Акбарҷон барад тақсим накунед шена ҳатто ки тақсим шуд шена 1800 оша каза мезанам зиндаву сарбаланду хонобод бошед шерпалангҳо каза мезанам 1800 оша шерӯга гела болои трактор
زنده و سربلند خاناباد بشین. او میگه میریم دوست آن باش گیر دست دوست در پریشانی و در درماندگی میریم رقم یک او میریم اکای گاتوجو اکتر که رقم 5 دواره اکریون اکتر که در وجود پاسو سر درمه اما اکای کرک شیرپرنگ 2600 رقم یک چور اکای اومار شیرپرنگ او رقمی 5 اکای رقم 6 اکای مطلوب او اکای رقم حمید او اکای مطلوب اکتر کشینا و اکای اکواجو فهم کشینا اکای او شاکنده بده شیرنا اکای حکیمجو اکتر کشینا اکای حکیمجو پارتا میکفه 1860 کدوم بده شیرپرنگ می دارشی اکای مطلوب توی اکای مطلوب جوش اکای مطلوب کاس برو اوشا والا اکای کس برو اوشا اکای مطلوب جوش اکای بارزو رقم 5 بنویسم اکای بارزو رقم 5 هزار پافتگی می دارشی اکای مطلوب جوش اکا هم اخساق شو شیرنا زنده و سربلند خاناباد باشین او میگه میریم سم добро пожаловать زنده و شیرنا اولا اکای مطلوب اکای بارزو باید دو توکو میریم اکای بارزو حوز اکا 1000 دور کاری کو 5 اختا اکای مطلوب من اکا 200 گرم می دارشی میریم میکفونم اکای مطلوب من رقم 1 20 رقم 2 21 3 20 4 20 5 روزه 5 کله نه تجاوزی نه 5 دوار خواهی شوشینا 5 20 6 22 7 20 اکا اوشی شاشینا اکای حمید بین دارش اکای مطلوب اکای حکیم اوکی اکای حکیم اوشی شاشینا بین دارشی بوشه رقمی 7 5 روز سویب داشینا اکای حکمت جون زد بکنه خوریش هم بشه شینا در رقم خوری بشه باشید اکای اومد چور یک پافته اکا یک چور پافته گرم نیست راکت هم یک چور پافته باشه کدوم بریم هم اکثر شون شینا رقمی 7 زنده و شکوم دارشی همون میگه میریم الان اکمل شی پلنگو اکای گرگ 2500 رقمی 7 اکای ابوبکر اکبر جون 1900 اکای عمر اکای حمید اکای حکیم اکای حکیمو 1700 اکای وردوق 900
او میگه بریم او اکا رمان شد اکا رقم 7 برش اکا صاحب میکنه اکا بریم رقم 1 اکا عمر اومد اکا عمر هم اکثر شد پلنگو زنده و سلامت باشه هم اکثر شد اکا عمر اومد اکا عمر رقم 1 اکا عمر 12 رقم 2 21 رقم 3 ولد رقم 4 11 رقم 5 اکا رمضان برسه خودش رقم 6 10 بو رقم 3 اکا رو شده رقم 4 بریم هم اکثر شد زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شد لبگردی دا حالا ازم اونو دختر ازم بگه بریم درشی زنده و شکران سیم دو برو پزر آمد بریم درشی اکا حکمت رو اونجا کجا اکا شخصی شیرنه برسیم خودش هم بزرگ میکن شیرنه اکای بارزوب او میگن شیرپلان اکای بارزوب او میگن رقم 3 رقم 4 همه کسای او بگن شیرونه او همه کسای او بگن شکل شیرونه او اکای گل شیرپلان 2400 او میگن اکای اکبر جون 2300 او میگن اکای عمر شیرپلان 100 او میگن اکای حمید اکای حکیمو 1600 بریم اکای بارزوب زنون تگی 800 دونه هی دالشی چور اکای عمر 22 5 10 6 20 7 شده 22 1 11 2 20 3 11 اکو وارا بدون 300 رو رقم 4 رقم 7 ورکا 4 و 7 بله ورکا 4 و 7 شه پلنگو ورکا رقم 4 رقم 7 اکا رمانجو از مثلا نمره سخن که جون ترام در نمره سوپر پاپ شدن بریم اکای بارزو 5 اکای گل رقم 2 شده اکای دلشو رقم 6 شده اکای عمر رقم 1 شده میریم سه اکای اکبر داری اکای گل رقم 2 اکای عمر رقم 6 اکای عمر رقم 1 گفتی اکای حکیم رقم 6 بارزو 5 میریم دالشی نه دوران گاب نیست اکای اکبر جون بدون اکای اکبر جون سه اکای بارزو نتاگه شده اگر نداره اکای بارزو بجنگه اگر نداره چون شده از پایین میریم اکای عمر جون 200 دیگه پرتشینا هم اکثر شده زنده و سربلند باشین اکای اکبر جون تیزیست او میگه من شما هم اکثر شما پلنگای زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شد بزرگ بینیم سیم دو برو پجال اومد جانانه بهار شده است و کمی آی گل دانا در وصل وطن شده است و کمی آی گل دانا میشه پلنگو رقم 5 اکای اکبر جامد و شیرینه بریم رقم میده اکای گرگ 200 اکای عمر رقم 1 200 پرتویم رقم 6 اکای علی جون اکای حکیمو 1300 دارشی گاب نیست رقم 5 اکای بارزو 5 3 200 روز گلونه اکای بارزو 5 3 اختر 200 گلونه بریم کدو میزنه او شاشه پلنگو اکای حکیم هم مکنگای شه پلنگو زنگیر مدنی پول مور نستم کنه گوز خط قرص اکای حکیمو 100,000 رسی بریم رقم 5 20 6 20 7 21 اکالون ده که اکای اکبر یک 20 اکای کارتا کسی میکنم نیست رقم 2 22 3 21 4 11
اکای گرگ او شاشه دار من دار شده خمی سی او میگه شروع هم اکثر شده پلنگو زنده و سربالند و سنوبول و چی من دار شکای واردو بیدن ناو سکرون کلی کارتد نزد یک وی رقم دی او شاشه گرگه میگه من دار شده اکای اومر پافتر اکای اومر من دار شده زنده و سربالند و چی رقم بیدو دار رقم سی میدیم اکای مردم گرد اکای دو طرف پاپ میشه نکی böyle şey panago bovar mekan varken akay hakimo var akay hikmetli hoca akay hikmetli akay hikmetli şeyler hamca akay gül 2000 2800 دیگه دونا ببین akay akbarjon 2100 دیگه دونا ببین داشت akay hikmetli رقم یک چور خلق کدوم شو که akay اومد شه پناه شو نکردیم ما ببین داشتی akay همیجون akay همیجون 1200 دیگه دونا ببین داشتی akay بارزو 100 akay hikmetli رقم یک سال دیگه رو بریم تا کبرنزم ای اکبر افیرا پش اکبر پش دارشی اکر بارزو چون گیری او میشیم بریم دارشی هم اکساب شوشه پلنگ بریم رقمی سه رقمی سه بودی پراسو سرشگر 20 4 20 5 11 6 22 7 11 در اخیر بودی پراسو 20 2 20 Bu raqam şarj o şo. Akay akbarjo efir qafo da zachi na xud kordai davara sevdi sevar da za diza da be palubev ana davuzi praso asta tak varjo men darshi. Au mege men akay vardo paftori şeri na. Men darshi. Au şaka akay hakimu ve mege darshi. Ben zinda sarbalan sonobol şu tu da in sonu mubora şava la bu gece bu niga mege dizo mege زنده و سربلند باشین خون اکاجانوی من زنده و سربلند باشین شارژ ده هفت میریم تو اکای بردو عدیم یه رکت که هزار فرد او میگه میشه پلنگو هفت میریم بو میگم اکای بردو تو پافتن تو کی میگه میدونم اکای گرگ 3700 دیگه دونکا اکای اکبرجان شیرپان 1900 دیگه دونا اکای حکمتلو او دونا اکای حکیم و شیرپان اکای حکیم 1200 شیرنا ختم نکردن که بوشه 1700 روبل دیگه شیرپان اکای بردوجون 800 روبل دیگه دونا نه داشت اکادونو هم اکثر شو شیرپانگو زنده و سربلند بوشه اکای خوشم جون اکای خوشم جون اکای برزو اکای برزو اون او بریم او شباله رقمی هفت 20 یک 10 2 او زنده و شکر حکیمو 10 3 11 4 22 5 20 6
23 اوشان میگه رقم شمه و رقمی ها او میگه می اکای حکیم و اوشان برمی اوشکنی داخلی الو الو لما كانوا في اليوم عليك صار طول فترة شجر خلاص شجر على خلاص آکاجون فترة پاس کردم شیرین ها نه دارشی وقتا پاس کردم آکاجون تو دوباره ساعت روز بیا آکاجون میریم او گوش کن آکاجون تو دوباره مینوس بیا آکاجون خیر تو نویسی که گوش کن آکاجون گوش کن آکاجون تو گفت یک کن دیگه بگی من گفتم آکایی انا مسلم جون گفتم آکا گوش کن آکاجون راکت آکاجون او правильно آکاجون правильно من ترا با گفتم که آکا پلتا او آکاجون ساعت فوت با من گفتم آکاجون پلا پارت گفتم مثال میکنه پلا نه پارت همین خبر آکاجون با بعد هم دو خود دیگه رفت داجی دو خود دیگه رفت آکاجون دیدم که پل نما گفت پاس کنم رقم دو رفت با بعد پاس کردم رقم بوزاد آکای بعد آکاجون میریم آکای گل شیر پلان 3600 آکای ابوبکر آکای اکبرجون همین خبر آکاجون 1700 آکای حکمت الله آکای حمید آکای حضور رقم پاسور آکاجون آکای حمید 1700 داشت 2200 آکای بارزو میلیون تا شکست 600 پنج جوش شویا کن شکا آکای بارزو ما فنچون پنج شو شارژ دیگه آکاجون دارشی شارژ هاف بریم آکای حکیم و آکای حکمت پاسور آکاجون یک پاسور آکاجون آکتر کشیدن آکای حکمت 500 پاس کن بریم پراوید آکای مسلم جون هاف آکاتن دوباره دو خود تو سال اومد بالا آکاجون بعد دو خود بعد او 22 یا رقمی دو آن آکاجون دا باکنی پول آکاجون رقمی 3 20 4 11 5 12 6 11 правильно آکا بول رقم 1 می داشت رقمی 2 правильно قیمت گفتم کی تو نه باش دست کردم پول نه همین خیلی بود بعد او خود رفتم آکاجون همین خیلی شیر نه دو خود دیگه ماترا مینوس کردم گوش اکای ماجون اکای مسلم جون ماترا مینوس کردم اومده حساب فهمیدی اکا ماترا مینوس کردم حساب وقت گفت پول کلمات آخر 200 مونده فهمیدی اکا جون من از برخ دا خوش صورت میگی روی میکنم اونجا 200 مونده وقتی که پول نمیاد اکا من گفتم یک هفت خوله با اکا گفت هفت هم میگیرم من گفتم اکا نمیشه اکا بگیر خاص گفتم هفت هم خوله میکشم گفتم اکا جون عادی میریم خب اکای اومد اکا ما گل فشاری اکا تی خیلی 200 روز مونده که دو خیلی اکای اکبر جون هزار 200 روز ما فوجتا بوده سام اکا جون او ما به تو پاس که ما پاس کردیم 200 دیگه مونده نه اکا یک مطلب شی پلنگ نه 100 دیگه اونا اکا همین شی پلنگ 2100 اونا اکا بگیره مونده اکا موندگی نیست بگم اکا جون وقتی تو نداشت شیدا برم علاقه میده اکا میجون زورو فشار که بودیم علاقه کو ای زنده باش اکا میجون علاقه میده 11 رقم 3 20 رقم 4 خب اکا جون 11 کم نیست اکا جون خب رقم 5 10 6 21 7 11 1 20
Bu raqami kişi bistiyak. Akay Hakayjon o şaşel na. Akimo Akajon o şamel dar raqami ha. Akay Amijon şel falan Akajon makşon şeyler soz bura kas salamati o sosin. Degen jonon ila ba peş. Ya tamam hodibo dan kadı raqami ha verin. Akay akbarjo akay asla hazır pansa kayon. Beni darçi. Akay akbarjon çizler düşler kayon gazda ispel çıkın şeyler. Beni darçi. Pros hazır ne çapan mı kayon. Ştoy masa pereputana kanada ko. Şarjlar raqami ha verin. Akay akbarjon xudam kam kayfi tapeş kamaş bakara kayon ma. Akay gir sev 400 ona akay akbarjon şeyparan akay 1300 ona şeyler verin. Akay hikmatlo şeyparan sadece 800 دیگر ona akay hakim o şeyparan 2600 دیگر ona akay barzo şeyparan gab ban 1300 دیگر mümkün darsi. O do bir raqam tamiz kardam ey xat tuğra meri. Çok hadi kajon raqami ha akay akbarjon mo 20 yak 12 2 20 3 20 yak 4 11 5 11 6 11 Seba bisyak za. Fakat bisyak olmak ister ku. Bisyak 11 11 20 o şarkam yine dar şarkami çor zinda o şarkam ham maksat şo şefarango. Akay mijodi ya akam utun go موزیک نیخدا کجانی ما. Mere dalçı akay mijo megum ya akam utun موزیک yakam. Çan katın esi ku tuma gapoy ganda milma zek dagim. Mere akami çor. زنده و سربلند خانواباد و چطوری هم اکثر شما دوست اون موسیقی را دست دو در پریشانی و در درمونگی 3000 رقم شما برید اکای ورزوم دست گرفت در پیشید پرانجام برید درشید اکای گرگ 3300 شیرینار اکای اکبرجان 1800 دیگر شیرینار اکای حکمتلو شیرپران 700 دیگر شیرینار اکای حمیدجو اکای حکیم و شیرپران 10500 دیگر اکای ورزوم 100 روبل دیگر بره درشید رقم 4 شیرینار 20 رقم 5 20 رقم 6 11 7 10 1 20 2 22 3 11 Bu raqamidir. Akay gırg au uraq bekashim akay raqamidir. Rakam زمین شیرینان از زنده و سربلند و خانواباد باشید. تو در این خانه مبارک شود. لبگدی اولای از رمضان اونو دختر بامازان دختر تامه بارن دیگه میبر دوران. بریم اکادمی من یک لکی رو زمین کش شیرینان. احوال گلای فهم بوزی کردی نکنه ما. حالا که میرم رقمی 3 همین گل اگر سپاسات نکنه هیچ دیگه تا سپاسات خلاص بشه دربی اگر گرگ شیرپران 3000 انا 800 دیگر دونه اکای اکبرجان 1600 دیگر دونه اکای حکمتلو شیرپران 600 دیگر اکای حمیدجان شیرپران 2400 دیگر اکای حکیم اوتویست اکای ورزوبجان یا او شیرینان من داشت رقمی 3 رقمی 3 10 رقمی 4 31 رقمی 5 22 رقمی 6 هم اکثر شما که دونه 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 جانونی لابا پیش بگیم 10 bu raqami 4 با سیگار رقم 5 میلیون هم اکثر شما دید روسی گابزان всем добро пожаловать на канал Азитрин Катеджи надеюсь что этот канал вам будет понравился на этом канале ты сможешь стать миллионер триллионер олигарх тут очень хорошая игра здесь все будет больше буду
Сейчас поедем из номер 5. Номер 4 выиграл, номер 5 едем, потом поедем. Зачем хлеб نه زبون یه آقا من مردم زبون این پاتر نگیرم مخوره میریم اکای گل 3600 700 دیگر اونا کجون اکای اکبر جان 1400 دیگر اونا اکای حکمت شیرپان 500 دیگر اونا اکای حکیم جان 2300 دیگر اونا اکای ورزو جان شیرپان 400 دیگر اونا اکای 54 داشت 5 او 20 او کاکی لود اکای فخری اخشان شناس دوست کجون 11 الکس هم کجون رقمی 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 11 رقم 4 پست 4 21 4 21 میریم رقم 4 21 20 11 20 او شماگه می دارد رقم 5 زنده و اکن فخرینجان شال و شینار سوزی خوبه خجون چهل پرنگو پاستاس لک تجال استاد 3.7 پاس اکن اکواردون 3.7 پاس کرد گاب نیست کرد ادامه برین ایمایدون رقموی 3.7 خولی هم یعنی دارشید اکن اکواردون 1400 روید که خجون ایست شینار رقمی 7 خولی شده رقمی 7 7 اکن همیجون 3 گیت 7 خولی اکن همیجون ظهور رقمی 7 بگیم نکجون 3 گیت شینار 7 هم برامدار شد در مردک بود رقمی اکن فخرین تو حوز یانزان نمیتونه 14 اکن 5 میریم بچه ها تو حول یانزان نمیتونه ما دقیق خلاص 10 زن بگی سفر میره دارشی اکای گرگ 3600 اکای حکمتلو 400 اکای همین 3 200 اکای ورزوب 800 میریم 7 مخوری و اکای فخرنیجان باشه تو حول یانزان نمیتونه کار رقمی ها چیز بی بانجو بست اکای بینه مردم 7 خوله نسای خولی بوی اگه پود میکنه نسای حول بیو اگه پود میکنه کفتنا برای پیشکی مامشکر گفتن در که اوچا جان بو کو تیار کن اکای خیز رقمی 7 میره دارشی اکای خیز رقمی 7 اکتا کشه نه رقم شد 2 رقم 3 رقم توغلی میره اکای خیز جو که اکتا کشه نه که در کس رقم میره دارشی همون میگیم اکای خیز جو پارتش کنه میره رقمی اکای فخردین بشوی طول آنزان نمیتونه 10 6 10 اوترا نمیگه تو اون میگیری 7 22 10 میگم تو اوترا تو خیلی خوب شونه میگی اوترا 10 3 21 4 11 7 اوشا من درس رقم 1 لبو گدی لو خولای ازم ازان اون دختر دمازان 7 رقم 1 میریم اکای خیزی تری نکسون برای کن هر دارشی 5 گلی جواب نیست اکای فخری مردک گل رفته یا نکرد اکای فخری مردک گلی رد شد تمام خونش نیستم 6 گلی خیلی نشیم باید اگه برم مخول کن ایش مخولش هم باشه 7 موش رفتن تا
Акай гирг шепаран 3500 акаҷон. Акаи ана хирс акаҷон 400 номери. Акаи ҳикматло шепаран ана 300 дигар. Акаи ҳакимов шепаран 2000 дигар 2000 дугум. Ана 1900 дигар дра ханду. Акаи баъзо хата как седа 600 дигар. 25 число насиб мерам. Не 25 число да насиб мерам. Вақто гуфта фахрдин. Мерам рақами 1. Рақами 1 21. Рақами 2 11. Рақами 3 ау 3 балет. Рақами 4 ау 3 10. Рақами 5 10. Рақами 6 22. 7 10. Bu raqami 3 akal o şagim raqami 4. Ау мегем мерим ҳама қисса шон шуна. Зиндагӣ сабаб хобандагӣ. Бафш. Акай мардум мегӯ мардум зангеш ҷамъ гаши. Яке фахри бахло 25 число да миёд аст калаша. Ау мегем мерим ҳама қисса шон. Зиндао Карбаланд хонобод бошем. Ҳеҷ гумонам ту ёд кардагим канал бити. Як инҷа ки мо холя серам мардак бури. Сеза чо мерим. Ау мегем шера ҳама қисса шон шепаланго зиндао Карбаланд хонобод бошем мерим. Акай гирг 3400. Акай хирс 300. Акай матло 200. Акай ҳакимов 2300. Акай барзо бо 400 монда бача. Рақами 4. Рақами 4 20. 5 рақами 5 10. меш рақами 6 22. рақами 7 21. рақами 1 21. Абла акай ка рақами 2 20. рақами 3 22. Мере барам дон 300 рубля ко рақами 7 6 барака 6 3. Мере ко барадро бараш рақами 6 рақами 3. баша там пеш принцесса дигар артикул мер дарши. Акай барзо рақами 5. Акай гирг рақами 2. гирг рақами 2. Акай ҳикматло рақами 1. Акай хирҷон то аки дода партои доштаи. Рақами 7 мери. 4 холи мон. Рақами 4 аввала холи мон шуна. 4 холи мон 1500. Як ҳазор 1800 мешавад. мегӯм ки акай фаҳмид принцесса занг задум душад мега бой бие нарафту. Нарафт. Шо акай фаҳмид нафаҳмид чи? ҳам духтам қаме шофи. Мен дар ҳама қисса шуда зиндао Карбаланд хонобод бошед. Ту дар ин хона муборак шавӣ мен дарши. Ва ӯ ламбугади ҷамбугади ламбугади ё. Акай амҷон зуру рақами 14. Акай амҷон 357. Чор айхта эфира каната баъди пулпавта акай амҷон эфира пеш мекешед на. Рақами 7 мен шепаланго о шама 1800 рубл. Гап тамом оҷибо ҷанг карда шепаланго ҳама қисса шонед. нар то мери ау меге мери. Акай 5 акай барзо мери 100 дигаро. Рақами 2 акай гург. Акай гургали 300 дигаро мен дарсидам. ва деуне хура хосе ухака. Рақами 1 акай ҳакимов 100 дигар акай ташенан. Акай хиз оо. акай аминҷон рақами 4 акай тарикӣ. пас ма замадам я ҳайвоне буд. кас кам нест акай фахридӣ. Акай аминҷонҷон акта мекунем. Акай аминҷон пулш омада.
نه درش اکای همینجا ما در کجا ما اکای فاصله 18 که با هر دو ما یکو با انجام می‌روی کپاو میکاپون 1800 شاکه اینجا بریم رقمی هفت کپاش هم می‌تونی 21 رقم 1 20 نور نداره اکا رقم 2 22 رقم 3 این خیلی داره او 11 4 10 رزینکن اکا تنو شما خدو رقم 5 21 6 21 bu rakamı arkadaşlar o şaka benim rakamı şey. Arkadaşlar kimse o şaşırıyor vereyim. Kayıtımı suçtan müzik. Arkadaşlar gücü ham müzik nesin bir şeyler. Arkadaşlar çarpçak nesin bir şey müzik nesin arkadaşlar ma. Benim daha şey. Do o şaka rakamı severim. Tamam arkadaşlar vardı rakamı bir şey ne. Arkadaşlar o sağ bekle koyuşan rakamı bozmak için. زنده باشه اکای گلگلی جون زنده باشه اکای گل کارتا زد او بوشه نه احمیت رقم سمیشه فلانگو اکای گل 4800 شیردن اکای انا مری اکای خیز رقم یا پافتورا کجون اکای مطلوب 300 دیگه 400 پاست اکای 500 پاستی 500 اکای همیجون 2200 دیگه دونا اکای وارزو براکت هم اکنی بریم اکای خیرز پافور اکای خیرز جان خریستن اکای بریم اکای خیرز اکای وارزو پافور شدن اکای وارزو پافور اکای خیرز پافور شدن اکای میهاف هفتا سوی بش بریم او مگیم رقم 3 گرد او تاکن سیمه بریم خاکی خنک 20 4 21 5 10 6 21 شفرانگو 7 21 شفرانگو 1 20 شفرانگو 2 22 او شاکای گرگ او مگه اکای بابا سبزاری شماری اکای ورزوجون پافتور اکای خیجون شفرانگو پافتوری نباشه سه رقم خلوش اگه شده نه میری اکای 7 وقت انی خوله میری اکای 7 خوله شفرانگو میری 4 و 5 یک زد بکنیم شفرانگو میری 4 و 5 یک زد بکن کوی ما تو چی میگه او مگه میره شفرانگو دل نمونه ترکتر میریم ای نارد اکای انا tamam اکای سبزاری رقم میاد اکای رقم بکنیم اکای خیجون 4 و 5 پافتور اکای انا ارزو شده پافتور بوده ادمی رکت ها میره رقم 3 زد رقم 4 میره 2 زد رقم 3 میشه نه اکای سبزاری رقم که شده میره دارشی اکای وقتی که ما او زنده باشه کجایی ما وقتی به هر انسانی خوب اکای حکیمو ناری ده اکای حکیمو نه میریم اکای گرگ شیرپلنگ نومه 2 نه کم دیده 2 یک چیزی دونه بودتون 5000 انا 200 دیگه دونه اکا ای 5300 دیگه تویست میریم دارشی اکای حکیمو رقمی 3 و رقمی 6 اکای جون 2000 نمونه میریم دارشی اکای سبزاری رقمی که شیر نه پارت 200
اکا رقم خله شیپلنگو 4 و 5 اکا او مریم اکا سبزاری رقمی 7 100 دیگه دونه میریم دارشی شیپلنگو رقمی 4 و 5 خله شیونه رقمی 4 و 5 خله اکا دونه میریم دارشی номер 4 номер 5 пустой академия ма мерем 4 5 хуле ако зинда бош акои ма аҳу меге мерем ҳам аксаршон шуна акай ромиз хушон акаҷон мерем акай ромиз рақами 5 акай ромиз наштесакзонда баттар гавез акай варзоҷон гавез шена акай варзоҷон хушон шена акай ромиҷон рақта мекунем мерем аҳу меге мерем ҳам аксаршон шуна зиндау саломат бошем гап нест акаҷон гап нест ако рақами 4 хулаи шуна акай ромиҷон рақта мекунем мерем акай ромиҷон рақта мекафонем рақами 4 хулаи шуна акаҷон дор рақта мегирем акаҷони ма акай ҳикматулло гуфта ман мегирам акай ҳикматулло рақами 1 рақами 4 мерем дарши акай ҳикматулло рақами 1 4 акаҷон 200 дигар мерем акай ромиза пулш омада мерем акай ромиза пулш омад 400 дигар шуна бачаҳои захаркора тоҷики хон бой дорам файзином чином да мерем мекафон ако 3 11 4 акай ромизон акаҷон рақами 4 21 5 акай ромизон акаҷон акай ромиҷон бу акаҷон муза будам шерпаланго омадмо рақами 5 21 6 20 7 20 1 23 2 20 бу рақами акай ҳикматулло шашена мен дарши ҳама касақшон шунар зиндаву сарбаланду хонобод бошед ҳаму мегем мерем зиндаву сарбаланд бошед тоҷик бой дура қатъи армяне дар харков мерем ҳаму мегем мерем рақами 2 ҳама дар бурдборӣ ҳама дар пешравӣ шунар гула да о та каде кафона та кадем рафтем дарши зиндаву сарбаланду хонобод бошед яксад рақами 2 мерем акаҷони ма ҳаму мегем мерем то тавонем дӯстонро гум накунем дӯстони меҳрубон рақами 2 мерем шунар ошамигам акаҷони ма дарши акай гирг шерпаланг меомад акаҷон 5200 рубли дигар мерем акай ҳакимов рақами 36 акаҷон меомад акаҷон 1800 рубли дигар акай сабзали оо акай ромиз шерпаланг 300 дигар акаҷон акай ҳикматулло шерпаланг меомад акаҷони ма ки боши 600 рубли дигар мерем дарши аҳу мегем ҳам аксаршон акои ма рақами 2 рақами 2 10 рақами 3 3 21 4 рақами 4 10 рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 12 акай ҳакимҷон айдум акаҷон 7 21 дернес акаҷон рақами 1 1 11 мерем дар шерпаланго 21 21 ина мегирем вараши шерпаланго медонем 300 рубли
Akadonu varam ödünü 300 rubli şeriyorlar merim. 3 و 6 ورق 3 و 7 ورق akadonu merim. ورق rakami 3 و rakami 7. Merim akadonu ma varam ödünü rakami 3 و 7 ورق şepalango. Akay gırg gram ödünü akay gırg merim. Akay gırg rakami 2 men dalşi. Akay rumiz rakami 5 merim. Akay rumiz rakami 5 men dalşi. Akadonu rakami 1 6 4 soyboş. Akay hakim rakami 6. Hakim rakami 6. Rakam 1 4 şeriyorlar. Rakam 1 4 1 4 1 4. Akay gmatı rakam 1 4. Gab ne sakamerim. او میگه شیپلنگو هم اکثرشون شیرینه از زنده و سربلند خانواده‌شون تو در این خانه و بولا شامل رقم از 3 نشان چون میریم هم اکثرشون 1800 شیرینه میرین درسی او میگه میریم اکای بابا رقم تابو خاکجون رقم تابو شیرینه کروس اکای اکثر شیرینه رقم میگه اکجون میری بگو چند و چند اکجون او میریم زنده و شکوی هم اکثر شده 1800 شوا چه رقمی چند تا به برکه یک مطلوب رقمی چند تا شیرونه با رقمتون برین اکجون یک در رقم دو رکا میره دال شکوی و اکای گرگ شیرپلنگ 4900 رقم 5 اکای رومی شیرپلنگ او رقم 6 اکای حکیمو 1500 اکای حکمتلو او میشه شیرنه میره دالشی 1604 خیلی گرب نیستای 500 اوکی بوشه میریم رقمی 4 10 5 رقم 5 20 6 رقمی 6 12 7 رقمی 7 22 1 رقمی 1 20 رقمی 2 22 3 رقمی 3 20 اکو وارم بدون شیپلنگو 900 روبلی او وارم بدون 7 کی بود 7 اکای سبزعلی 900 وارم شیپلنگو کو کیا دا وارم نسدا 7 3 وارم 7 2 وارم شیرونه میری 7 نشون دو رقم 1 میلیون شیرونه او وارم 900 اکجونو اکو 900 وارم بدون شیپلنگو 5 پاس گاب نیست من هیچ کنان دو اکادور باید هر چون رو تقسیم کن شیر نه اکای گرگ باید هر تو تقسیم کن یا بکش شیر نه اکای حکیمو میگم از 3 همه دور میریم اکای حکیمو رقمی 3 میریم و دمو بیرون ایمدون رقم 1 6 5 4 خوله دواره 900 روبله اکادونو رقم 1 6 5 خش گاب نیست یا 3 دور اومد اکای حکیم جون دور اومد اکاجون گاب نیست 7 نشون دار یک میریم همه در بود باید شیرین زنده و سربلند و شکوه همه اکثر شون اکادون ما گل داو تا کده کفون تا کده من دارشی زنده و سربلند 2300 شوا تا او مگه میریم هم اکثر شون اکوه هم اکثر شون من دارشی 7 نشون رو یک کوله دو سه میریم اکادون رو بگی پیش شیپلنگو 2300 رو شوا کده میزنم او میگه من شیپلنگو گلا دا او تا کدیم کفون تا کدیم زنده و سربلند و خانوابا دوشین او میدیم رقم 1 خوله 2 3 7 2 3 7 2 3 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 او میگه من شیرینه هم اکثر شما خجونه ما اکای حکیم و شیپلنگ اکای ما که بوش شیرینه 1500 600 دیگه دونه 2300 شوا یا کفون که شیپلنگو می کفون شکجونو
یک کفون کنیم، یک کفون شیروی نر. یک کفون مکجون میریم. رقم 2 او اکه قهرمانجون برای بود اکجون نبودید برای 900. یا اودان درما تموم. رقم 2 رقم 2 شد پلنگو 20. رقم 3 رقم 3 21 4 7 تا 7 22. او شما رقم 7 میگه 500 خطا که گل رفتگان بله داشت رقم 1 همه در برد بوری همه در پیشتری شیرنا و او میگه شیر پلنگو زنده و سربلند و خانه آباد باشه تو در این خانه مبارک شد. او میگه میریم زنده و شکرجون ما سیم دوبرو کجا لوار گل از او تا کردن کفون از سر کردیم یا اصلا دارشی زنده و شکر او هم اکساق شما دیم بدون 500 رفتگه شیرنا رقم 1 میلیون همه در بود بوری اکایی سایجون آمد اکایی فرزا شیر پلنگ آمد اکایی ما میریم دارشی اکایی گرگ شیر پلنگ 4905 300 دیگر اون اکا 500 میتونیم اکای حکیم و شیر پلنگ نزدیده 400 دیگر اون اکا جو میریم اکای برداجا صبر کردن اکای سبزعلی 2300 1800 میشه که 1800 میشه که جون انا میمونه تا 1700 روبل دیگر میریم داشی اکای رومیز شیر پلنگ اکای رومیز اکای 5 پافتور که اکای رومیز اکای 5 اکا جون پافتور که او شابالی اکای رومیز اکای 5 پافتوری اکای حکمتو رقم 1 4 پافتور که نگیرن گاوه اکای ورزا جون اکای حکمتلو اکای رومیز پافتورین شیرینار یا او میتونه که جلوی ما اکای رومیز جواب میتونه که جون او میگه میره که جلوی ما اکای رومیز جون رکتا جواب میتونه نیسته رقم 5 جواب میتونه اکای ورزو میریم اوخه اکای حکیمو چه ما از حفظالی گیرم که جون میریم خب گه گام نیست که جون اکای ورزو رقم 5 اکای ورزو شیر پلنگ 900 دیگر اونا اکای حکمتلو چانسم بگیم شیر نه اکای حکمتلو چانسم بگیم اکا او میگه میریم اکا جون چانسم بگیم شیر نه 500 و شاکر جون میگیریم شیر نه اکای سبزعلی 1200 اون اکا جون اکای حکمتلو شیر پلنگ 300 دیگر نمونه بریم درجو اکای هم او بوتگای رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 با 22 او شما رقم 7 میمه رقم 1 او میگم هم اکثر شون شوینار زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شود او میگم هم اکثر شما رکجان ما زنده و سربلند باشین او لبگری جا بگدی لو خالای اعظم ازن اونوی دختر بامازن خالای اعظم ازن اونوی دختر بامازن من داشت زنده و شکوی ما زنده و سربلند و خانه آباد باشین او میگه میریم سیم دوبرو پجل وار سیم دوبرو پجل وار من داشتی رقم 1
اون میگه من شعر نه گپ تموم درست شد من مردم توبه اکای ورزو اکای گرجون شیپاران 5200 اکای حکیمو شیپاران 200 اکای سبزعلی 1700 اکای ورزو 800 اکای مطلوب 100 برین دارشی رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 12 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 bu رقم اکای حکمت‌الله و شاشیدن با 23 میلیون دارش رقم 3 هم اکساف شده زنده و سلامت و شکو اون میگه میری گل دعا تا کده کفون از تا کنشینا گل در بالای تریزا کس حیوان نوست نه خوش می جوش بریزا اون میگه میری تو زدنش گل گاب نیست 5 تو زدنش گل میدن گاب نیست اکا سخان کن یک زن رقم دیمه شیرو نه اون میگیم 5 تو زدنش گل میدن اکا حکیم و اون میگیم شیر نه اکا جون ما گل دعا تا کنه جنون لو زهاد در نمیری دارسی اکای گل شیپالان 5100 میمشینا اکای حکیمو شیپالان او اکای سبزعلی شیپالان 1600 اکای ورزو شیپالان 700 اکای حکمت‌الله شیپالان شانا با 500 میلیون دارشی هم اکساف شون شیرنا رقم 2 33 3 20 4 21 5 20 6 11 7 10 1 21 bu رقم ده که گرجون اون میگن شینه وقت که شما که گرد هم اکثر شما شنو زنده و سربلان و شکوی ما او گل ده او تا کده که کفون از تا کنیم گل ده بولوی تریزا کس حیوان اوست خوش میجوش بریزا او زنده و سربلان و شکوی پاسور هم اکثر حکیم اکثر کشینه گلی گاب نیست 5 گل گاب نیست کمی دارشی رقم 2 زدن رقم 3 میدم اکا حکیم جون رقم کن شیرنا رقم 3 میدم شیرنا بریم اکای گل شیپالان جون 5600 اکای حکیم شیپالان رکتا اکای سبزعلی شیپالان 1500 اکای ورزو شیپالان 600 گل اید مراد اکای حکمت‌الله شیپالان 300 من دارشی اکای حکیم 400 پاس شیپالان گمان 200 دور دیگه من دارشی هم اکثر شون شیرنا زنده و سلامت باشین آمد اکا جون میره کفون شیپالانگو رقم 3 رقم 3 31 رقم 4 20 رقم 5 22 اکای ترینکاتیجی شما اکا جون رقم 6 22 رقم 7 20 رقم 1 شیرنا 10 رقم 2 20 اکا جون بو رقم 3 او شما رقم 4 میرید تو شیری خدا اکای ترینکات خود خوش شیپالان سلامتی و سوسی همانا رقم دارشی 3 زن رقم 4 شیرنا زنده و سربلان و شکل ما او میگه مکدونو هم اکساف شما دین گل داو تا کردن کفون تا کردیم زنده و سربلان و شی او میگه میریم هم اکساف شما دین زنده و شکلکا تولد اینجا برات تمام 5 میگه و دیزا سر که 3 زن رقم 4 میریم این هم 5 گل پیدا کشمون میریم اکای گل انا اکای گل 5500 اکای حکیم و شیپالان 600 اکای سبزعلی 1400 اکای ورزو
500 акаи ҳикматло 100 بریم درشی هم اقسام شما شیپالانگو بیم رقمی 4 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 20 همون میگه شیپالانگو 21 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم وارا د صادرلو شیپالانگو اکاجونو ما وارا میدونیم د صادرلو اکاجونو وارا میدونیم د صادرلو شرینا هم اکثر شما کو رقمی 4 6 7 وارا کار 4 6 7 دسادی وارا رقم 5 میریم اکا حکیمو رقمی 3 میرین دالشی اکا واردو 5 میرین دالشی رقم 1 2 سوی گوش اکای گل رقمی 2 اکای گل رقمی 2 رقم 1 سوی گوش اکاجون اکای حکمتون نمیدون شینا اون میگه میرین رقمی 5 میون شیپالانگو هم اکسافشون شینا زنده و سربالان باشه اون میگه میرین گل از او تا کردن کپون از تا کردیم هم اکسافشون شینا دوست اون باشه که گیر از دستی دوست در پریشانی اکای حکمتون یک گاب نیست اکاجون میون دارشی و زنده و سربالان هم اکسافشون شیپالانگو خودتاونه دوستان رو گم نکن دوستانی مهربان رو گم نکنید در جهان از سبزاری سبزی گاب نیست دوستانی مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید و کسان رو گم نکنید 4 دوستان رقم 5 میره شیرون است گاب تمام رقم 5 میره شیپالانگو هم اکثر شما دیم 1200 شیرون است میریم دارشی رقمی 3 اکای حکیم و شیپالانگ 400 دیگر دونا رقمی 5 اکای بارزوب 300 دیگر دونا اکای حکمتلو رقمی 2 اکای گر 5300 دیگر دونا اکای حکمتلو 100 اکای سبزالی میگه اکای سبزالی 1300 دیگر شما من دارشی همون میگیم هم اکساف شما شیپالانگو رقمی 5 22 6 11 7 20 1 10 2 10 3 20 4 22 برام بدون سه سالون نمیمونه که 5 بزنم براش شیپالانگو سه سال بری اکاجون براش رقمی 5 رقمی 3 به دالشی 5 3 براش شیپالانگو رقمی 5 4 5 خی 4 5 براش رقمی 6 من شیرون میریم مال بگی گیری تشه اکاس سیات 500 تمام قابل اکاس سیات اکاس سبزاری 1300 دو شکر 800 گرم 500 اکای مطلوب میریم برام بدون شیپالانگو اکای حکیمو رقمی 6 3 اکای گل رقمی 2 میریم اکای حکیمو رقمی 6 3 اکای حکمتلو اکای گل رقمی 2 میریم اکای حکمتلو رقمی 1 میریم اکای حکمتلو رقمی 1 میریم رقم 1 رقم بگیری سوی رقم 7 اکای سبزالی 7 نفر نمیدون اکاجون میریم در شاکای سبزالی اکای سبزالی 7 نمیدون اکای سبزالی میریم رقمی 7 میریم هم اکثر شون شیرنا بابا چیو اکاجون من هوب بارا باشه بارا برای شیرنا اکاجون بارا باشه شیپالانگو بارا نسی هم اکثر شون شیپالانگو بوی شاوخا میشون میشوا میریم جوری رفته سو خالی شما کنم زایو میشم شاو اونجا رفته سگو رفت صفحه سرش رفت میریم میریم اکای بابای رقمی 7 تابگی شیر داد طرف هم چیز گرگسان سوفی بزنه اون همونی بزنه اون خیره حالا اون دیگه میشه آروم چی آروم چی ما آروم میریم اکادونو 7 بارا گاب نیست
رقم 6 میریم اکاجون ما 1800 زنده و سربلند و خاناباد و ششیرین توی در این خانه مبارک شما میگه درسی رقم 6 اکای حکمت لو اکای حکیم اوی 400 اکاجون اکای گرگ شیرپران 5000 رقم 1 اکای حکمت لو شیرپران 200 اونا رقم 1 اکای سبزعلی 500 دیگه اونا شیرین درسی رقم 6 رقم میگیم 5 خط کیمه هم بگه شیرپرانگو اکا 5 خط کیمه را شیرین گابنز برای زن پیدی گابنز رقم 75 500 اوکی 75 میریم اکایی اوکی میریم رقم 6 10 وارم بذار پیری بکن جنو رقم 7 نمازخونی 10 رقم 1 22 رقم 2 21 رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 22 22 اکو وارم دو شیپرانگا رقم 900 روبی وارا تو اکوی وارادرو 900 وارم دو شیرینا اکوی وارادرو 900 وارم دو شیپرانگو میریم اکادونو باش رقم 1 رقم 3 یک نشون رو اده میریم 5 پاس گاب نیست اکای گرگ ادرو اکای گرگ همیشه اکای گرگ دو میریم اکادونو 7 6 5 4 خوله هیچ کنه نداره اکادونو ما 7 6 5 4 خوله اکو هیچ کنه نداره شیرینا 7 6 5 4 هیچ کنه نداره بکشم اکادونو شتوبی شون کادونا شای اصل کشم شون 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 کادونا شون کادونا شون دارشی آو میگیم اکادونو ما آو میگیم هم اکثر شون شیرینا بریم اکمان من پزام دارم تمام اکادون اکای بازو 5 چک اکادون 5 بدون اکای بازو 5 اگی تمام دو اکای بازو 600 پاپشیدن بریم دارشی هم اکثر شون شیپارانو یک نشون دار اکای زمین شیرینا زنده و سربلند و خاناباد باشه 3200 قدم بزنم رقم 7 6 4 خوری موشه پالانگو 7 6 4 خوری مونا درو دانشگاه یک نشون داده میریم 2 3 5 1 2 3 5 1 2 3 5 1 1 2 3 4 5 6 7 8 9 بریم اکادونو میریم اکای گرگ شیپالان 4100 اکای بارزو 600 پاکشه نامه درشی اکای بارزو وقتا کشه نه لابک دو پام میگه اصلا شیرینا 2 5 یکسون میرین اکای بارزو وقتی پول پارتوی دارن اکای بارزو پولش اومد میریم اکای بارزو 400 دیگه شونه میریم داشتی 3200 او شاشوینا میریم 2 5 اوکی گفتم میریم 3200 او شاک خدمت داشوینا گلا داو تا اکای کفون تا اوکی میریم رقم 2 2 20 سه اکای گلاتلو رقم 3 22 اکای حکیم اوکی رقم 4 21 5 رقم 5 یک 31 او شبکه با 31 زد هیچ خطی هم نداره من دانش اکو میکنم پیریف شید پرنگو میام بازیتون دوام میتیم اکادونی ما هم اکثر شما یکی شما خزون شده نه شما خزون شما او میگین شده هم اکثر شما شید پرنگو زنده و سربلند و خاناباد و شین اکای گیورجان میام زن بدن که بعد شما سیلکای پرده بچه هم میدونن میجنگیم او میگه می آن اکای بردوجان میام زن بدن اکجان چندون 400 اکای گاتلو دو اکجان دو پاس های
Tamam akay Gurjon pars şaka 4100 rakıta müküşeyler verin. Verin akadyon akay Hakimov şeypalan disadon akadyon akay sabzali 400 akay varzov 300 akay hikmatlov disadon akadyon memnunat akadyon ma 3000 همین 200 akadyon men dalchi. Akon Moskva men şeypalango hamatuna sadoni gabon to şeypalango men dalchi. Akay Gurjon bana zakar bir şey daha verin.
میرم اکادونو مارم بده اکادونو خوزی بده میرم اکادونو اکای حکیمو رقم 3 و 6 اکای حکیمو رقم 3 و 6 اکای ماتشینا 3 و 6 اکای ماتا دستا دور اکادونو میریم اکای سبزاری رقم 7 400 میریم اکای ماتو رقم 4 3 و 200 3 1 2 3 4 5 میریم اکای ورزوب اکای ورزوب 300 دورشینا اکای ورزوب میریم اکای گرگ همجا اکای گرگ میریم اکای ورزوب همجا دارن که میریم اکای گرگ با خوید بابا شما اکجا میریم درش کم اکای گرگ از آن اکا پاس کن کپورش هم میکنیم میریم پارتاک یا اکا پاس کنیم میریم اکا رقمی دمو خوله 1 2 3 4 5 6 رقمی 2 خوله اکجا میریم شروع رقمی 2 خوله اکجا ما اکجا ما رقمی 2 مو خوله شروع میریم درش او میگیم هم اکثرشون شروع زنده و سربلند باشه میریم اکای حکمتلو همینجا اکای حکمتلو شیر پلنگو اکای حکیم جون همینجا شروع اکای حکمتلو اکای حکیم همینجا اکجونو میریم سویگو رقمو اکای ورزو 200 دو هم بگیری میریم اکای حکمتلو همینجا اکای حکمتلو میریم سویگو رقمو اکای بابا رقمی 2 خولی بود اکجون بیتیم بگیری بیتیم تا اکجون اکای باید رقم وزو میکنم میریم همون میگه میریم شروع هم اکثر شما اکجونو یلا داو تا کردن کفون از سر کردن دالشی میریم اکای حکمتلو اکجون همینجا اکجون ما میریم اکای حکمتلو ما رقمی 3300 اکجون میریم دالشی اکای ورزو رقم 2 5 اکجون 200 میمونه میریم اکای سبزلی رقمی 7 اکجون همینجا شینا 400 اونا اکای حکیم رقمی 3 و 6 اکای ما جو بیم اتوز بسین اکای حکیم رقمی 3 و 6 اکای زن نکرای اکای حکیم اکای بچه به دوم بیو هم کساخ شما اکجونو اکای حکیم کجا شده اکجون رقمی 3 و 6 اکای حکیم اکای حکیم اومد اکای سبزلی اومد اکای سبزلی ما گفتم داریم واتساپ بنویسیم شیر پلنگو چون نمیشه که بزنن بوزه سر کنیم میریم اکوی ما هم اکثر شما شیر پلنگو زنده و سربلند و خانه آباد باشین اما میگه میریم تمام اکای مطلوب بنویسیم طرفتا کشه نه اکای بمر سان دیگه نگم باشه هم اکثر شما اکو هم اکثر شما شیر پلنگو او میگه میریم اکو درون رخنگرو باشه رخنتون تیشن اکای سبزلی همینجا اکای مطلوب سبزلی بود دور بوزی کشه نه نه باشه رخنش پاس میکنه اونش خدر بوزی میکنه با
Акай матлоба ховуш буда чӣ мерим. Рақамои хола мегем шерпаланго мерим. Акай варзоб. Акай варзоб 2-5 мегиё 5 хола акаҷон 2-5 мегиё шерпаланг диста дигар мурака мерим дарчи. Акай матло рақами 1 рақами 4. Акай 3300 дош мегӣ 2000 шоли 1300 муракаҷон мерим дарчи. 2-5 гап нест. Акай сабзали 400 дори ака. Акай ҳикматпур рақами акай ана ҳакимҷон. Ҳама папа акай ҳакимҷон шерпаланг 400 дори акаҷон мерим дарчи. Рақамотон дар ҷа мемонад акаҷони ма. Медурем акаҳо. Рақамои акаҷон керотон автомата шерина. Хоётон шарик биля. Акай биля. Акай таҷока шумо акаҷон рақами холи аста шерина. Рақами 1 4 3 6 хола шер рақами 1 шогум. Рақами 7 3 6 хола. 7 3 6 хола шерина. Рақами 7 3 6 хола акаҷоно. 7 3 6 хола шерина. Берем акаҷонои ма. Акай таҷока рақами 3. Акай таҷока рақами 3. Акай таҷока рақами 3 ракета мекашена мерим. Акаҷон рақами 6-7. 6-7 як силка партему шерина рақами 6-7 акаҷоно. Рақами 6-7 акаҷоно. Рақами 6-7 хола акаҳо мерим. Аҳу мегем рақами 6-7 хола акаҷоно. Шашаги. Таом акай таҷока шишам гиро ракета мекашена 3-6 акай таҷока мерим. Ако рақами 7 холимон шерина рақами 7 мон холимон. Аҳу мегем мерим акаҷонои ма. Акай бобои сабзали омада рақамаш мерим. Акай бобои сабзали рақами 7 акаҷон шерпаланг 400 карта 12 мерим дарчи. Акай таҷока мепартем бози аз сар мекунем шеруи нар. Акай таҷока мепартем бози аз сар мекунем шерпаланго. Ма рафтум айдими силка тақсим кунӣ шеруи нар. Мерим дарчи. Аҳу мегем мерим ҳама аксар шумо шеруи нар. Аҳу. Акаҷон ракета мекунем шерпаланго мерим дарчи. шеруи нар ракета мекунем акаҷонои ма. Акай таҷока куҷо шуда акаҷон? Акай таҷока ракета мекунем мерим. Берем акаҷоно як силка парту ки ду рақам додем ба ду хусиҳо рақамо холӣ мешавад. Ҳама аксар шумо шеруи нар зинда бош акаҷони ма. Аҳу мегем мерим. 7 добро пажаловад. 7 добро пажаловад мерим дарчи акаҷонои ма мерим дарчи. Ҳама аксар шумо акаҳо 7 добро пажаловад мерим дарчи. Гила дао тар кардем кафон сар кардем. Акай илонҷоз аксар бо мекунем холӣ шавад акаҷон мерим. Акай таҷока 400 парти диста дигар дуна. ҳоли акай илҳомҷон холӣ мешавад шери нар. Акай илҳом холӣ мешавад сумомат бурад. Омад акаҷон мерим. Ҳама аксар шумо картара аз сар мешавем пешай бо рақами аз давид. Акай ҳакимҷон биланиз акаҷон давасар акай ҳикматпур давасар биланиз акаҷон мепартад. ҳама аксар шумо шери нар зиндаву сарбаланду хонаобод бошем. тӯи дар ин хона муборак шавад. аҳу мегем мериз ҳама аксар шумо дӯст он бошад ки гирад дасти дӯст дар парешонию дар дармондагӣ. аҳу мегем мерим акаҷони ма аҳу мегем. рақами 2 мерим шерпаланго ҳама аксар шумо зиндаву сарбаланду хонаобод бошем. рафтем дарчи. акай варзоб 2-5 диста дори. акай ҳакимҷон рақами 1-4. акай ҳикматло 2000 1300 акай ҳикматло биназ зоид кунед шери нар.
Tamam, ne özür kanka. Akaya burger biraz sirka falan gümüş da. Akaya matla prosas gümüş biraz gibi ya. De ha dört tane taraf onu uzuyor keterin kimerin. Akaya teceket disal akaya sabzali çorzab ver hamad abur böyle şey falan gör akami de. Biste akami se si akami çor 20 akami 5 20 şey falan go. Akami 6 20 akami half 22 akami yak 20 bu akami se o şango akami çoğmerim. هم اکثرشان شدن زنده و سربلند و خانه‌آباد باشن توی در این خانه مبارک شود. همون میگن شیطلنگو گلا داو تا کنیم که پاکخونه سر کنیم. گلا بوله ترزد رزا کس همونوس که خوش میجوش برزه. همون میگن بریم. زنده و سربلند و خانه‌آباد باشن توی در این خانه مبارک شود. بریم درشی. هم اکثر گفتم اومده روز رفتن کشینا. رقم 13 رقم شورمه شیونا. او میگه اکادمی ما سیم دوبرو پزال و هم اکثر کوی اگلاکی میزن شوینا شیر پلانگو اگلاکی میزن اکامی دو پان اکای وارزو او اکای ماتو شیر پلان هزار سال دیگه اون اکای تجکه شیر پلان انا اکامی 13 اکادمی تو 600 روبل دیگه اکای سبزاری شیر پلان تو 300 روبل دیگه بریم دالشی پلی اکای پارتیمو گاو زکامری رفتن رقمی 4 هم اکثر شون شدن رقمی 4 30 انا ها رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 23 لکه بو رقمی 4 رقمی اوشانی 4 بود 4 رقمی حکمتلو او میگم اکوی هم اکثر شون کارتا مولای بعد نوش که دست گنده سم افتخار میره دارشینی کارتی دیگه نمیره رافتا کرد بورجینی میره دارشی رقمی 4 میره شدن زنده و بوشاکنو او میگه میریم هم اکثر شون گلا داو تا کنه تا کنترل ساعت میره دارشی اکای بابا سبزانی میگه کی 5 پاس دو بوزو 5 پاس به اکای واسه اوشی کدا به اکای 5 میره بله 14 اکای 5 میشه اکای الهامجان همجا شیرنا اکای الهام شیر پلنگ همجا کجون او میگه میریم کجون هم اکثر شون زنده و سربلند مشمر داشت اکای باتو شیر پلنگ 1500 اونا اکای تجکه شیر پلنگ 400 دیگه اونا اکای انا سبزالی 200 دیگه اونا داشت اکای 5 شیر پلنگ هم اکثر شون کو دا اکای 6 11 اکای الهام اکای 5 فلان کجون اکای 7 21 اکای 1 22 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 10 او رقمی 1 اکر او شانگه میدارش رقمی 2 درم خولی موشه پلنگو اکای الهام 5 متر اکای قهرمان درا بدو شیرنا هم اکثر شون شه پلنگو زنده و سربلند و خانه‌آباد باشه همون میگه میریم اکای قهرمان داخل درا بدو شیرنا همون میگه شیرنا زنده اکای سبزالیو زنده شیرنا می اتای بگیریم تو یا بارا مارو دا پشتیم بری دارشی براته تمام اکای الهامجان اکای قهرمانجان اکای میکنی شیرنا بری دارشی زنده و سربلند باشه اکای میازه اکای میدونی شیرنا بریم اکای واردوجان خوشان شیرنا اکای زنده و شکرجان ما این نارو دیم اکای بریم اکای مطلوب شیپران هزار اکای تجکی دسا اکای رقمی ها بکای سبزالی سال اکای الهام رقم 5 اکاجون اکتا میکنیم اکای قهرمان شیپران رقمی 2 رکتا میکنیم اکای الهام هزار پارتا شیپران گر نهسا دیگر شما من دارشید همه دی اکای پارتا من یونه نه اکای قهرمان رکتا میکنیم شینا اکای مطلوب 10000 تا بگه اکاجون
Akay Kahraman rakam 2 raketami Şerinar. Hama qisaq shon akov. Всем добро пожаловать акаҷон пул тагзарондум мерим. Акай Kahraman акай Илҳомҷон пул дума Шеринар хидамҷа акаҷон. Мерин дарчи борши меши. Ау меге мерин зинда бош акойма. Акай Kahraman 500 павта 400 рубли дига шуна. Ау меге мерин. Всем добро пожаловать мерин. Акай Kahraman омад акаҷон. Акай Kahraman Шеринар омад ака. Мерин дарчи. Ау гап тамом. Гап нест. Аз дига гап сангин. Пул тагзарондум акаҷон шуша. Акай Kahramonҷон омади Шеринар. 500 павт 400 грам акаҷон мерим дарчи. Ҳама да бур дорӣ, ҳама да пешравӣ. Ау меге мерин. Зиндаву сарбаланду хонобод бошен. Ау гилда бу. Акай Kahramonҷон омад ака. Мерим. Ау о мерим. Рақами 2 11. Рақами 3 10. Рақами 4 20. Рақами 5 шерпаланго. Ау мегем 22 гала дав такай рақами 6 ак шудем. Рақами 6 10. Рақами 7 21. Рақами 1 13. Оша рақами ак мерим. Рақами 2 акай ва оша Шеринар. Зиндаву салома бош ҳама қисақ шон шерпаланго мерим далши. Гала дав так кадем кафона сар кадем. Мерим ай рақами 2. Ау мегем зиндаву сарбаланду хонобод бош Шеринар. Gölda böyle treza kas saymun olsun ha hoş mu gör treza. Ау mege merim. Merim akoyma rakami yazdan rakami demir şuna ham aksak şuna şefalango. Zinda و sarbalandı xonobod boshen gölda dav ta kadem kafona sar kadem. Merim dal şe rakami 2. Akay raqami 5 akay Ilhomjon şerpalan 800 gallon akay Hikmatlo şerpalan 2300 gallon akay TCK şerpalan o raqami 7 akay Sabzali o akay Kahraman şerpalan 300 rubl gall. Ham aqsaq shon Şerinar zinda u saloma boşe raqami 2 merim raqami 2 10. Raqami 3 10. Raqami 4 20. Raqami 5 21. Raqami 6 22. Raqami 7 20. Raqami 1 şerpalango 11. Bu raqami 6. Akay TCK o 6 Şerinar merim daş raqami 7. Ау меген Шеринар ҳам ақсақ шон шерпаланго зиндаву сарбаланду хонобод бошен. Ау меген мерим. Шаш ба миёншиками 10 рақами 7 мерим. Ако ҳам ақсақ шон як лайки мезанем Шеринар. Шерпаланго як лайки мезанем Шеринар мерим дарши зиндаву сарбаланду хонобод бошен. ту дар ин хона муборак шавад. Ау меген мерим. то тавони дӯстонро гум накун, дӯстони меҳрубонро гум накун. дар ҷаҳон бедӯст будан мушкил аст. Мушкил осон кунеду касонро гум накунед. Ау меге мерим. Гап тамом. Ҳоҷимон ҷанг карда Шеринар гап тамом. Рақами 7 мерим. Акай Илҳом шерпаланг 700 гallon акай Ҳамид шерпаланг 2100 gallon акай Ҳикматқулло 2100. Акай TCK шерпаланг 400. Акай Сабзали рақами 7 акаҷон. Акай Ҳикматқулло 500 табигирам акаҷон. мерим. Акай рақами 2. Акай Қаҳрамонҷон 200 га Шеринар мерим. Мале о. Акай Ҳикматқулло шерпаланг 1600. Акай Сабзали 400. Мерим дарша рақами 7.
هفت ده یک 22 دو ده رقم 3 شیپالانگو 20 هم اکثر شما کدوم رقم 4 21 رقم 5 21 رقم 6 12 bu رقم 1 اکثر اوشانگی و رقم 2 میریم همون میگه شیپالانگو هم اکثر شما کدوم زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شود گل گندم خدا و دختری مردم بله گل گندم خدا و دختری مردم بله بریم اکادون ما رقم 1 رقم 2 میشه پارالو سم dobro پژالواد همه دا بردوری به خونی می گارد تویدا بودن با خود ساعت دیسا ای زنده و شرکدونو زنده و سربلند خانه آباد باشین او سم dobro پژالواد سم dobro پژالواد او میگه اکادون ما رقم 2 رقم 3 میریم هم اکثر شما رقم 3 میشه ما تاونه دوست ها رو گم نکنه دوستانی مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکلات اکا الهان شیرپناه 600 روبل دیگر اکا یک مطلب میمونه 1400 روبل دیگر انا اکای تجکه شیرپناه میمونه تکجر ما که باشید 200 روبل دیگر رقمی 7 اکای سبزالی 300 روبل دیگر اکای قهرمان شیرپناه فیتامین 600 روبل دیگر بریم دالچی رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 قبل رقم çocuğun 11 رقم 1 21 رقم 2 22 bu رقم 2 رقم 3 میشه پالانگو هم اکثر شون شوینا همون میگه بریم میشه پالانگو رقمی میرم رقمی می همون میگه اکجون ما هم اکثر ولی که قراموزون شوینا دو دو اکجون 200 دوشتی اولی که قراموزا اولی دو تا اکجون رقم 3 می بله یک بودی با پیش می دارشی دو تا رقم 3 می شوینا هم اکثر شما دیم همین کم به من توغرم کم دخول خیلی شویستا میرم دارشی همون میگه شوینا هم اکثر شوینا گلا داو سار کنیم کفون سار کنیم گلا بولو اکجون یا لایکی میزنه شیرپالانگو شیرونه یک لایکی زنه تو کوچیکا میشه شیرونه یک لایکی زنه تو کجون میره رقم 3 او زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شمین دارشید اکا ایرانجون شیرپناه 500 دیگر اکا یک بطور شیرپناه 1200 دیگر اکا تجکه شیرپناه او رقم یا اکا سبزالی 200 دیگر اکا رقم 2 700 داشت اکا جون ما که باشی میمونه تا 1200 روبل دیگر پراوین اکا خانوانجون پراوین همین دارشید رقم 3 شیرپلانگو 11 همین دارش اکا جون رقم 4 22 اکا یک لایکی میزن شیرپلانگو رقم 5 20 هم مکسه خوشون شده رقم 6 زنده و اما چه بازی منواریم 6 20 رقم 7 اکادون کرو تلفات شده رقم 1 20 رقم 2 با چه بود 22 بالاش شیرپلانگو رقم 4 رقم 5 بالاش شیرپلانگو گرانات تماس بالاش شیرپلانگو رقم 4 رقم 5 میریم 4 دو توید اکا بالاش رقم 4 رقم 2 4 نشون در پرمن شده نفهم اکجون اکای دو 5 بارا بله دو 5 بارا 5 اکای هم دو 4 باشه پلانگو دو 4 چی میگه من نفهم اکای هم رقم 5 بریم. 10 لوا اکای گاتو جون
علیه سانه جون لا ما يدرك تمام اخ جون 1800 اخ جون خب برام بدون اخ جون رقم تا برام بدون شوی پلنگو دوست چور برای کو میریم رقم 5 اخ الهام دور اخ جون اکای تجیکه رقم 6 چشم خوشونده اسم اخ جون اکای تجیکه رقم 6 بریم دالشی رقم 1 7 سویبوش 1 7 اکای بوبوی رقم 7 اکای بوبوی رقم 7 بریم دالشی 1 3 شوی پلنگو اکای تجیکه رقم که شوی نه یک سه خوری مونس شوی پلنگو دواره سه سال بلا مردم برون یک واره اکای یک مطور رقم 1 گاب نیست اکای یک مطور رقم 1 سه خوری مون شوی پلنگو اکای تجیکه جو رقم که شوی نه اکای شدی سه گاب نیست اکای شدی جو رقم که شوی نه بریم دارشی زنده و سربلند خانوابا بشه تو در این خانه مبارا شد اون میگه میریم گلی ترزا کس حیوان باشد خوش میجوش بریزه اون میگه مکجون سیم دوبرو پجال واد میریم دارشی بولشی منشی تا تاونی دوستا رو گم نکن دوستان مهربان رو گم نکن در جهان به دوست اکای شدی جو اکای تجیکه جو رقم که شوی نه چون نشون رقم 5800 شوی نه گل در بوله автомат میکنم tak بریم دارشی اکای الهام شوی پلنگ میموند 200 دیگر اخ جون ما رقم 6 اکای تجیکه شوی پلنگ اخ تا رقم 7 اکای سبزالی 100 رو دیگر پلنگ اخ جون فهم نه 600 شما میریم یا اکای قهرمان جانش که 600 رو اخ جون بریم دارشی اخ گاب نیست اکای سبزالی اکای حکمت‌الله اکای حکمت‌الله رقم 400 میشه که 1400 1800 رو میریم اکای تجیکه و اکای شدی اکتا میکنیم اکای 500 اکای شدی 300 میریم اکای تجیکه 200 دیگر دونا اکای شدی شیپران 300 رو دیگر دونا بریم دارشی اومد اکای شدی جون 1800 او شما کدوم از شیران میکخونشم تجیکه اکا اومد اکای تجیکه اومد شیران اکای تجیکه اومد اکا جون اکا میگه 6 خیلی 500 که میاد شیران 6 بریم اخی برای شیر پلنگو برای اکا جون اگه مسمی شیران اکا نباشه بکفم شیران اون میگه بریم بریم اکوی ما هم اکساق شون شیر پلنگو بریم رقمی 5 اوکی هفته یک هم اوکی بریم رقم 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 12 رقمی 4 11 20 20 21 7 و 21 za akar o şamage men darşi golşi menşi 7 خطی یک رفته گشته نه بریم هم اکثر شد شدن زنده و سربلند خانوابا باشین تو در این خانه مبارک شده درشی او میگه میره شیپلنگو هم اکثر شده هم خطی یک رفته گشته گلا دعو سا کرده کفون سا کرده زنده و سربلند باشین او میگه میره شیپلنگو هم اکثر شده توتا و نیم دوستان رو بکنه دوستان مهمون رو کنه یک شش بار یک شش 500 رفته میره درشی کس میزن او شان شیپلنگو زنده و سربلند خانوابا باشین توی مبارک شد بریم 700 رقم یک بریم شیرون توتاونه دوستان رو گم نکنید رقم یک بریم 1800 او شما کدوم میزن شیرون 1800 او شما رقم درشی تقسیمش کنیم 500 اکای رقمی یک متر شیپلنگو اکای الهام جون شیپلنگ 100 روبل دیگر اکای یک متر شیپلنگ 1000
900 میشه در رقم تمرین شدیم 1700 روبل دیگر. برید درش. اکای تجربه شیرپران او اکای بابو شیرپران 1200 دیگر. اکای سبزالی توی اکای رقمی 2 اکای 500 دیگر مکجون درشی. در یک همبوتو مکجون اکای سبزالی در یک همبوتو مکجون افیلا پیش که اکای چوب تسخه نخواهیم بیست چی شد برای رقمی 700 اکجون و اکای سبزالی در رقم یک همبوتون 500 دیگر. اکای سبزالی جون جواب تشیر نه اکای سبزالی بیش تمام. اکای تجربه شیرپران اختا 500 دیگر دونا اکای سبزالی اختا 700 دیگر دونا. برید دالشی هم اکساق شما شوینا رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 4 21 بله دو تکای تجربه تا 500 رقم 5 11 رقم 6 12 رقم 7 خاطی کنگ 20 21 21 یا برای دیگه موافق طلب شما شیرپرانگو 300 رقم 1 4 برای کشیدن 300 برای دو رقم 1 4 برای کشیدن برید دالشی برای رقم 1 رقم 4 اکجون برای رقم 1 رقم 4 برید دالشی رقم 2 میریم اکای قهرمان شیرپران رقم 2 میریم دالشی اکای سبزالی رقم 7 میریم دالشی اکای الهامجو رقم 5 میریم دالشی او میگن شیرپرانگو با شما فقط اکای تجربه رقم 6 تجربه رقم 6 باز خالی مون اکای شدی سر بتون شیرا 300 دور لازم میریم دالشی زنده و سربلند و شکوی ما هم اکثر شما 3 ماه خالی مون شدی اکای 3 گاول اکای شدی رقم 3 اکای شیرنا ویش 1800 رو کادر داشت شما اسکات رو بریسگی صافی خون شما سیاد رفت ترجمه بریم اکای شده دو در کادر از 1800 رو شما دو درصد داکور زکات ترجمه بریم زنده و سربلند و شکوی ما حسین دوبرو پجال لواس گلا داو کار کرده که فون فاکن تشکر صافی داشت تمام وقت صافی رقم 3 رقم که طرف می داشتی من دارشی اکای صفی اخوان اختم کنیم 300 رو بریم دارشی او میگه میره رقم 2 اکای قهرمان 200 دیگر شیدن رقم 1 اکای سبزالی 400 دیگر رقم میریم رقم 5 اکای الهامجون 200 پارتن شیدن میریم رقم 6 اکای تجربه شیرپران 200 دیگر میریم اکای صفی اخوان اختم کنیم میره دارشی اکای الهامجون صفی اخوان اختم کنیم شیرین او میگه میریم هم اکثر شدیم گابر دو که جون از کو اکای سبزالی پارتیا سبزالی رکتا میکنیم اوکی گفتیان تمام اوکی بوده میریم اکای صفی اخوان اکای شدی بیا خود بکشید نه او صفی اخوان دیگدی میریم اکای شدی رقم 3 اخدا خدا اوشته من دارشی رقم 2 شیرپرانگو 30 رقم 3 20 4 12 5 20 6 11 7 11 1 22 bu raqam 2 aka o şadı ki دو اکای قهرمانجو او شاشه نه من دارش اکای الهامجو رقم 1 اکای رقم 5 اکای الهامجو پاسپور اکای قهرمانجو او شاشه نه من دارش شیرپرانگو زنده و سلامت باشین
او میگیم هم اکثر شون شده گنا دا او پاک کن کفون پاک کن تام پاک خب اکای هوجو گانو تکجون شده شون اکای هوجو میریم او میگیم اکای به ایمادون اکای پایمو خوله شده شد پلنگون اکای پایمو خولی یا میریم بدون اکای پایمو خوله او میگیم میریم هم اکثر شون اکومال اکای دو دار اکای سمیر هزار هشتصد اکای خراموجو شده گپ تا میگم حجبه جان کردن میره داشتی اکای هم اکای پنج شش پس بدی کن گپ نیست اکای هم شه پلنگو پنج پاس کرده اکای گرفتو شه پلنگ 1700 شکل 1500 دیگر نمونه میریم تجربه اکجون ما دستاد اکجون آود نمونه میریم دارچی رقمی هفت تقدر نداره میریم رقمی هفت اکای سبزالی 300 دیگر نمونه اکای قهرمان رقمی دو هفت توغرا اکای دانجو شه پلنگ خدای گلان اکجون 1000 آوات کلون او میگیم بجنگیم اکای قهرمان شه پلنگ 1900 دیگر نمونه شیرون رقم 5 خوله رقم 5 هوز 5 خوله اکای تجربه شش پاس کرده اکجون اکای شده رقم 5 میریم دارچی اکای شدی رقم 5 رکتم یک شیران میریم دارچی اکای شدی جون رکتم میکنیم میریم دارچی او هم اکسخ شما شه پلنگو هم اکسخ شما دین زنده و سلامت باشین گاب نیست بعد دیگه کومشو کنم اکای شدی جون رکتم میکنیم اکای مطلوب خود رک 4 بود 6 همه سر خمیت اکجون odamlar da bütün akşama böyle varıp şaşırıyorlar. اکای شدیم پارتا میکفون شیرین نه ای زنده و سربلند خانه آباد باشین او هم اکسخ شما اکو هم اکسخ شما نمیریم حکمتلو الهمت در بنای ششه الهمت که اکجون بودو بنای سفر اکجون میریم او که بودو بنای سفر که اکجون الهمت اکای شدی جون که جوشی شیرین آها الهمت گام نیست میریم اکای الهمت رقمی شش آیکون آیکون شینا آیکون زاکجونزی اوز 1000 نمونه اکجون آیکون هوزی نی کوزی چی میگه اکا 600 پارتا اکای شدی شیپران 600 پارتا اکجون 500 دیگر نمونه اکای شدی جون اومد شیرنا میکفونش اکجون بریم دارچی اکای شدی جون اوکی الاکای الهمت شما اکجون بریم او میره دارچی رقم 3 همه دا برد دوری رقم 3 شیرنا 20 رقم 4 3 دما رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 شه پلنگو 12 رقم 2 22 یکی بو رقم 4 رقم با 3 دما میونشکنی که رقم 5 میریم هم اکثر شما زنده و سربلند و خانه آباد باشین تو در این خانه مبارک شما لبگدی دو مگه میری دارچی حولای از مازان اونو دکتر به مازان میری دارچی او رقم 6 پس اکای تجربه رقم 3 پافتور اکجون اکای تجربه رقم 3 پافتور اکجون هم اکثر شما دو از او تا کردن کفون تا کردن جمعی را میگیم و پیش با تو میفخریم او میگه شه پلنگو سیم دوبرو پجان واد هم اکثر شما زنده و سربلند و خانه آباد باشه میگیم او میگه میریم دوست آن باشد که گیرد دستی دوست رقم 5 بریم شه پلنگو دارچی شش اکای علی حمد نومش اکای قربانو میریم اکای شدی شیرپلان 400 اکای حکمتلو شیرپلان انا 1000 شده و اکای که بودم فتایمون 300 روبلی دیگه تویش نفس انا 800 روبلی دیگه اکجون 500 روبلی 900 دیگه اکجون میریم 900 دیگه تجربه اکای رقم 3 پافتور اکجون میریم اکای سبزالی 200 دیگه میشینن اکای قهرمان 1800 دیگه اکجون اکای علی مراد شیرپلان اکای قربانو 900 دیگه مونه
رقم 3 حرکت تجربه فاکتوری. حرکت تجربه جواب تشینا. کایا حرکت تجربه شینا. بریم. رقم 5 هم اکساخشون شده رقم 5 11. بریم رقم 6 رقم 6 10. رقم 7 رقم 7 10. رقم 1 رقم 1 11. رقم 2 رقم 2 22. 3 رقم 3 22. 4 رقم 4 20. اکو ستادی برای بدون رقم 2 رقم 3 برای کرده نه. 2 3 برای کرده 3 سالی دو برو پجان لوا. 2 3 برای کرده رقم 3 میشه شده نه. اکو رسای من خونه خواد برو کی خواد بوش 2 3 برای شد فلانگو. 2 3 برای بریم اکجونوی ما وارا درو مرحمت وارا بدرویم اکای ما توجه 1500 دوشی کارتاز 1900 1900 نگشینا بریم دارشی هم اکساخشون شده نه اکای راسیاجون شون شده هم اکساخشون شده پلانگو زنده و سربلند و خانواباد دوشین تو در این خونه مبارا شد بریم دارشی وارا بدرویم شده پلانگو وارا شده رقمی 2 رقمی 3 هم اکساخشون بریم اکای مقتول رقمی 1 رقمی 4 بریم دارشی اکای حکمتون رقم 1 رقم 4 بریم اکای بگویم رقم 7 بریم رقم 6 5 شه پلانگو اکای شدی رقمی چند رقم 5 اکای شدی جون رقم 5 بریم دالشی 6 اکای علی مرود برا اکای قربون رقم 6 اکای قربون رقم 6 هم اکثر شده زنده و سربلند باشه هم در بود دوری 1800 شد رقم 3 میشه پلانگو تا دو رقم قربانیون دو آدم کدوم از 1800 شده گل از اتاق کردیم که پونتفون از ساعت کردیم گل در بولوی ترزا کس سایمون نوز کنه خوش میجوش بریزا او میگه شده هم اکساق شدیم دوست آن باشکگی در دست دوست در پریشانی و در درموندگی او میگه بریم سیم دوبرو پجر لوت این جانو اینا با پیش این دارشیم او هم اکساق شده کنیم و سیم دوبرو پجر لوت زنده و سربلند و شکدوی ما بریم دارشیم رقم دوی شده رقم سه بریم او میگه میره کوی ما رفتیم رقم 1 4 اکایی حکمتلو 300 دیگر نشه نار میریم رقم 1 اکای سبزالی شیپران 100 پارتاکا اکای سبزالی 100 پارتاکا رقم 5 اکای شدی اکای شدی 100 دیگر رقم 6 اکای قربونو 600 دیگر میریم هم اکساق شده 1800 شده رقم 3 12 4 20 ده 5 10 6 20 7 11 1 21 2 20 او شه پلانگو بو رقم 1 شه 20 12 20 او شامگه می دار رقمی 2 هم اکساق شون شه پلانگو سیم دو برو پجر لوات او میگه شروع هم اکساق شون شه پلانگو زنده و سربلند و شکدونی ما سیم دو برو پجر لوات پای تریزه ما هوی کنه مثل که گرمی در پورت مغزی پا دارم وقتا شون اومد تو برم
بریم 500 اکایی انا سبزانه بته تمام داشتی هم اکثر شون شدن رقم یک زن رقم دو میشه پرنگو همه در بود دوری همه در پیشنوی سیم دو برو پجال و رکتون ما گلا داو تا کده کفون سا کده او یک زن رقم دو میره اکایی ما تو اوشا 500 اکایی بگوی فتمه شه پرنگو پراوینا رقم دو میره شدن ای زیندان سربلند و خاناباد دوشین نه دارش او اکایی شدی شیپران او نمونه اکایی مطلوب شیپران رقم یک چور رقم 300 نارون تا 1500 میشه 1300 نکجون 500 وقت میته تجکی اکای تجکی رقم 350 کجون مطلب 500 تمام گابره تا 500 رقم که بتون میمونه تا 800 میلیارد 800 میریم اکای تجکی 50 رقم اکای سبزالی 300 اکای 100 تاریخ گیتون اکای قهرمان 1700 اکای علیمرود 1000 اول اکای این داشتی اکای قربونو اکو رقم 3 خوله شیرونار اکادون رقم 3 خوله اکا همینجا زور اکا همینجا زور اکا همینجا رقم 3 بتون شیرونار میریم اکا همینجا زور رقم 3 اکادون رقم که میریم کفونی اکادون رقم که شیرونار هم اکثر شما ده شیپرانگو زنده و سربلند و خاناباد باشه توی در این خانم و برا شد همون بگه میریم سیم دو برو پجل و بار بریم اکام پرتومه کفان شیرونار زنده و شکجون و زنده و سربلند و شکو هم اکسخ شما اکوی ما میریم اکجونوی ما او اکا همینجا جوش شیرونار گلا داو تا کردیم پرتوتن پلو پرابلمه اکا تست پرتوتن اکا همینجا 500 پارت 400 گشت اومد اکا همینجا اومد اکا اومد بشه افلا پیش میکن شیرونار اکا همینجا اومد بشه افلا پیش میکن اومده هو گابره اکا دو افلا پیش میکن میریم رقم 2 31 رقم 3 21 4 11 5 20 6 20 7 10 1 12 شیپلنگو بو رقم 2 شما رقم 3 بریم اون میگم اکای قهرمان او شما میگم اکای قهرمان گل درباره او کفون از سر کردیم هم اکثر شدن دوست آن باشکگی را دست دوست در پریشانی و در درموندگی اون میگه شیپلنگو 5 پاس اکای شدی 5 پاس اکای شدی جون شما شدن اکو رقم 5 مو خوله اکای جون شما اکای شدی جون زنده و شکما بریم رقم 3 دو نشون رقم 3 میشه دو در رقم 3 میشه شیپلنگو رقم 5 اکای مصطفی رقم 5 اکای جون میریم داشتی آدمای بیرون دادم شیپلنگو شده بودی شما میریم اکای مصطفی رقم 5 اکای میریم اکای مصطفی رقم 5 میریم رقم 1 4 800 و شکجون متو 600 رو دیگر میریم اکای تجکی نه 100 و 700 گرم اکای میریم اکای تجکی شیپلنگ نه سکجون مو میریم رقم 7 اکای 200 دیگر دونا میریم رقم 2 اکای قهرمان 2200 میریم اکای علی شیپلنگ نه 100 اکای امیجون 300 میریم اکای مصطفی رقم کشنا اکای مصطفی جان رقم کشنا
Au. Hakan Mustafa sağ park dedi sağ park seçme.